ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەلھەمدۇلىللا، سالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا، ئەمما بەئد. ئەزىز قېرىنداشلار، بۈگۈن ئىستانبۇلدىن ئەنقەرەگە يولغا چىققان بىزنىڭكى ئۇستازلىرىمىزدىن ئەلى ئەكبەر داموللام بىلەن بىرگە بىر سۆھبەت ئۆتكۈزمەكچىمىز. يەنە نەچچە كۈندىن بېرى يول ئۈستىدە بولغانلىقى ئۈچۈن، ئالدىراش بولغانلىقى ئۈچۈن، باشقا مېدىيالار بىلەن ۋە ياكى باشقا خىزمەتلەر بىلەن ئالدىراش بولغانلىقى ئۈچۈن، بىر قانچە قېتىم سۆھبەت ئۆتكۈزۈشنى پىلانلىغان بولساقمۇ، سۆھبىتىمىز روياپقا چىقماي قالدى. مانا ھازىرنىڭ ئۆزىدە ئەلى ئەكبەر داموللا ھاجىم ئاشۇ ئۇزۇن يولنى بېسىپ، شۇنداق چارچىغان بولسىمۇ، يەنىلا مېنىڭ زىيارىتىمنى قوبۇل قىلىپ، خەلقىمىزگە بىر ھازىر بولۇۋاتقان ئەھۋاللاردىن كىچىككىنە، يەنى بىزنىڭ ئۇيغۇر مېدىياسىغا نېمە بېرىش ئۈچۈن ئېكراننى ئاچقان بولدۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەلى ئەكبەر داموللا ھاجىم، ئېكرانىمىزغا خوش كەلدىڭ. ئاللا رازى بولسۇن. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. رەھمەت، ئاللا رازى بولسۇن بىزنى سۆھبەتكە چاقىرغانلىقلىرى ئۈچۈن. ئاللا رازى بولسۇن. قىلىۋاتقان خىزمىتىڭلارنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ناھايىتى پەخىرلەندۇق، مەمنۇن بولدۇق، خوش بولدۇق. بۇ داۋا مۇشتاق كەينى-كەينىدىن توختىماستىن قىلىدىغان بىر يولكەن بۇ. بۇنىڭدا ئەمدى سىلەر ياشلىرى چوڭ بولسىمۇ، بۇ خىزمەتكە، بۇ پىداكارلىققا شۇ جامائەتنى باشلاپ يولغا چىقىپلا، بۇنىڭدىن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ناھايىتى خوش بولدى. نەچچە كۈندىن بېرى فېيسبۇك ۋە ياكى باشقا مېدىيالاردا بۇنىڭدىن چىقىۋاتقان ئىنكاسلارنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ھازىرنىڭ ئۆزىدە يامان چارچاپ كەتكەنلىكلىرىنى مەن بىلىمەن. شۇنداق بولسىمۇ، قىسقا-قىسقا بىر شەكىلدە نەچچە كۈندىن بېرى بولغان ئەھۋالاتلارنى خەلقىمىزگە بىر سۆزلەپ بەرسىلەر، تېخىمۇ مەمنۇن بولىمىز، ئىنشائاللا. قېرىنداشلىرىمىزغا بىر جاسارەت بېرىش يۈزىسىدىن. قاچان يولغا چىقىلا، قانچە كىشى، يولدا قەيەرگىچە كەلدىڭلار، بۈگۈن قەيەردىسىلەر، مانا مۇشۇ يەردىن باشلىساق دەيمەن. ھە، رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىز ھەممىمىز بىلگەندەك، دۇنيادا ھېچقانداق ئوخشىشى بولمىغان بىر زۇلۇمنىڭ ئىچىدە ياشاۋاتىمىز. بولۇۋاتقان زۇلۇمنىڭ چېكىنىڭ نەگە بارغانلىقىنى ھەممىمىز دېگۈدەك بىر ھېس قىلغۇلۇق، ئۆزئارا دېيىشىۋاتىمىز، بىر-بىرىمىزگە دەۋاتىمىز، ئەسلىتىۋاتىمىز، ئەمما ئاشۇ دەردنى تارتىۋاتقان كىشىلەر ئۆزىمىز بولۇشقا قارىماي، بىز يەنە ئاشۇ دەردنىڭ ئىگىسى بولۇشقا يارىشار بىر شەكىلدە مۇنداق ھەرىكەتكە ئۆتەلمىگەنلىكىمىز ئادەمنى ئەپسۇسلاندۇرىدۇ. خوش. بىزنىڭ بېشىمىزغا كېلىۋاتقان بۇ كۈلپەتتىن شىكايەت قىلىمىز، دەردلىنىمىز، كۆڭلىمىز پەرىشان بولىدۇ، ئاچچىقلىنىمىز، ھەتتا دۆلەتلەردىن ئاغرىنىۋاتىمىز، خەلقتىن ئاغرىنىۋاتىمىز. دۆلەتلەر ھەرىكەتكە كەلسە بولاتتى دەپمۇ ھەر خىل باقمىغان ئىشىمىز قالمىغۇدى. ئەمما ئۆزىمىز تازا ھەرىكەتلىنەلمەيۋاتىمىز. خوش. گەپ بىلەن چەكلىنىپ، ئەمەلىي ئىش ھەرىكەتكە كەلگەندە، چىقىش بولاۋاتىدۇ، ھەرىكەتلىنىش بولاۋاتىدۇ، ئەمما چەت ئەلدىكى ئومۇمىي 2-3 مىليون دېگەن بۇ سانغا نىسبەتەن ھېچنېمە ئەمەس شۇ ما چىقىشلار. مەيلى نامايىش ھەرىكەتلىرى بولسۇن، مەيلى ئىمزا توپلاش مەسىلىسى بولسۇن، گۇۋاھلىق بېرىش مەسىلىسى بولسۇن، شۇنىڭغا ئوخشىغان مۇنداق مېدىياچىلىق مەسىلىلىرى بولسۇن، ھەر قايسى ساھەدە ئوتتۇرىغا چىققان ئەمەلىي ئىش قىلىش باسقۇچىغا كەلگەنلەرنىڭ سانى يامان يوق دېيەرلىك، يەنى. بۇنىڭ ئۈچۈن مەن بۇنى ناھايىتى كۆپ تەشەببۇس قىلىدىغان، مانا شۇ ۋەجىدىن بىز باشقىلار، راست ئەمەلىيەتتە باشقىلارمۇ قوزغىلىپ كېتىشى كېرەك. شۇنداق. دۇنيا خەلقى قوزغالغاندا، تۈرك خەلقى، مەسىلەن، بىز تۈركىيەدە بولغانلىقىمىز ئۈچۈن بۇنى ئەلۋەتتە باشتا قويىمىز. تۈرك خەلقى قوزغالسا، تۈرك خەلقىنىڭ قوزغىلىشى تۈركىيە ھۆكۈمىتىگە تەسىر كۆرسىتىدۇ. دۇنيا خەلقىنى قوزغاتقۇلۇپ قالسا، ھەر قايسى دۆلەتلەردىن، يەنى نۇرغۇن دۆلەتنىڭ دۆلەت رەھبەرلىرى، دۆلەت ھۆكۈمەتلىرىنى قوزغىتىش مۇمكىن. ئاشۇلارنىڭ، يەنى تۈركىيە خەلقىنىڭ قوزغىلىشى، دۇنيا خەلقىنىڭ قوزغىلىشى، بىزنىڭ مەسىلىمىزنىڭ رەسمىي بۇ دۇنيا كۈن تەرتىپىگە كېلىشىنىڭ ئالدىنقى شەرتى، ئالدىنقى شەرتى ئاشۇ دەردنىڭ ئىگىلىرى بولغان بىزنىڭ قوزغىلىشىمىز. شۇنداق. بىز مۇنداق ئىچىمىزدىن قايناپ قوزغىلالىشىمىز كېرەك. مەن ئالدىدىمۇ نەچچە قېتىم دېدىم، بىز كوچىغا چىقىشىمىز كېرەكچۇ بىز. دۇنيا خەلقى، بىزنى كۆرگەن ھەر قانداق ئادەملەر مۇنداق قاراپ ھاڭۋېقىپ قېلىشى كېرەك. بۇ نېمە بوپتۇ ئۇ ئادەملەرگە، نېمە بولغاندا مۇنداق قىلىپ كەتكۈدەك دەيدىغان بىر ھەيرانلىقنى بىز ئوتتۇرىغا چىقىرىشىمىز كېرەك-دە. بۇنىڭ ئۈچۈن مۇنداق نورمال ھالەتتىن ئۆتۈپ كېتىش كېرەك. ئۇ ھەممە ئىشنى ئاشۇ سىزىقنىڭ ئىچىدە، ئاي رۇخسەت قىلسا قىلىپ، قىلمىسا قىلماي، مەيەردە دېسە ئاشۇ يەردە، مۇنداق قىلىپ ئىش ھەل بولمايدۇ دەپ قارايمەن مەن خۇسۇسەن. بىز دەرد ئىگىسى بولغاندىن كېيىن، بۇ دەرد ئىگىسى بولۇپمۇ، بۇ بىزنىڭ دەردىمىزنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدىغان بىر يەرگە يەتكەن دەرد ئىگىسى بولغاندىن كېيىن، بىز تەبىئىيكى، ئانچە-مۇنچە قىزىل سىزىق، سېرىق سىزىقلارغا بېرىپ قالىمىز، ئامال يوق. قاچان بىزنىڭمۇ دەردىمىز بولماي، ھەممە ئىشىمىز، دۆلىتىمىز قولىمىزدا بولاپ، ھەممە ئىشىمىز جايىغا چۈشكەن ۋاقىتتا، ئاللا خالىسا، ئىنشائاللا، بىئىزنىللا، ئاجايىپ ئاڭلىق بولۇپ كېتىمىز بىزمۇ. شۇنداق. ھەممە ئىشنى يولى بىلەن، رېتى بىلەن، قائىدىلىك قىلىدىغان بولۇپ كېتىمىز. بۇ قىلالايمىز بىز ئاشۇنداق ياشاڭلار. ئەمما ھازىر بۇنچىۋالا بىر دەردنىڭ ئىچىدىكى ئادەملەر تۇرۇپ، بۇ بىزنىڭ دەردىمىزنى دۇنيا ئاشۇ رۇخسەت قىلغان، ماقۇل دېگەن ئاشۇ شەكىلدە قىلىپ كېلىۋاتىمىز، ئاڭلىتالمايۋاتىمىز، بىلدۈرەلمەيۋاتىمىز، ئىپادىلەپ بېرەلمەيۋاتىمىز. ئۇ بىزنىڭ قائىدىگە، شۇ دۆلەتنىڭكى، شۇ يەرلىك خەلقنىڭكى رايىغا يارىشا، ئاشۇ دۆلەتنىڭ تۈزۈلمىسى، قائىدە پىرىنسىپلىرىغا يارىشا قىلىمىز دېسەك، ئۇ دۆلەتلەر بىزگە ئېتىبار بەرمىدى ھازىرغا قەدەر. ئۇ خەلق ئېتىبار بەرمىدى بىزنىڭ داۋايىمىزغا. بىرى، ئۆزىمىزنىڭ چىقىشىمىز ناھايىتى ئاجىز بولدى، ئاز بولدى. ھەم ھەممە ئىشنى قاتتىق ئىستىپۇرسان بىلەن قىلىش، قىلما دېسە، ھە دەپلا يۈگۈرۈپ كېتىش. بۇنداق بولماسلىقى كېرەك. قىلىمىز دەپ چىقىپ، ما يەردە قىلىمىز دېسەك، يا قىلساڭ بولمايدۇ دېسە، دىكىلدەپ ئۆگۈشۈپ كەتمەي. مەن بارنى قىلمىسام بولمايدۇ، مېنىڭ دەردىم بار. خوش. تامام، نەدە قىلمىسام ماقۇل. لېكىن نەدە قىلىمەن؟ ئەمما مەن بۇنى قىلمىسام بولمايدۇ. شۇنداق. دېگەن بىر شەكىلدە داۋاملاشتۇرۇشتىن ئىبارەت بىر نەرسە بولۇشى كېرەك بىزدە. بۇ جەھەتتە بىز ناھايىتى تۆۋەن بىر ھالەتتە كېتىۋاتىمىز. بۇ مېنى ناھايىتى ئەپسۇسلاندۇرىدۇ. بۇنىڭ ئۈچۈن، يەنى بىراز كەسكىنرەك ئىش قىلساق دېمەكچىسىلەر. ھە، بۇنىڭ ئۈچۈن بىز، يا، ھەتتا قوراللىق بىر ئىش قىلىش، ئۇ قىلىش، بۇ قىلىش دېگەن مەسىلىدىنمۇ، ھەتتا ئۆزىمىزنى قاچۇرىدىغان، ئاشۇ گەپنى قىلىشتىن ئۆزىمىزنى قاچۇرىدىغان، ناھايىتى ئىستىپۇرسانلىق بىلەن، خەلقئارانىڭ، ئۇنىڭ، بۇنىڭ، پۈتۈن دۇنيانىڭكى كۆڭلىنى ئاغرىتمايدىغان، كۆڭلىگە كەلمەيدىغان گەپ قىلساق بوپتۇ، ئىش قىلساق بوپتۇ. بۇنداق بولمايدۇ. ئۇ دۆلەت، شەرقىي تۈركىستان دېگەن دۆلەت بىزنىڭ دۆلىتىمىز، ئاللانىڭ بىزگە بەرگەن زېمىنى ئۇ. بىزگە بەرگەن نېمىتى. ئۇ دۆلەت خەلقى بىر مۇسۇلمان خەلق. ئەنە ئاشۇ دۆلەتنى دۇنيادىكى، يەر يۈزىدىكى ئەڭ پاسكىنا، ئەڭ مەينەت بىر نەرسە، بىر خىل مەخلۇقنى بېرىپ بېسىۋېلىغلىق. ئۇ يەرنى مېنىڭ يېرىم دەۋالغلىق. ئەنە ئاشۇ يەرنىڭ ئىگىلىرىنى ئۆلتۈرگۈلۈك. ئاشۇ كاللىسىغا كەلگەن شەكىلدە ئۇسلۇبنىڭ ھەممىنى ئىشلىتىپ، قوللىنىپ، ئۆلتۈرگۈلۈك، قىرغىن قىلغلىق. مۇنداق بىر ۋەزىيەتتە بىز قاراپ باقىلى، ئامېرىكىدەك دېموكراتىيەنىڭ داۋاسىنى قىلىدىغان، مەسىلەن، ئاشۇ دۇنيا، مەسىلەن، فرانسىيە بولسۇن، گېرمانىيە بولسۇن، ئالدىنقى يىللىرىدا شۇ يەرنىڭكى ئۆزىنىڭ ھېلىقى ئىدىيىسى، دېموكراتىيە دېگەن ئاشۇ ئىدېئولوگىيەسىگە قارىتا ئەمەل قىلدىمۇ، قىلمىدىمۇ؟ مەسىلەن، ئاشۇ دېگەن بىر ئۆلچىمى بار، ئۇنىڭكى دېيىۋالغان بىر گېپى بار. راست ئاشۇنىڭ بىلەن ماڭالىۋاتامدۇ، يوقمۇ؟ بۇنى كۆرۈش كېرەك. تۈركىيە ھەم شۇ. ئۇلىمۇ ئۆزىنىڭ دۆلىتىنى قوغداش ئۈچۈن، ئۆزىنىڭ شۇ دۆلەت تۈزۈلمىسىنى قوغداش ئۈچۈن ياكىدە ئاشۇ دۆلىتىگە مۇناسىۋەتلىك بىر غايىسىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن نېمە قىلىش توغرا كەلسە، شۇنى قىلىدىغانلىقىنى كۆردۇق. ئەمما بىز ئۆزىمىزگە ئۆزىمىز چەك قويۇۋاتىمىز ئەمدى. ئەسلىدە بىزدەك بۇنداق كۈنگە قالغان ئىنسانلار ھەممىنى قىلىشىمىز لازىم. ئاشۇ دۆلەتنى قولىمىزغا ئېلىش ئۈچۈن قولىمىزدىن نېمە كەلسە، شۇنى قىلىش لازىم. ھە، ئەمدى ئاشۇنىڭكى خۇسۇسەن بىز ئەمدى مۇشۇ، بولۇپمۇ تۈركىيەگە كەلگەندىن بېرىقى مۇشۇ بىر يېرىم يىللار ئەتراپىدا كەلگەن كۈندىن باشلاپ ناھايىتى ھەرىكەتكە ئۆتتۇق. خۇسۇسەن شۇنداق بىر جىددىي بىر ئىزدىنىشكە ئۆتتۈم مەن. بۇ سىياسىي دۇنياغا كەلگەن بولغانلىقىمىز ئۈچۈن. شۇنىڭدىن باشلاپ نېمە ئىش قىلىش كېرەك؟ زادى دۆلەتنى قايتۇرۇپ ئېلىپ، دۇنيادىكى ئەڭ كۈچلۈك بىر دۆلەت قىلىپ قۇرۇپ چىقىشىمىز لازىم. نېمە ئىش قىلىش كېرەك؟ خوش. نېمە ئىش قىلالايمىز؟ نەدىن باشلاش كېرەك دېگەن مۇشۇ نۇقتىلار بويىچە يامان جىق ئىزدەندۇق. ئۇنىڭ ئوچۇق دەيمىز، ئاشكارا دەيمىز، مەسىلىسى كەلسە، دەردى كەلسە ماڭا ھېساب. ئۇ دۆلەتنى ھەقىقىي مۇستەقىل قىلىش، قايتۇرۇپ ئېلىش، ئىتنىڭ بالىلىرىنى قوغلاپ چىقىرىۋېتىش، ئاشۇ ئىتنىڭ بالىلىرى تونۇيدىغان بىر نەرسە بار. خوش. ئاشۇ بىلىدىغان بىر نەرسە بار. مۇش پەشۋا قورال. ئۇنى ئىشلەتمەي چىقىرىۋاتقىلى بولمايدۇ ئۇنى. بۇ بىر ئايدىڭ نۇقتا. بۇنى خەلقىمىز بىلىشى كېرەك. خوش، ئەمما ئۇنى بۈگۈن قىلغىلىلامدا، ئەتە قىلغىلىلامدا بولمايۋاتىدۇ. ئۇنى بۈگۈن قىلىمەن، ئەتە قىلىمەن دەپلا چىقىپ قىلغىلى بولمايۋاتىدۇ. ئەمما قىلىش كېرەك، ئىزدىنىش كېرەك. ئۇ چوقۇم بولىدۇ دەپ قويغانغا بولمايدۇ. كىم بولدۇرىدۇ ئۇنى؟ بىز بولدۇرۇشىمىز لازىم. بۇنىڭ ئۈچۈن ئىزدىنىش لازىم. ئىزچىل ئىزدىنىش لازىم. تامام. ئەمما ئېنىڭغىچە مەلۇم ۋاقىت كېتىدۇ. لېكىن خىتاي بىز ئاشۇ ئىشىمىزنى باشلايدىغان، ئۇنىڭغا رەسمىي ئاشۇ تونۇيدىغان بىر نەرسە بىلەن ئوتتۇرىغا چىقىدىغان چاغقىچە قالاپ تۇرمايۋاتىدۇ. توختىماي ئادەملەرنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئەنە ئاشۇ ۋەتەننىڭ ئۆزىدە ئۆلتۈرگەنگە، سولىغانغا قالماي، بەلەك يەرلەرگە ئاپىرىپ، ئۈن-تىنسىز يوق قىلىش باسقۇچلىرىنى ئىجرا قىلىۋاتىدۇ، يۈرگۈزۈۋاتىدۇ. مۇنداق بىر پەيتتە بىز، مەن 4-5 ئايدىن كېيىن ئانداق قىلدىم. كېلەر يىلىغىچە ئەگەر مۇنداق بولماي قالسا، كېلەر يىلى ئانداق قىلىمەن. مەن قۇرۇق ھېساب بىلەن ئەمەس. بۈگۈنىمىزدە نېمە قىلالىساق شۇنى قىلىش. ئەتە نېمە قىلالىساق شۇنى قىلىش. مۇشۇ پىرىنسىپ بويىچە مېڭىش لازىم. كاللىمىز ئىلگەن، ما ئىشنى قىلسام پايدىسى بولارمۇ دەپ ئازراق ئۈمىد كۈتكىلىۋاتقانلام ئىش بولسا، ئاشۇنى قىلىش كېرەك. ئۆتەش كېرەك. ما قۇرۇق گەپ قىلىشتىن ئەمەلىي ئىش قىلىشقا ئۆتۈپ كېتىش كېرەك. ئاددىي بولسۇن، ئاز بولسۇن، كىچىك بولسۇن، ئاشۇ ۋەتەننىڭ مەسىلىسىگە مۇناسىۋەتلىك ئىشلارنى ئىزچىللاشتۇرۇش لازىم، ئەمەلىيلەشتۈرۈش لازىم، ھەقىقىي ھەرىكەت باسقۇچىغا چىقىرىش لازىم دەپ قاراپ كەلدۇق، ئىزدەندۇق. ئاللا رازى ھەم شۇنى تەۋسىيە قىلىمەن قېرىنداشلارغا. شۇ ئاساستا مۇشۇ ئارىلىقتا ئىزدىنىپ كېلىۋاتقان مۇشۇ جەرياندا نۇرغۇن نەرسىلەرنى ئويلاشتۇق. خوش. شۇنىڭ بىرى، بىر يەردە، مەلۇم بىر يەرگە چىقىپ تۇرۇۋېلىش مەسىلىسىنى ئويلاشتۇق. بىر لاتىپىتىدا چېدىر تىكەمتىمىز، يامغۇردا قالسا بالا-ۋاقىنى قويۇتقانغا، ئائىلە بويىچە چىقىپ تۇرۇۋېلىش. مەسىلەن، بۇنى ئويلاشتۇق. شۇ قاتاردا يەنە بىر ئويلاشقىنىمىز ئۆزۈمنىڭكى، مۇشۇ پۈتۈن دۇنيادىكى تەشكىلات رەھبەرلىرىنى بىر يەرگە بىر تەكلىپ قىلساق، دولقۇن ئەيسا بولسۇن، سېيىتتىن تۈرك بولسۇن، نېمە، ھىدايەتۇللا ئوغۇزخان ھاجىم بولسۇن، شۇ قاتارلىق، يەنى دۇنيادا ھەرىكەت ئېلىپ بېرىۋاتقان شەرقىي تۈركىستان پائالىيەتچىلىرى، پائالىيەتچان شەخسلەر، تەشكىلاتچىلارنى، شۇلارنىڭ ۋەكىللىرىنى، يەنى 15-20 ئادەم بولامدۇ، بىر يەرگە بىر تەكلىپ قىلىشنى، تەكلىپ قىلىپ، بىر ئىككى كۈن مۇزاكىرىلىشىپ، بىردەك ئەھلى ئىلمىلەر، سىياسىيونلار، يەنى ھەممىمىز بىرلەشكەن بىر ئەھۋالدا، ھالەتتە بىر چاقىرىق ئېلان قىلىشنى، پۈتۈن دۇنيادىكى، ئوتتۇرا ئاسىيادىكىدىن تارتىپ، ئۇيغۇرنىڭ ھەممىمىزنىڭكى تۇرۇۋاتقان دۆلەتتە بىر ۋاقىتتا، بىر سائەتتە ئاشۇ چوڭ يولغا چىقىۋېلىش. قاتناشلارنى، ھەر قانداق مۇھىم قاتناش بولسۇن، ھەممىسى جىم توختايدىغان، ئامالسىز قالىدىغان بىر ھالەتنى قولغا كەلتۈرۈش. خوش. دېگەن بۇ مەسلىھەتنى جىق ئويلاشتىم. بۇ مېنىڭ كاللامدىن 1000% ئۆتىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئاي، ھەپتە، نەچچە كۈنلەپ تۇرۇش كەتمەيدۇ. بىر ئىككى سائەت تۇرغان ھامان دۆلەتكە تەسىر كۆرسىتىدۇ. بۇ ھەممە يەردە بىراقلا قوپقان ئەھۋالدا، قوپاش بىلەن بىرگە ئالدىدىن پىلانلىنىپ، دۇنيادىكى، مەسىلەن، ئەل جەزىرە، CNN، BBC دېگەنگە ئوخشىغان قاناللار بىلەن ئالاقە باغلاپ، ئاشۇ ئىش باشلانغان ھامان شۇ يەردە بىۋاسىتە تارقىتىدىغان بىر شارائىتنى قولغا كەلتۈرۈۋېلىپ، بۇ ئىش باشلانسا، ما دۆلەت، مەسىلەن، تۈركىيە بۇنى يىغىشتۇرۇۋېتەي يا دەپ، ئۇنىڭغا بىر مەسلىھەت قىلىپ، يىغىن ئېچىپ قىلىپ بولغۇچە، ئۇ باشقا يەردىمۇ بولۇۋاتقىنى ئوتتۇرىغا چىقسا، خوش. ھە، بۇ تۈركىيەدىلا ئەمەسكەن. بۇ باشقا دۆلەتتىن بولۇپتۇ دەپ، بۇ دەرھال يىغىشتۇرۇۋېتىشتىن سەل پەس كويغا چۈشىدۇ. ئاشۇنىڭغا ئوخشاش باشقا ھەر بىر دۆلەتتە تەبىئىي ئايدا ئەھۋال بولۇش ئېھتىماللىقى ناھايىتى كۈچلۈك. بۇنداق ئەھۋالدا بۇلار تەبىئىي خىتايغا كونسۇللىرىنى چاقىرىپ، ھە، نېمە دەيسەن ئەمدى مانىڭغا؟ سېنىڭ ئاشۇ قىلغان پالاكىتىڭنىڭ نېمىسى، كاشىلىسى بىزگە مۇشۇ يەرگىچە كەلدى مانا. گەپ قىلەي ئەمدى. دەيدىغانغا بىز بىر شارائىت ھازىرلىغان بولىمىز، شۇ دۆلەتلەرنىڭكى يۈزىنى يورۇق قىلىمىز ھەم ھەتتا. ئەسلى مۇشۇنداق قىلىش ھەققىدە جىق ئىزدەندىم. ئەمما مۇنداق تومۇرىنى تۇتساق، بىزنىڭكى جەمئىيەتلىرىمىز، تەشكىلاتچىلىرىمىز، ئاللا رازى بولسۇن قىلىۋاتقان خىزمەتلىرىدىن. بۇندىن كېيىنمۇ ھەمكارلىق بىلەن مېڭىشنى ئارزۇ قىلىمەن. ئەمما ئەنانىيەت دەيمىز يا، مەنمەنچىلىك مەسىلىسى. بۇ مەسىلىدىن تېخى چىقىپ كېتەلمەيۋاتقانلىقىمىزنى بىلىۋاتىمىز ئەمدى. ھە، پالانى قىلىدىغان ئىش بولۇپ قالسا، مەن قىلمايمەن. پالانى بارما، شۇ چاقىرىلغاننىڭ ئىچىدە؟ ھە دەپ قالسا، يوق، مەن بارمايمەن. ياكى بولمايدۇ، ياق، بۇنداق قىلغىلى بولمايدۇ دېگەندەك مۇنداق نەرسىلەر بىلەن بۇ رەت قىلىنىش ئېھتىماللىقى ناھايىتى كۈچلۈك بولۇپ، بۇنىڭغا كۆزۈم ئىلمىدى. ئۇنداق قىلىشلىرى ئۈچۈن شۇ تەشكىلاتقا كىرىشلىرى كېرەك بولىدۇ ياكى، دېسەم، مەن بۇ يەردە ھەممىگە كەلمەيمەن-دە. يا، مىسال، مېنىڭ تەشكىلاتىم بۇنى تۈز قىلىش كېرەك دېگەن نەرسە سىلى دېگەندەك بار. يەنى بىزنىڭ تەشكىلات قىلىش كېرەك. بىز ئويلىشىمىز كېرەك. بۇ پىكىرنى ئەلى ئەكبەر داموللام ئەمەس، بىز قىلغان بولساق بولاتتى ئەسلى. ھە. بۇ ئىشنىڭ بېشىدا بىز بولۇشىمىز لازىم دەيدۇ. ۋەتەندىكى بىچارە خەلق يىل بويى بەدەل تۆلەگلىك. ئەمما بىز ئاشۇلا تۆلىگەن بەدەلنىڭكى بىر يۈزدە بىرىنى، مىڭدە بىرىنى تۆلەشكە رازىلىقىمىز يوق-دە. ۋەتەن قولىمىزغا كەلسە بولاتتى دەيمىز. خەلق كامپلاردىن چىقسا بولاتتى دەيمىز. ئەمما ئۇنىڭ ئۈچۈن بەدەل تۆلەش لازىم بىرىنچى قەدەم. بۇنىڭغا رازىلىقىمىز يوق. نېمە بوپتۇ بىزنى خەق بىلمىسە؟ نېمە بوپتۇ بىز بىر، ھە، پالانى قىلىنسا ناۋادا شۇ ئىش. قىلىنغاننىڭ ئۆزى بولمىدىمۇ؟ بۇ بۇنچىلىك نەرسىنى چۈشىنىش. بۇ بىزنىڭ دىنىمىزنىڭكى ئەڭ ئاشۇ ئىمان، ئىسلام بىرىنچى پەشتەق بولسا، ئىمان ئىككىنچى پەشتەق. ئىخلاس ئىسلامنىڭ، ئىماننىڭمۇ تۈپىدە تۇرىدىغان نەرسە، ئېھسان. بۇ نەرسە بۇ دىنىمىزدا ھەم تەرغىب قىلىنغىلىق. ئۇنىڭدىن سىرت، بۇ ئىنسانىي ئەخلاق ئۆلچىمىدىمۇ بار نەرسە بۇ. بۇنداق نەرسىلەر خەلق ئۈچۈن پىداكارلىق قىلىش، ئامالسىز قالغان ئاجىز خەلق ئۈچۈن بەدەل تۆلەش روھى دىنسىز ئىنسانلاردىمۇ كۆرۈلۈۋاتىدۇ، تېپىلىدىغان بىر نەرسە. ئەلۋەتتە. ھە. ئەمما تولىمۇ ئەپسۇس، تولىمۇ ئەپسۇس، بىزدەك ھەم دىنى بار، ھەم بىر مىللەت، مىسلىسىز بىر ئازابتا قېلىۋاتقان، يۇرتىدىن ئايرىلغانلىقى ئۈچۈن، يۇرتسىز قالغانلىقى ئۈچۈن ئىتنىڭ كۈنىنى كۆرۈۋاتقان مۇشۇنداق بىر ھالەتتىكى ئىنسانلار بۇ ئىللەتنى تېخىچە يۇيالمايۋاتىمىز. مىشەدە، مەسىلەن، بۇ ئىسلامدا ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش توغرا ئەمەس، ئەمما باشقا دىندىكىلەر قانداق ئۇنى ئۆزىنىڭكى شەرىئىتىدە، ئۆزىنىڭ يولىدا بار. مەسىلەن، تىبەتلەر بىزدەك بىر نېمە قىلمىسىمۇ، ئۆتكەن ھەپتىسى 168-، مېنىڭ يادىمدا قېلىشىچە، 168-تىبەت ئۆزىگە ئوت قويۇۋالدى. بىزدەك ئۇنداق، ئەمدى كامپلار بار ئۇلاردىمۇ. ئەمما ئۇنىڭ ھېلىقى دىنى ۋە ياكى بەزى نېمىلىرى ئوخشىشىپ كەتكەنلىكى ئۈچۈن بىزگە قارىغاندەك ئايرىم زۇلۇم قىلىپ كەتمىدى. زۇلۇم قىلدى خىتاي. ئەمما 168-تىبەت ئۆزىنى كۆيدۈرۈۋالدى ئەمدى. ئەمدى بۇ ئىشنىڭكى پىداكارلىق نۇقتىسىدىن قارىساق، باشقا مىللەتلەر، كاپىر مىللەتلەرمۇ ئۇ ھېلىقى ئۆزىنىڭ ۋەتىنىنى، خەلقىنى قۇتقۇزۇش ئۈچۈن بىزدىن 100 ھەسسە ئارتۇق، ھەتتا 1000 ھەسسە دەيلى. بىر ئادەمنىڭ ئۆزىنى كۆيدۈرۈۋېلىشى بەك چوڭ بىر مەسىلە ئەمدى. ئۇ بەك چوڭ بىر، 1000 ھەسسە. ھايات ئۈچۈن، ھەممە ئادەم ياشاش ئۈچۈن تىرىشچانلىق قىلىۋاتقان بىر يەردە، پۈتۈن ئىنساننىڭكى ئاشۇ مىدىرلاشلىرى، ئانى ئۆرۈۋاتسام بوپتۇ، مانى بىمە قىلىۋاتسام بوپتۇ دېيىشلەرنىڭ ھەممىسى ياشاشنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن. دېمەك، ياشاش، ھاياتلىق شۇ دەرىجىدە مۇھىم نەرسە، قىممەتلىك نەرسە. ئەمما سىز دېگەندەك ئاشۇنداق بەزى ئىنسانلار ئاشۇنداق قىممەتلىك نەرسىنى خەلقى ئۈچۈن، قېرىنداشلىرى ئۈچۈن، ئامما خەلق ئۈچۈن قۇربان قىلىۋاتىدۇ-دە. مەسىلەن، خوش. مەسىلەن، سىلىنىڭ ئاشۇ نېمىدە، گوللاندىيەدە، نېمە، يالغۇز كىشى نامايىش قىلىۋاتقان بىر بالا بار يا. ئابدۇرېھىمجان. ئابدۇرېھىم غېنى. ئابدۇرېھىمجان. ھە. ھە، ئىمىنجان ئابدۇرېھىمما؟ ئابدۇرېھىم غېنى. ئابدۇرېھىم غېنى، ھە. ئابدۇرېھىم غېنى. ھە، شۇ نامايىش قىلىۋاتقان يەردە، شۇ 2-3 ئاي ئالدىدا كۆرۈشتۇقلا بىر ئەھۋاللىشىپ. خوش. ئەھۋاللىشىش جەريانىدا دەيدۇ، بىر كىشى ئىكەن، بىر بەلەك بىر ئادەمكەن ئەمدى. بۇ ئىنسان ئاشۇ يەردە بىر يەردە تۇرۇپ، يىل بويى شۇ يەردە بىر دەرد ئاڭلىتىدىكەن بۇ. نېمە دەردى بارتى بۇنىڭكى؟ بۇنچىۋالا ئىزچىل قىلىشقا سەۋەب بولغان نەرسە نېمە؟ بۇنىڭ دەردى نېمە دېگەن بىر مەسىلە بار. بۇ نېمىمۇ، ئابدۇرېھىمجانمۇ بۇنىڭغا قىزىقىپ، تەبىئىيكى، بۇنىڭدىن ئەھۋال سورىسا، بۇ نېمە سېنىڭ دەردىڭ، مەسىلەن؟ نېمە ئاڭلىتىسەن سەن دېسە، پەلەستىن ھەققىدە قىلىۋاتقان بىر تەشۋىقاتىنىڭكى جەريانىنى سۆزلەپ تۇرۇپتۇ. خوش. ئا پەلەستىنلىكنى ئېزىۋاتقان، ئۇنىڭغا زورلۇق قىلىۋاتقانلا بىر يەھۇد. ئا ئىنسانمۇ بىر يەھۇد. شۇنداق. بۆلەك بىر ئىنسان، بۆلەك بىر ئىنسان باشقا بىر ئېزىلگەن بىر ئىنسان ئۈچۈن، ئېزىلگەن ئىنسان ئۈچۈن ئىنسانلىق مەجبۇرىيىتىنى ئادا قىلىمەن دەپ، ئاشۇ يەردە يىللاپ تۇرۇپتۇ. بىلدىڭمۇ مانا؟ شۇنداق. بۇ ئىنسانلىق نۇقتىسىدىن قىلىۋاتقان ئىش ئۇ. بىزچۇ دېسە، بىزنىڭ گەدىنىمىزدە ئالدى بىلەن دىنىي مەجبۇرىيەتنىڭ مەسىلىسى بار. ئۇنىڭدىن كېيىن ئۇخۇۋەت، قېرىنداشلىق مەسىلىمىز بار. ئۇنىڭدىن كېيىن ئىنسانلىق، ھەممىسى تېپىلىدۇ بىزنىڭ ئۈستىمىزدىكى بۇ جەھەتتىكى، مەسئۇلىيەت جەھەتتە. خوش. ئەمما بىز ئاشۇ بۆلەك بىر مىللەتتە تېپىلىۋاتقان مەۋجۇت ھېلىقى نېمىلەر، پىداكارلىق روھ بىزدەك بۇنداق كۈندە قالغان ئىنسانلاردا تېپىلمەيۋاتقىنى بۇ ئەجىب ئىش ئەمدى. ھەيران قالارلىق ئىش. ھالا ھازىرغا قەدەر ئەگەر ئىش قىلىنسا، ئىش قىلىنسا، قىلىنسۇن، بىر شەرت، مېنىڭ قولۇم بىلەن بولۇش كېرەك. بىزنىڭ نامىمىزدىن بولۇش كېرەك. بىز باشتا بولۇش ئاساسىدا بولۇش كېرەك. ئەگەر ئۇنداق بولمايدىكەن، باشقىلار ئارقىلىق، باشقىلارنىڭ قولى ئارقىلىق بولغاندىن بولمىغىنى ياخشى دەيدىغان. بۇ ئاياقتىكى ئاشتەك ئېنىق تۇرۇۋاتىدۇ بۇ نەرسىلەر، بۇ كۆرۈلۈۋاتىدۇ. تۆمۈر تاۋاقنى چېقىپ تاشلىۋەتمىسەك بولمايدۇ. بۇ ئومۇمەن دۇنيانىڭ ھەممە يېرىدىكى تەشكىلاتچىلىقتا، جامائەتلەردە كۆرۈلۈۋاتقان چوڭ ئىش. قىلساق بىزنىڭ قولىمىز بىلەن قىلىنسۇن، باشقىلار قىلغان ئىش ئىش ئەمەس دەيدىغان بۇ نەرسە. بۇ سۈپۈرۈۋەتمىسەك بولمايدىغان ناھايىتى چوڭ بىر بىزدىكى خاتالىق. خوش. ئابايقى گەپلىرىنى ئۇنتۇپ قالمايلى دەپ مەن بىر پىكىرنى قېتىپ قويىمەن. ماۋۇ قوراللىق مەسىلىسىدە ۋە ياكى باشقا مەسىلىلەردە بىزنىڭ تەشكىلاتلىرىمىز بەلكىم بۇ جەھەتتە قانداق پىلانلارنى تۈزۈۋاتىدۇ، ئۇنى مەن بىلمەيمەن. ئەمما، مەسىلەن، ئەسلى مۇ چەت ئەلدىكى دۆلەتلەرمۇ قوراللىق مەسىلىلەردە بىزنىڭ بىر ئىش قىلىشىمىزنى بەك كۈتىدۇ. چەت ئەلدىكى تەشكىلاتلار، قوراللىق تەشكىلاتلار، چوڭ جاسۇسلۇق تەشكىلاتلىرى، مەسىلەن، چوڭ CIA، FBI دېگەندەك چوڭ تەشكىلاتلار كۈتۈشى مۇمكىن. ۋە دۆلەت دېگەن دۆلەت ئۇقۇمىنى بىلىدىغان، چۈشىنىدىغان ھەر قانداق بىر دۆلەت ياكى ھەر قانداق بىر تەشكىلات، ھەر قانداق بىر توپلام بۇنى چۈشىنىدۇ، بۇ قائىدىنى چۈشىنىدۇ. مەسىلەن، گوللاندىيەدە نامايىش قىلماقچى بولساق، مەسىلەن، ساقچىدىن ئىزىن ئېلىش ئۈچۈن بارغاندا نەچچە ئادەم دەپ سورىسا، 50 ئادەم يا 100 ئادەم دەپ. بۇ ھازىر بىراز كۆپەيدى نامايىش چىقىدىغانلار. بۇرۇن شۇ 20 ئادەم يا 30 ئادەممۇ دېگەن ۋاقىتلىرىمىز بولدى دېسەك، يا بۇ ئاۋارە بولماڭلار، بۇنداق چىققاندىن چىقمىساڭلار بولمامدۇ؟ ماندا 1000 ئادەم، 500 ئادەم دېسەڭلار بولمامدۇ بىزگە؟ ئۇ شۇنداق قىلساڭلار شۇنداق قىلىڭلار، بولمىسا ئۇنداق قۇرۇق نېمە قىلماڭلار، بۇ قانداق گەپ بۇ دەپ ساقچىلارنىڭ ئاچچىقى كېلەتتى-دە بىزگە، مەسىلەن. قىلساڭ تۈزۈك قىل بۇ ئىشنى دەيدۇ. مەسىلەن، بىز گوللاندىيەدە 2009-يىلى خىتاي كونسۇلىنى چاققان ۋاقتىمىزدا ئەتراپىمىزنى پۈتۈن ساقچىلار قورشىۋالدى. ئەمما شۇ كونسۇلنى چېقىپ، ئىككى دېرىزىلىرىنى قويمىغانغا قەدەر ئۇلار بىر كېلىپ قولىمىزدىكى تاشنى تۇتۇۋالمىدى. كېلىپ سەن ما تاشنى ئاتما دېمىدى. يەنى چوقۇم دۆلەتلەر بىزنىڭ تەشكىلاتلىرىمىزنىڭ قېشىغا كېلىپ، رەھبەرلىرىمىزنىڭ قېشىغا كېلىپ، قوراللىق ھەرىكەت قىلمامسىلەر؟ قاچان قولۇڭلار قورال چىقىدۇ دەپ بىزگە ئۆگەتمەيدۇ. دۇنيانىڭ بىر يۆنىلىشى بار. دۇنيانىڭ بىر يۈزى بار. ھەرگىز كېلىپ بىزگە ئاشكارا كېلىپ دېمەيدۇ ئۇنى. پەقەت تەشكىلاتلار، سىلى بىزگە ئوخشىغان شەخسلەر ھەر زامان بىر قولىمىز قاتتىق، بىر قولىمىز يۇمشاق دېگەن نەرسىنى داۋاملىق بىز ئويلىنىشىمىز كېرەك. سىلى دېگەندەك شۇ پىلانلارنى خەلق ئويلاپ چىقىشى كېرەك، ئەلۋەتتە. خوش. ئۇ، مەسىلەن، بىز بىر بالىغا، كىچىك بالىغا ئادەتتە نورمالدا بىر كوي يا ئىككى كوي پۇل بېرىمىز. مەسىلەن، شۇ بىر كوي، ئىككى كوينى بەرسەك، ھېلى سورىساق، يوق دېسە، نەدە قويغىنىنى بىلمىسە، ئۇنىڭغا ئادەتتە پۇل، يەنى ئۆزىمىز چاغلاپ بەرمەيمىز. قاچان خاپا قىلسا، ئاشۇنىڭ غەللىسىنى بېسىپ تۇرۇش ئۈچۈن يەنە بېرىمىز شۇ بىر كوي، ئىككى كوي، بولمىسا خەجلىگىن دەپ ئۆزىمىز بەرمەيمىز. قاچان بىر بالىمىزغا، ئەمدى بىر كوي، ئىككى كوي بېرىدىغان بالىغا، يەنە بىر كوي پۇل بەرسەك، مەسىلەن، يا ئىككى كوي پۇل بەرسەك، بۇ تالاغا چىقىپ، ئاشۇ بىر كوي، ئىككى كوي دېگەن پۇلغا بىر سودا قىلىپ كەلسە، مەسىلەن، ئانى ئالدى، مانى ئالدى، مانى ئالدى، مۇنداق قارىساق، بۇ ساڭا كىم ئەپ بەردى بۇنى دېسەك، ئۆزۈم ئالدىم دېسە، يەنى ئىككى كويغا قىلغان ھېلىقى سودىسى بىزنى قايىل قىلالاپ قالسا، خوش. بىز ئېنىڭدىن كېيىن تەبىئىيكى ئۈچ كوي، تۆت كوي، بەش كوي بېرىمىز ئۇنىڭغا. ئەلۋەتتە. ھە، ماۋۇ پۇل خەجلەشنى ئۆگىنىپتۇ دەيمىز. ئەلۋەتتە. بۇ بىرى. يەنە بىرى، ئەينى بىزدە ھەممىمىزدە تېپىلىدىغان مىسال، ۋەتەندىكى ئەھۋاللىرىمىزدا، مايا، ئەلۋەتتە، ئىنسان بايا ئادەممىزدە ئوخشاش. بۇلار ۋەتەندە جىق كۆرۈپتۇق، ئەينى مىساللىرىنى. مەسىلەن، بىر ئادەمنىڭ ئوخشاش ئىككى بالىسى بولىدۇ. 1 ياش، 2 ياش پەرقلىنىدىغان. مەسىلەن، بىرسى 12 ياش، بىرسى 13، 14 ياشلىق مۇنداق بالىلىرى بار ئادەم بار. مەسىلەن، بىر بالىسىغا بىر كوي بېرىدۇ. نېمە، بەش كوي بېرىدۇ، مەسىلەن. بىرسىگە. يەنە بىرسىگە بىر كوي بېرىدۇ. خوش. ئەينىنى كۆرگەن مىساللار، مەسىلەن. بىرسىگە بەش كوينى بېرىپ بولاپ، ئالا مانا دەپ بېرىپ بولاپ، ئاينى بىرگە، مانا ئالا بالام، مانا پاق بالام دەپ قويدى. ئۇنىڭغا بىر كوي بەرسە، ئانىڭغا بەش كوي بەرسە دېسە، ئۇ ئانىڭغا بىر كوي بەرسە يەتكۈزمەيدۇ، يەتمەيدۇ ئا كويغا. بىر كوي بەرگەنگە ئۇنىمايدۇ. ما بالام ئوڭلاق، بۇ بىر كوي بەرسەم ماقۇل دەيدۇ. ئاپىسى سەل قۇلاق كەستى چىقتى، ئۇ بەش كوي، بەش كويغىمۇ چىرايىنى قىلغىنىنى كۆرمەمسىلەر ئانىڭ دەيدۇ. شۇڭا تىبەت 12 مىليون پۇل ئالىدۇ، مەسىلەن، ئامېرىكىدىن. 5000 كوي، بەش، يۇقىرى جىقنى بىر يەنى. ھە. تىبەت 12 مىليون پۇل ئالىدۇ. بىزنىڭكى ئۇيغۇرلارغا بېرىدىغان ياردەم پۇلى، مەسىلەن، ئۇ 1 مىليونغىمۇ يەتمەيدۇ، مەسىلەن. ھەتتا ئۇلارمۇ نېمە قىلىدۇ، مەسىلەن، خۇددى سىلى دېگەنگە ئوخشاش، ھازىر باشتىكى ھېلىقى پۇل خەجلىيەلەيدىغان بالىغا، بالا مىسالىدا، مەسىلەن، تىبەتنىڭمۇ، ئەگەر تىبەت مۇستەقىل بولۇپ قالسا، دەرھال ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن قاتتىق شۇ پۇللارنى مۇستەقىل تىبەت دۆلىتىنى باشقۇرالايدىغان ئادەملەرنى تەربىيەلەپ بېرىۋاتىدۇكى، ھازىرلىق قىلىۋاتىدۇ. ئەمما بىزنى نېمىشقا ھازىرلىق قىلمىدى؟ بىزنىڭ تېخى ئۇيغۇرلار ئۈچۈن، مەسىلەن، ئۇيغۇر ياشلارنى تەربىيەلەش يىغىنى ياكى ئۇ يىغىن، بۇ يىغىن دەپ يىلدا بىرەر قېتىم بىر يىغىنلارنى تېخى يېقىنلاردىن بۇنى باشلىتىپ دەسمە سېلىۋاتىدۇ بىزگە خەلقئارادىن. بىز پۇل خەجلەشنى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن. ئاي، نېمە دېسە، ماقۇل، قانۇنلۇقلا ئىش قىلىمىز دېيىشىمىز خەلقئارانىڭكى ئەسلى دەرىن سىياسىتىگە خىلاپ. زادى خەلقئارا نېمە دېسە ماقۇللام دەپ، ئاشۇ تۈركىيە قانۇنىغا تۈركىيە قانۇنى بويىچە ئىش قىلىمىز. ياۋروپا قانۇنى ياۋروپا قانۇنى بويىچە ئىش قىلىمىز دېيىشىمىزنىڭ ئۆزى ئەسلىدە، ئاي، ئىچكى دۇنيانىڭكى ئىمپېرىيالىست كۈچلەرنىڭكى ئىزدى نېمىسىدىن چىقالمىغانلىقىمىزنىڭ ئىپادىسى. توغرا، بۇلار بىزدىن نۇرغۇن نەرسە كۈتىدۇ. 5 كوي خەجلىشىمىزنى خالايدۇ، 5 سوم. ئەمما بىز قوپاپ 50 تىيىن خەجلەپ يۈرگەندىكەن، بولدى، مۇنداق بولسا، مۇشۇ 50 تىيىننى خەجلەپ يۈرگىن دەپ، دەسمىنى ئاز سېلىۋاتىدۇ بىزگە. ئەينى. مەسىلەن، بىزگە 5 كوينى بەرسە، مەسىلەن، 1 كوينى بەرسە، ئەتە سورىسا پۇل، قېنى پۇل بېرەمتىمەن، پۇل بارمۇ يوقما دېسە، بار دەپ ئاشۇ 1 كوينى كۆرسەتسە، ئۆگىنىپ قالسا شۇ 1 كوينى كۆرسەتسە، دا قالاپ قويىدىغان گەپ ئادەم ئۇنىڭ كۆزىگە، مەسىلەن. بۇ بىر نۇقتا. يەنە بىر مىسال. مەسىلەن، ئاددىي زاغرىچە مىسال ئەمدى. بىزنىڭ ئادەملىرىمىزگە مۇنداق مىسال كەلتۈرمىسەك بولمايدۇ. خوش. ئېغىر كېلىدۇ دېسىلە. ھە. مەسىلەن، بىر بالىنى، بىر 4-5 ياشلىق، 5-6 ياشلىق بالىدىن بىرسى، بالام بار، مەسىلەن. سىرتقا چىققان چاغدا بىر يېقىنلىرىمىز بىلەن ئۇچرىشىپ قالدۇق. بالام، يا توغاچ تۇر دېدىم مەن. ھە دېسەم، توغاچ تۇرغىن دېدىم. دەپ قاپ، بىر پاراڭ بىلەن بولدۇق. پاراڭىمىز ئۇزىراپ كېتىپ، بىرەر سائەت ئۇلاپ بولاپ، ھۆي، بالام بەيدە نەگە كەتكەن دەپ، مۇنداق ئېڭىمنى قالاپ قالىسام، ئاي، مەن ئولتۇرە دېگەن يەردە ئولتۇرغاننى كۆرسەم، كۆردۈم مەسىلەن. ئاشۇ يەردە ئولتۇرۇپتۇ. ئولتۇرغاندىن كېيىن مەن ئاشۇنى تەبىئىيكى، بەش ئادەمنىڭ ئەڭ ئاز ئىككىسى ياقتۇرمايدۇ شۇنىڭ ئاشۇ يەردە ئولتۇرغىنىنى كۆرگەندىن كېيىن. دەيدۇ ئەمدى ئۇنىڭغا، مەسىلەن. ئەجەب ياۋاش بالا ئىكەن بۇ. ھە، مەسىلەن، تۇرۇپ، ھە، بالام ماڭا بولدى، ياكى بىر نەرسىنى ئوينىغاچ تۇرە، ماڭا يىراققا كەتمەي، يەردە ئوينىغاچ تۇرە دەپ دېسە، بېرىپ ئاش دېگەن يەرگە بېرىپ يەنە قالاپتۇ دە. يەنە بىر ئۇزۇندىن كېيىن قالسا، ئاشۇ ئىشارەت قىلىپ كۆرسىتىپ قويغان يەردە ئاشۇ يەردە تۇرغاننى كۆرسە، تەبىئىيكى، ئاجايىپ بىر بالا چىقتى يا، بۇ لالا گۆش دەپ دەيدۇ ئەمدى. بۇ گەپنى دېمەيلى. خوش. دېيىم، چوقۇم ھەر قاندىقىمىز دەيمىز. ئەڭ ئاز ئاجايىپ بىر سۇلاش چىقتى يا بۇ دەيمىز ئەمدى ئۇنى. تۇرغان يېرىدە تۇرىدىغان بىر ئادەم چىقىپ قالدى دەيدىكەنمىز. ھە، گەپنى ئاڭلىغاندىن كېيىن نەدە تۇر دېسەك، مۇشۇ يەردە تۇرغاندىن كېيىن، مۇشۇ يەردە تۇرغاننى كۆرسەك، مۇشۇ يەردە تۇرغىن دېگىنى بىز ئەسلى. ئانداق بولغاندىكىن خۇرسەن بولساق بولىدۇ. لېكىن مەنتىقى بۇ ئەمەس. ئۇ جانىۋار نەرسە ئۇ. ھە، بىزنىڭ ئەينە دېيىش مەجبۇرىيىتىمىز بار، دادا بولغاندىن كېيىن. مۇشۇ يەردە تۇر جۇما دېيىشىمىز. ئۇ جانىۋار نەرسە بولغاندىن كېيىن ئانچە مىدىرلاپ تۇرۇش لازىم. ھە. ئەگەر، يەنە بىر بالىمىز بار، بالىمىزنى، بالام مۇشۇ يەردە تۇرۇپ تۇر، مەن يەرگە بېرىپ كېلىمەن، مۇشۇ يەردە تۇرغىن دەپ قاپ كەت. ياكى مېنىڭ يېقىنلىرىمىزدىن قالاپ كېلىشىپ ئولتۇردۇق. بىردەمدىن كېيىن قارىساق، يوق، قارىساق، بىرسىنىڭ موتورىسىنى تارتىۋاتقان، بىرسىنىڭ ئۈستىنى يا بىر قىلىۋاتقان مەسىلەن. يا بىرسىنىڭ ماشىنىسىنىڭكى بىر يەرلىرى بىلەن ھەپىلەشتە تۇرغىنىنى كۆرسەك، ھاي دەيمىز، مۇنداق تەبەسسۇم بىلەن. چىرايىمىزدا بىر خىل كۈلكە بىلەن، ھوي، ھوي، بۇ نېمە، ما بىنە دەيمىز بۇنداق. يەنى ئېغىزىمىزدا ھاي دېگەن بىلەن چىرايىمىز كۈلىدۇ. خۇرسەن بولىمىز. ئانىڭ بىر لالا گۆش چىقىپ قالمىغىنىدىن. خوش. يەنى دېمەكچى بولغانلىرى شۇ لالا گۆش بولۇپ قالمىساق بولاتتى دېمەكچىسىلەر. ھە. مەيەردە تۇر دېسە، ئاشۇ يەردە تۇرماي، بىردەمدىن كېيىن قارىسا، بىر دەرەخنىڭ تۈۋىگە چىقىپ قالاپ تۇرغىنىنى كۆرسەك، ما بىنى، ما بىنى دەپ بىر دەيمىز. يەنى خۇرسەن بولىمىز. خوش. بۇ بىر ھەقىقەت بۇ. خوش. يەنى دېمەك، مەسىلەن، مۇشۇ تۈركىيە بولسۇن، باشقا دۆلەتنىڭ دۆلەت تۈزۈلمىلىرىدە بولسۇن، بىز رۇخسەت سوراپ بارساق يا بىر نېمە قىلىپ بارساق، رۇخسەت قىلسا چىقىپ قىلساق، ئەگەر بىز نەچچە ۋاقىتنىڭ ياقى يول ماڭدۇق، بىر ئاي، ئىككى ئاي يول ماڭدۇق بىر ئىشقا ئىجازەت ئېلىش ئۈچۈن. ئۇنى ساقلاڭلار دېدى، ساقلاڭلار دېدى، بىر ئاي ساقلاتتى، ئىككى ئاي ساقلاتتى، ئاخىرىدا، ياق، قىلماڭلار، ھازىر قىلساڭلار بولمايدۇ دېگەن جاۋابنى بەرسە، بىز ھە ماقۇل دەپ كەتسەك، مەن دەيمەن، مەن دەيمەن، بۇنى بىر دۆلەتچىلىكنى چۈشىنىدىغان، بۇ سىياسەتنى چۈشىنىدىغان، بۇنداق بىر ۋەزىيەتنى چۈشىنىدىغان ھەر قانداق ئىنساننىڭ كاللىسىدىن ئۆتۈشى كېرەككى، ئاشۇلار ھەرگىز خۇرسەن بولمايدۇ. دۆلەتنىڭ سىياسىي كىشىلىرى ھەرگىز خۇرسەن بولمايدۇ. بولمايدۇ. ھە، ماقۇل دەپ كەتكەندىن كېيىن لالا گۆش كېلىپ، بۇ كۈنى ئىش قىلالمايدۇ. دۆلەتنى قايتا، دۆلىتىمىزنى ئېلىۋېلىشىمىز لازىم. بىز جۇڭگولۇق ئەمەس. بىز مۇستەقىل بولۇشىمىز لازىم دەيدۇ. نېمىسىگە مۇستەقىل قىلىپ؟ ئېغىزدا تەلەپپۇز قىلمىسىمۇ، ئىچىدە 100% دەيدۇ. خوش. مەنچە، بۇ يەردە مۇشۇ تېمىنى مۇشۇ يەردە يىغساق، چۈنكى سىلىدىن سورايدىغان يەنە 10 دانە سوئالىم بار. چۈنكى سىلى چارچاپ قالدى، ۋاقىتلىرىنى جىق ئالمايلى. ئەسلىدە، تۈركىيەمۇ، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ تېخىمۇ چوڭ ئىش قىلىشىنى، تېخىمۇ مىدىرلىشىنى، تېخىمۇ بىر جەڭگىۋار ئىش قىلىشىنى ئەسلى بەك ئۈمىد قىلىدۇ، مەنچە. ئەلۋەتتە، تەبىئىي. يەنى بىراز بەڭباش بالا بولۇشىمىزنىمۇ بەك ئۈمىد قىلىدۇ. ئەمما بىز بەڭباش بولالمايۋاتىمىز. ئەلۋەتتە، تەشكىلاتلار ئەمدى قانۇننىڭ سىرتىغا چىقىتەلمەيدۇ، ئۇمۇ توغرا بىر تەرەپتىن. ئەمما بۇدا خەلق ھەرىكىتى دەپ بىر نەرسە چىقتى، ئۆزلىرى كۆرۈپ تۇرۇۋاتىلا. ياۋروپادا خەلق ھەرىكىتى بولۇۋاتىدۇ. ياشلار ھېچقانداق تەشكىلاتقا نېمە بولمىغان، سىلىگە ئوخشىغاندەك تەشكىلاتلارغا باغلىق بولمىغان شەخسلەر چىقىپ، ھەر خىل پائالىيەتلەرنى ياۋروپادا قىلىۋاتىدۇ. ھۆكۈمەتلەر تېخى بۇلار بىلەن بەك جىق مۇناسىۋەت قىلىۋاتىدۇ يېقىندىن ياغى. مۇشۇ خەلق ھەرىكىتىدىكى تەشكىلات بولمىغان، ئەمما شەخس كىشىلەر بىلەن نېمە قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىنشائاللا مۇشۇ خەلق ھەرىكىتىنىڭكى، مەسىلەن، سىلىنىڭ ئالدىلىرىدا ئەرشىدىن دېگەن قېرىندىشىمىز چىقتى. ئۇنىڭ ئالدىدا بىر ھەبىبە دەپ بىر قىز قېرىندىشىمىز چىققانتى. شۇنىڭغا ئوخشىغاندەك، ئۇنىڭدىن باشقا بىر قانچە، يەنە مۇشۇ خەلق ھەرىكىتىدە سىلەردەك قېرىنداشلىرىمىزنىڭ، ئۇستازلارنىڭ تېخىمۇ چىقسا، مەنچە بۇنى ھۆكۈمەت قوللايدۇ دەپ چۈشىنىمەن تۈركىيەدە. مۇشۇ يەردە ئېسىمدە بار چاغدا دەيمەن. خوش. مەسىلەن، بىز مۇشۇ پائالىيىتىمىزنى مەن ئاشۇ ماڭىدىغان كۈنگە قەدەر خوش. ھېچكىمگە دېمەيلى. ھېچكىمگە دېمەيلى. ئاشۇ كۆڭلۈمدە پالانى پۇستانى دەپ، مۇنداق بىر ئىككى، ئۈچ، تۆت ئادەمنى، خۇلاسىدە بىر مەن بىلەن يەتتە ئادەم. شۇلارغا بىر ئېغىزدىنلا دەگلىك، ھە، تامام، سىلەر قاچان دېسىلەر دېدى. ھېچكىمگە دېمەيسىلەر، ئايالىڭلارغىمۇ دېمەيسىلەر دەپ قاپتۇق تۇرۇپ، ماڭىدىغان كۈنىسى، شۇ ماشىنىنىڭ قېشىغا بىر ماشىنا جاپقىدۇق. شۇنىڭ قېشىغا بارغان ۋاقتىمىزدا بىرسى ئۇچراپ قېلىپ، ئۇنىڭغا دېدىم، ئەسىرغىچە ھېچكىمگە دېمەي تۇرسىلا دەپ. نېمىگە؟ بىرىنچى، مەن ئىجازەت بىلەن، ئىجازەتسىز بىر چىقىپ باقاي دېمەكچى. خوش. ھە، ئىجازەت بىلەن چىقىمەن دەپ قېلىپ قالسام، مەن بىر قايمۇقانلىق قىلامدۇ، بىر ھۆكۈمەت ئورنىغا، بىر مەھكىمىگە بارسام، ماڭا بىر ئىجازەت بەرسىڭىز، مەن مۇنداق ئىش قىلماقچى ئىدىم دەپ. ھە، سىز قايسى دەرنەكنىڭ، قايسى جەمئىيەتنىڭ ئادىمى دەيدۇ مېنى. خوش، ئەلۋەتتە. مەن ئاشۇ ئاپتوماتىك بىر جەمئىيەتكە تەۋە بولۇشقىمۇ توغرا كېلىدۇ. شۇ جەمئىيەتنىڭ ئورۇنلاشتۇرۇپ بېرىشىگە مەن ئېھتىياجلىق بولىمەن ۋاقىتتا. ئېنىڭدىن كېيىن ئۇنىڭ شەرتلىرى بولىدۇ. ئۇ چاغدا ئۇ جەمئىيەتكە نىسبەتەن تەبىئىيكى مۇنداق بىر مەزگىلدە ئانداق قىلسا بولمايدۇ، مۇنداق قىلسا بولمايدۇ دەپ خۇلاسىدە بىرى ئۇ جەمئىيەت توسىدۇ، قوللىمايدۇ. يەنى بۇ ئىشىمىز پۈتمەيدۇ، يەنى ماقۇللانمايدۇ. ئۇنى بىلىمىز بىز شۇ ئارىلىقتا ياشىغانلار. ئۇ ھازىر قوللىغان خەلقلىرىمىزنىڭمۇ ئاساسەن كۆپ قىسمى، ھېلىقى، مۇنداق قىلساق قانداق بولار دېگەندە قوللىغان بىلەن رەسمىي ماڭىدىغان گەپنى ئۇققان چېغىدا قوللىمايدۇ شۇلارمۇ. ئەمما شۇنىڭ ئۈچۈن بىز ھېچكىمگە دېمەي، بىسمىللا دەپ چىقتۇق. مانا ھازىرغا قەدەر ئاخبارات، ئۇ بۇ ئورۇنلاردىن، شۇنىڭدىنمۇ زىيارەتلەر، سۆھبەتلەر بولۇۋاتىدۇ، بايانلارنى، باياناتلارنى بېرىۋاتىمىز. ناھايىتى بەك كەڭ كۆلەملىك بولۇپ كەتمىسىمۇ، گېزىت، تېلېۋىزىيە، دۆلەتلىك بىر نەرسىلەردە بېرىلىۋاتىدۇ ئەھۋاللار. خوش. بۇ يەردە يەنى بىزنىڭ بالىلار تارتقان رەسىملەردە تارتمىغان، بۇنى دېمىگەن يەنە بەزى نۇقتىلار بار. بولسىمۇ، بۇلار راست ھەيران بولدى بىزنىڭ بىر نەرسىمىز يوقلۇقىدىن. يەنى ئىجازەتسىز چىققانلىقىمىزدىن. بۇ قايسى دەرنەك، نېمە دەرنەك بۇ، ئانداق مۇنداق، بىزنىڭ دەرنىكىمىز يوق. بىز بىر پۇقرا. ئاشۇ دەرد تارتىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ بىر پارچىسى بىز. شۇنداق. بىر دەرد ئىگىلىرى بىز. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ دەردنى چوقۇم دەرنەك، بىر جەمئىيەت، يەنە بىر مەلۇم ئورگاننىڭ ئاڭلىتىش مەجبۇرىيىتى يوق. ئۇنىڭغىلا خاس ئىش ئەمەس بۇ. شۇڭا بىز ئۆزىمىزنىڭ ئۈستىدىكى بىر كىشىلىك مەجبۇرىيەتنى ئادا قىلىشىمىز لازىم. بۇنىڭ ئۈچۈن چىقتۇق. دېدۇق. بۇ خۇلاسىدا مانا مۇشۇ بۈگۈن تۆتىنچى كۈنىسى تامام بولدى. مانا شۇ كۈنىسىدىن باشلاپ، ئەمدى ئالدىنقى دەسلەپكى كۈندە بىر ماشىنا بىز بىلەن بىللە ماڭدى. يا ئالدىمىزدا ماڭدى، كەينىمىزدە ماڭدى. بىللە مېڭىپ، مېڭە ماڭىڭلار، مېڭە ماڭىڭلار دەپ، ئاشۇ ماڭىۋاتقان يولىمىزنى كۆرسەتتى. خوش. بىزگە ھېچقانداق دەخلى تەرۇز قىلمىدى. ئاشۇلىما؟ ئەمما ئىككىنچى كۈنىسىدىن باشلاپ بىزگە ھازىر تۆت، بەش ماشىنا ئەگىشىپ ماڭغىلى ھازىر. خوش. مەسىلەن، ئەسكەر بار. ئەسكەر. 10-15 ئەسكەر، 15-20 بەزىدە. ئاشۇ شۇنداق چوڭ ماشىنىدا، 17 كىشىلىك ماشىنىلاردا تەخمىنەن مېڭىۋاتقان ئەسكەر بار. ساقچى بار، يەنە بىمۇ بار، يەنە بىمۇ بار. بەزىسىنى دەيمىز، بەزىسىنى دېمەيمىز. يەنە تەشكىلات بار، يەرلىك نېمىلەر بار، دەرنەك، جەمئىيەتچىلەر دېگەن بار. تۆت، بەش تەرەپنىڭ ئادەملىرى بار بىز بىلەن بىللە مېڭىۋاتقان. بەزىسى ھەتتا بىرسى-بىرسىدىن سوراۋاتىدۇ. سەنمۇ مۇشۇ بىلەن بىللە نامايىشقا چىققان ئادەممۇ دەپ سورىدى مەسىلەن. بىر گۇرۇپپا يەنە بىر گۇرۇپپىدىن بىز بىلەن بىللە ماڭغان. ئاندىن كېيىن، يا بىز ئىستىخباراتتىن دېدى. يەنە بىرسى، يەنە بىر قېتىمدا بىرسى-بىرسىدىن سوراپتۇ، مەن پولىس دېدى، مەسىلەن. يەنى ئايرىم-ئايرىم ئورۇنلاردىن بىز بىلەن مېڭىپ، ئالدى-كەينى 20-30 ئادەم بىز ئۈچۈن ئاجرىتىلدى ھۆكۈمەت تەرىپىدىن. خوش. يەنى ما خەلق ئىچىدە بىر پات-پاراق بولۇپ كەتمىگەن بولسىمۇ، ما ھۆكۈمەت ئورگانلىرىغا ناھايىتى يوغان تەسىر كۆرسەتتى مانا ئىش. شۇنداق. چوڭ تەسىر كۆرسەتتى. بۇلار مانا ھازىرغا قەدەر بىزنى بۇ جىق، بۇ يامان مېڭىپ كەتتىڭلار. 1 سائەت، 2 سائەت بىر ماشىنىدا ماڭساڭ بولمامدۇ؟ ئۆزۈڭ ماشىنىسىكى دەيدۇ ئەمدى. بىزنىڭ ماشىنىدىكى ئادەم ئولتۇرغىلى بولمايدۇ زاتەن. بىر نەرسىلەر، سومكا، نان پاللىرىمىز بار. بۇنى مەن سىلدىن ما بىر باشتىن سوراپ بىلىۋالسام، چۈنكى بىر باشتىن بىلىۋالايلى دەيمەن. ئۇنىڭغىچە ما قېرىنداشلارغا دەپ قويىدىغان گەپ، مۇشۇ قانداق، مۇشۇ نەچچە كۈندىن بېرى سىلەرگە چۈشۈۋاتقان مەمنۇنىيەت، تەشەككۈر ئىنكاسلىرى ناھايىتى جىق بولۇۋاتىدۇ. نەق مەيدانغا تېلېفون قىلىپ، قېرىنداشلار، ئۆزۈڭلارنىڭ تەشەككۈرىنى، دۇئايى سالاملىرىنى ئېيتساڭلار بولىدۇ. ئېكرانىمىزدا نەق مەيدان تېلېفون نومۇرى يېزىقلىق. ئۇنىڭدىن باشقا، قانداق سوئالىڭلار بۇ توغرىسىدا، مۇشۇ سەپەر توغرىسىدا سوئالىڭلار، پىكىرلىرىڭلار بولۇپ قالسا، نەق مەيدانغا تېلېفون قىلساڭلار بولىدۇ. سىلەر قاچان باشلىلا بۇ نېمىنى، يەنى نەچچىڭلار يولغا چىقتىڭلار، شۇ يەردىن بىر باشتىن دەپ بەرسىلە، ئابدۇماي قىسقىراق. بىز شەنبە كۈنى يولغا چىقتۇق، شەنبە كۈنى ئەتىگەن. خوش. يەنى ئۆيدىن سومكا قاچىلىرىمىزنى كۆتۈرۈپ، شۇ 9دا ئۆيدىن چىقىپ بولغان بىز. خوش. توققۇز ئادەم ماڭدۇق. يەتتە ئادەم، ئەسلى بىز پىلاندىكى يەتتە ئادەم. يەنى ئىككىيلەن، ئۇلىمۇ شۇ ماڭىمىز دەپ تەييارلىق قىلىۋاتقان ئىككىيلەن بار ئىكەن. خوش. بۇلار ما ئارىمىزدىكى ما ئەيسا قارىم، ئەيسا راجىم مەن بىلەن بىللە. بۇنىڭ يېقىنلىرى ئىكەن. بۇنى، ئۇنى ئۇقۇپ بىزمۇ قوشالساق دەپ قوشالدى. يەنى ئىستانبۇلنىڭ ئىچىدىن توققۇز ئادەم بولۇپ قوزغالدۇق تۇنجى كۈنىسى. خوش. شەنبە كۈنى. شەنبە كۈنى چىقتۇق، يەنى توققۇز ئادەم بىلەن چىقتۇق. يەنى، ئىشەگە، قاراجىم. خوش، ئۇ يولدا ماڭغىچە باشقا قانداق شەكىلدە كەچتى يوللار؟ مەسىلەن، تاماقنى يولدا يەپ ماڭدىڭلار؟ سائىتىگە قانچە كىلومېتىردا يول ماڭدىڭلار؟ بىز بۇنى باشقا نېمىدە، ۋىدېئولاردا دېگىنىمىزدەك، 20 كۈندىن بىر ئايغا قەدەر، 30 كۈنگە قەدەر پىلان بىلەن چىققان بىر چىقىش بۇ. خوش. ئۇنداق بولغاندىن كېيىن بىر 15 كىلومېتىر، 20، 25 مۇشۇ ئەتراپىدا ماڭامىز دەپ بىر تەخمىن پىلان بەردى. خوش. لېكىن دەسلەپكى كۈنىسى ساپاكۆي دېگەن يەردىن، ئاشۇ باشلىمىدۇق. چۈنكى ئۇ يەردىنلا باشلاپ قالساق، بۇ نېمە ئىش، كىمسىلەر دەپ توسالغۇغا ئۇچراپ، ئالدىمىز توسۇلۇپ قالمىسۇن. بىر يولغا كىيىۋالايلى دېگەن ئاساستا ماشىنا بىلەن دەريانىڭ ئۇ قېتىغا ئۆتتۇق. ئۇ قېتىغا ئۆتەپ بولاپ، يەنى شۇ يەردىكى بىر تەكشۈرۈش پونكىتى ئۆتكەن. يەنى ئىستانبۇل چېگرا پاسىل. ئاشۇ يەردىن ئۆتەپ بولاپ ئىكەندە، بىسمىللا دەپ يەرگە چۈشۈپ بايراقلىرىمىزنى كۆتۈرۈپ، مېڭىشنى ئاياغدىن باشلىدۇق. چىقىۋالدۇق. ئاياغدىن چىقىۋالدۇق. ئاشۇ يەرگە كەلگۈچە ئەمدى بىر 30 كىلومېتىر بولسا، ماڭغان ۋاقتىمىز يەنە 40 كىلومېتىردىن ئارتۇقراق مېڭىۋاتتۇق شۇ كۈنىسى. يەنى بىر ئاز ئىچكىرىلەپ مېڭىۋالايلى. بىر ئىشنىڭ بېشىدا بولاپ قالساق، تېخى ئەمدى چىققان بولاپ قالساق، بىزنى يىغىشتۇرۇۋېتىپ قالمىسۇن، قايتۇرۇۋېتىپ قالمىسۇن، توختاپ قالىدىغان ئىش چىقمىسۇن. ئۆتكۈن بولسا بىر ئاز مېڭىۋالايلى، مىشەگە كېلىپ بولاپتۇ بۇلا دەپ بولسۇن بىر نېمە قىلاي، بىر ئەمەلىيىتىمىز بىلەن بىر نېمە قىلايلى دەپ، مۇشۇ پىلان بىلەن تۇنجى كۈنىسى جىقراق ماڭدۇق. ئىككىنچى كۈنىسىمۇ 40 كىلومېتىردىن ئۇزاقراق مېڭىپتىمىز. ئاخشىمى قەيەردە قوناشلار ئاخشامدا؟ بىرىنچى كۈنىسى ماشىنا، ئاشۇ ئۆزىمىزنىڭ نان-پان ئەپ ماڭغان ماشىنىدا، ئادەتتىكى شۇ بىر كىشىلىك كارىۋاتنىڭ، بىر كىشىلىك مۇنداق چوڭراق بىر كارىۋاتلا بار. بىر كەڭلىكى بىرەر مېتىر كېلىدىغان. ئاينداق كارىۋاتتىن بىر كارىۋاتنىڭ ئورنىدا يەردە شۇ سەككىزەيلەن، شۇنىڭدا ياتتۇق، توققۇزەيلەن. سەككىزەيلەن شۇنىڭدا يېتىپتىمىز، بىرسىمىز سىرتتا يەردە يېتىپتۇ. يېتىپتىمىز دېگىنىمىز ئەمدى كۈن ئۆتكەزدۇق، يەنى ياتقىلى بولمايدۇ، ئۇنچە بىر كارىۋاتنىڭ ئورنىدا يەردە سەككىز ئادەم. يا سىرتتىمۇ ياكى بىرەر ياتاق ياكى؟ سىرتتا، شۇ ماشىنىنىڭ ئىچىدە. ھە، ماشىنىدا. ماشىنىدا. ئاشۇ سومكا چاماداننى بىر مېنى ئىڭغى-مىڭغى يۈرۈشتۈرۈپ، كىشىنى يەنە باكالاپ. ئاشۇ بىر كارىۋاتنىڭ ئورنىچەك يەر باكالاندى. سەككىز ئادەم ئاشۇ يەردە ياتتۇق. ماشائاللا. ئەمدى ئىككى ھەمشىرىمىز كەينىمىزدىن قوشۇلۇپ كېتىپتىكەن، ئۇ كېپىنگىدە قوندى ماشىنىنىڭ. ئاشۇ ئولتۇرۇپ ئۆتكەزدى ئۇلىما. بىزمۇ شۇ ئولتۇرۇپ تاڭ ئاتقۇزدۇق ئادەمنى. ئەمەلىيەتتە مېنىڭكى پىلانىمدا مۇنداق ئالدىمىزغا بىر شەي چىقىشنى، يېمەك-ئىچمەكنى ئورۇنلاشتۇرۇش، ياتىدىغان يەرنى ئورۇنلاشتۇرۇش دېگەننى، مەن بۇنى ئىستىمەگلىك، بۇنى، مەن بۇنى ئارزۇ قىلماقلىق ئەسلىدە. شۇنىڭ ئۈچۈن 1.5 مىڭ، 2 مىڭ كويلاق بىز يەيدىغان بىر نەرسە، سەي-كۆكتاتتىن تارتىپ، ئاشىدىغان ياغ-پاغ، گۈرۈچ-پۈرۈچتىن تارتىپ ماڭغىلى. تاماقنى ئۆزىمىز ئېتىپ يەپ، مۇنداق چىغ بىر نەرسە ئېلىۋېلىغلىق. مۇشۇنى سېلىپ، يا ماشىنا ئىچىدە پاتقىنىمىز يەردە، پاتمىغىنىمىز يەردە ياتىمىز. مۇشۇنداق بىر جاپالىق مېڭىپ تۇرۇپ بىر ئاڭلىتىپ باقايلى دېگەن بىر مەقسەت بىلەن چىققانلىق بىز ئەسلى. بىر كۈن ئاشۇنداق ياتتۇق راست. ئەمما بۇمۇ ناھايىتى تەسكە توختىدى. بۇ يەردە توختىساڭ بولمايدۇ، بۇ يەردە ياتساڭ بولمايدۇ دەپ تۇرۇپ ساقچىلار. سەل ھېلىقى بىر قېتىمدا سەل ئوسالراق ساقچىغا توغرا كېلىپ قاپتۇق، ئەنداق بولۇپ قالدى. ئىككىنچى، شۇ كۈنىسى، ئاشۇ بىر يەردە، ئاشۇ ئابدۇزدا ماشىنىنىڭ ئىچىدە قونغان كۈنىمىز بومداتقا بىراز ماڭساق بىر مەسچىتكە باردۇق. بومداتنى مەسچىتتە ئوقۇدۇق. شۇ مەسچىتنىڭكى ئىمامى بىلەن كۆرۈشتۇق نامازدىن يېنىپ. مۇنداق بىر ئىش بىلەن سەپەرگە چىقتۇق. بومداتنى مەيەرگە كېلىپ ئوقۇشىمىز. مۇشۇ يەردە بۇ يەردە ياتقان، قونغان. سىزمۇ، ئۆزلىرىمۇ بىز ئۈچۈن بىر دۇئا قىلىپ قويسىلا، جامائەتلىككە شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان پاجىئەنى يەتكۈزۈپ قويسىلا، مانا، مانا، بىر دەپ، بىر ئىككى ۋاراق بەردى، قۇرئانى كەرىمنىڭ دۈيلەپ قويۇلغان، كۆيدۈرۈۋاتقان نېمە، رەسىم. بۇنىڭ ئاستىغا يازغان بىر خەتلا بار. ئۇنى بېرىپ قىلغاندىن كېيىن بۇ كىشى تۇرۇپ، ئۇنداق بولسا بىزنىڭكى ما مەركەز جامىغا مۇشۇ نېمىنىڭكى، مۇشۇ ۋىلايەتلىك مۇپتى كېلىدۇ دېگەن، شۇ يەردە ھازىر نۇرغۇنلىغان ئىماملار، نۇرغۇن خەلقلەر كېلىدۇ، بىر پائالىيەت، بىر يىغىلىش بولدى. مەن ھازىر سىلەرنى ئاشۇ يەرگە دەرھال باشلاپ باراي، مۇپتى بىلەن كۆرۈشۈپ، ئۇلۇغ بىر ئاڭلاتسىلا دېدى. خوش. ھە دەپ ئۇ يەرگە كەلدۇق. ئۇ مۇپتى خانىملار بىلەن بىر كۆرۈشتۇق. ئاشۇ جامائەت بار يەردە، شۇ يەردە مەسچىتتە بىر دۇئا قىلدى ئۇلار. بىر دۇئا قىلسىلا بىر تۈركىستان ئۈچۈن دېدۇق. دۇئا قىلدى. ئۇ يەردىن چىقىپ بىر چايخانىسىغا باشلىدى. ئۇ يەردە بۇ ئەھۋالنى دېيىشتۇق. ئۇ ئەرەبچە بىلىدىكەن، ئەرەبچە نېمە قىلدۇق. تازا ياخشى سۆزلەنمەيمەن، ئەمما ئوبدان ياخشى ئاڭلايمەن ئەرەبچە دېسىلە دېدى. ئۆزلىرى دېسىلە دېدى. مۇنداق پاراڭلاشتۇق. شۇ يەردە بەلەدىيە باشقىنى ئىكەن. مەسچىتنىڭ چايخانىسىدا. شۇ چاغدا، يەنى شۇ پائالىيەتكە ئۇ كىشىمۇ كېتىپتىكەن. ئۇ كىشى بۇ ئەھۋالنى ئۇقۇپ، بىزگە بۇ نەدە ياتتىڭلار دېدى، مۇنداق، مۇنداق بولدى دېدۇق. بۇ مېڭىشتىكى سەۋەبىمىزنى دېدۇق. بۇنى ئۇققاندىن كېيىن، بۇ ئالدىمىزدا نەگە بارىسىلەر دېدى، پالان يەرگە چۈشىمىز دېگەندىن كېيىن، بۇ بىر ئورۇنلاشتۇرۇشنى قىلدى بۇ ئادەم. ماشائاللا، ئاللا رازى بولسۇن. ئۇنىڭغا بۇنىڭغا تېلېفون قىلىپ، مۇنداق بىر غۇلجا باشچىلىقىدا مۇنداق بىر گۇرۇپپا كارۋان يولغا چىقىپتۇ. شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى ئاڭلاتماق ئۈچۈن. ياردەم قىلىڭلار دەپ. ئەنە شۇنىڭ بىلەن بىر ئىككى ماشىنا ساقچى يالاپ ماڭدى بىزنى. شۇڭا يېقىنراق مېڭىپتى، بىر خاپا بولماي، يا كەينىمىزدىراق ماڭلا، يا ئالدىمىزدىراق ماڭلا، بىراز نېمە قىلىپ قالىدىكەنمىز بىز. دېسەك، ھە، ماقۇل دەپ، يىراقراق ماڭدى بىزدىن. بىز بىلمىدۇق، بىر ئازدىن كېيىن خەۋەر كەلدى. ئالدىمىزدا بىر يەردە بىر تاماقخانىدا تاماق ئېتىپ، شۇ يەردە بىزنىڭكى نېمىلىرىمىز، رەھبەرلىرىمىز سىلىنى ساقلاۋېتىپتۇ. شۇ يەرگە بارىدىغان بولدۇق دېدى. ھە دېدۇق، بارساق، شۇ بىر ۋىلايەتلىك ھۆكۈمەتنىڭكى ۋەكىللىرىدىن، بۇ ئادەمنىڭ ھەممىسىنىڭ مەنسىپىنى مەن ئۇقۇپ بولالمىدىم. خوش. بىزنىڭ بىر بالىنى ئورۇنلاشتۇرغان، ئۇ يېزىپ ماڭدى، ئەمما مەن دەپ بولالمايمەن. بۇلار ئاشۇ يەردە تاماق تەييارلاپ مەخسۇس تۇرۇپتىكەن. ئورۇنلاشتۇرۇش تاماق يېدۇق. ئەمدى نەگە بارىسىلەر دېدى. بىز مانا نېمىگە، ئىزمىتقا بېرىپ چۈشۈپتۇق دېسەك، مۇنۇ بۇ ئاساسەن ئىزمىتنىڭ شەھەر ئىچى، ئىچىدە 5-6، 7-8 كىلومېتىر كېلىدۇ. مۇشۇ يەرمۇ ئىزمىت. ئۇنداق بولغاندا، ئەمدى ئايەگە كېلىپ قاچان بىر يەر تېپىپ قويغۇچە، بىز مۇشۇ مېھمانخانىدىن يەر ئورۇنلاشتۇرساق، مۇشۇ يەردە قوناپ، ئەتىگەن يولغا چىققان بولساڭلار، تېخىمۇ ياخشى بولاتتى، دېدى. بالىلارغا مەسلىھەت سالساق، بالىنىڭمۇ نېمىسى، پىكرى شۇ بولدى، تامام، ئۇنداق قىلساق، ئەگەر توغرا كۆرسە، شۇنداق قىلساق مەيلى، دېدى. تامام دەپ، شۇ يەرگە ئورۇنلاشتۇردى ياتاققا. ياخشى. شۇنىڭدىن باشلاپ، بۇلار بۇنداق كۆلەملىك بىر ياندىن ساقچىلار بولسۇن، ھۆكۈمەت رەھبەرلىرى بولسۇن، جەمئىيەتچىلەر بولسۇن، ئايرىم-ئايرىم شەكىلدە ئورۇنلاشتۇرۇش قىلىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن تۈرك مىللىتىدىن، مۇسۇلمانلاردىن. يەنە ئۇ سىزگە قېتىلغانلارچۇ يولدا؟ بىزنىڭ ما چىقىشىمىزنى، بىزنىڭ شوئارىمىز شەرقىي تۈركىستاندا خىتاي فاشىستلىرى تەرىپىدىن ئېلىپ بېرىلىۋاتقان، ئىجرا قىلىنىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا قارشى تۇرايلى دېگەن شوئار، ماشىنىنىڭ چېكىسىدىكى، پېشانىسىگە شۇنى چاپلاغلىق. ھەر بىرسىگە دەپ كەلگەن گېپىمىز، بىزنىڭ بۇ چىقىشىمىزدىكى مەقسەت، مەسىلە، داۋا ئاچلىق داۋاسى ئەمەس، ماددىي مەقسەت ئەمەس. بۇ تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىمۇ ئەمەس. بىز بۇ مەسىلە ھەققىدە چىقمىدۇق. بۇ توغرىسىدا ھېچقانداق بىر نېمىمىز يوق، تەلىپىمىز يوق. بىزنىڭ داۋايىمىز، ما چىقىشتىن بولغان مەقسىتىمىز، شەرقىي تۈركىستاندا زۇلۇم بار، تەسەۋۋۇر قىلغۇسىز زۇلۇم بار. ئايدا نەچچىسى ئەمەس، كۈندە نەچچە يۈزى ئۆلۈۋاتىدۇ، ئۆلتۈرۈلۈۋاتىدۇ. بۇنى دۇنياغا بىز مۇنداق بولۇۋاتىدۇ دەپ ئاڭلىتىمىز. خىتاي بولمىغان، ئانداق ئىش يوق دەيدۇ. دۇنيا شۇنىڭ بىلەن بىزنى، ئاشۇ ئىشنىڭ ئىگىلىرى بولغان بىزنى ئىنكار قىلىدۇ. خىتايدىن ئىبارەت بۇ فاشىست، نومۇسسىز ئىنسانلارنى تەستىقلاۋاتىدۇ. بىز بۇ چىقىشىمىز ئارقىلىق ئاشۇ ۋەتەندىكى زۇلۇمنىڭ راست ئىكەنلىكىنى، بارلىقىنى، خىتاينىڭ كەززاپ يالغانچى ئىكەنلىكىنى ئىسپاتلىشىمىز ئۈچۈن دۇنيا خەلقىنى بۇ جەھەتتە بىزگە ياردەمگە قوزغىتىش ئۈچۈن. ماددىي مەنپەئەت نېمىمىز يوق دېگەندىن كېيىن، بۇلاردا ناھايىتى بىر ھېلىقى ئىختىيارسىز بىر سۆيۈنۈش بولۇپ ئەمەلىيەتتىما. ياخشى ماسلىشىۋاتىدۇ. بىزنى ئاللا رازى بولسۇن. ھېلىقى، ياق، بىر پىلانلىق قىلىڭلار، بىز ناھايىتى ياخشى ئورۇنلاشتۇرۇش قىلايلى دەپ، ئۇنداق بىمىسىز چىقىپسىلەر، ئوقۇتىسىلەر، ئۇنداق گەپ بۇ دەپ، ھېلىقى ئۇنداق ئىش بولمىدى. يەنى ئاللا رازى بولسۇن. ياخشى قىلىۋاتىدۇ، ماسلىشىۋاتىدۇ. يا، بىز تەسىرلەندۈرەلەپلا قېلىپ قالساق، بۇ تۈرك مىللىتىگە بۇ گەپ توغرا كەلمەيدۇ. ما مىللەت قوزغىلىپ كېتىپ قالسا. شۇڭا پۈتۈن دۇنيا قورقايدۇ. بىز ما ياۋروپادا ياشاۋاتىمىز. بۇ تۈركلەر مۇشۇ يەردىكىلەرنىمۇ بەزىدە بېسىم قىلىپ يامان، بۇ بەك كۈچلۈك خەلق بۇچۇ تۈركلەر. ھە. بۇ ياۋروپادىمۇ يامان كۈچى بار بۇلارنىڭكى. گېرمانىيە تەرەپلىرىدە، گوللاندىيەدىمۇ يامان كۈچى بار بۇلارنىڭ. چۈنكى بۇلار ئاشۇنداق پسىخولوگىك بېسىم ئەپ كەلگەن بۇلارغا. تارىخىي مىڭ يىللارچە بۇ ناھايىتى باتۇر، قورقماس، پىداكار خەلقچۇ بۇ تۈركلەر. يەنى بىزمۇ شۇنىڭ ئىچىدە. ئەگەر بۇلارنى قوزغىۋېتەلىسەك، ئىنشاللا بەلكىم نەسىپ سىلەرنىڭ. ھازىر ئاۋۇ باشقا، ھېلىقى ئەرشىدىن قېرىندىشىمىزمۇ ئۇ يەر بۇ يەردە خىزمەت قىلىپ كېتىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئەمدى ما جامائەت بىراز چوڭىيىۋاتىدۇ، سىلىنىڭكى جامائەت. ئەگەر ئاللا سىلەرگە نەسىپ قىلىپ قالسا، ئىنشائاللا، تۈرك خەلقى مۇشۇ يەردە بىر قوزغىلىپ كېتىپ قالسا، ما باسۇرماق تەس، مەجلىسكە تەسىر قىلىپ، مەجلىس ئاق پارتىيەگە تەسىر قىلىپ دېگەندەك، گۈندەمگە، شۇ كۈن تەرتىپكە ئەكېلەلىسەك مەسىلىمىزنى، ما تۈركىيە بىزنېس، بۇ ئۈمىدىمىز ئاشۇ. خوش. ئاشۇنداق بىر قوزغىتىپ، ئاشۇ بېشىنى ئاغرىتىپ، خالىسۇن، خالىمىسۇن، ئوتتۇرىغا بىر چىقىشقا بىر مەجبۇرلاش دەيلى، ئەمدى ئوچۇقلانمىساك. خوش. ئاشۇنداق بىر ۋەزىيەتنى ئوتتۇرىغا چىقىرىش. ئۇنىڭدا ئۈمىد بولاۋاتىدۇ، يەنى. بىزنىڭ مۇشۇ مەقسىتىمىزگە قارىتا ھەر بىرسى ناھايىتى قايىل بولۇۋاتىدۇ. يەنى مۇشۇ ھۆكۈمەت ئورگانلىرىدا بۇ نۇرغۇن ئادەمنىڭ بىزگە قارىتا ئاجرىتالغانلىقى، بىزگە قارىتا مەخسۇس ئاجرىتىلغانلىقى، بۇ ما ھۆكۈمەتنىڭ ئىچىگە ئەنقەرەدىن تېلېفون كېلىۋاتىدۇ، ساقچىلىرىدىن مەسىلەن. ئەنقەرەگە قاچان كېلىسىلەر، قاچان، قايسى ۋاقىتتا يېتىپ كېلىسىلەر، قانچە ۋاقىتتا يېتىپ كېلىسىلەر، قانچە كۈندە، قانچىنچى چىسلا دېگەندەك. خوش. بىز بىر 20-25 كۈندە يېتىپ بارىمىز دېدۇق، دېگەندىن كېيىن، ھە، تامام ئەمىسە بىز مۇشۇ يەردە سىلىنى ساقلايمىز دېدى. ئاللا رازى بولسۇن. سىلىنى ساقلايمىز دەپ يەنە باشقا گەپ سۆزلەر چىقىپ قالمىسۇن ئىنشائاللا. باشقا گەپ سۆز چىقسا، چىقىپ قالدى، بىز بىلەن بىللە چىقسا بىز قورقمايمىز دېسىلە. ھە، تەييارلىق. بىز بۇ يولغا چىقتۇق، قورقمايمىز. ئۆلۈم بىزنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ دېسىلە. يا، ئۇ، بىز ھازىر، مەسىلەن، ئەردوغان خوجام بىلەن كۆرۈشكىلى بولۇپ قالسا، خوش. مەن ئالدىنقى قېتىم بىر باردىم، ھەرقاچان خەۋەرلىرىدە بار. خوش. ھە، بىر دوكلات تەييارلاپ، 3.5 بەتلىك. شۇنداق، ھە. بىر جىق بولۇپ قالسا، بىر ئوقۇپ بولالماي تاشلاپ قويمىسۇن دەپ، قىسقارتىپ، قىسقارتىپ، ناھايىتى بىر كۈچ چىقىرىپ دېگەندەك، ئۈچ بەت، 3.5 بەتكە قالدۇرۇپ، بىر نەرسە كۆتۈرۈپ باردىم، كۆرۈشكىلى بولمىدى. شۇ چاغدىمۇ كۆرۈشكىلى بولغان بولسا دەيدىغان بىر گېپىم بار ئىدى. ھازىرمۇ شۇ. خوش. ۋەتەندە بولۇۋاتقان ما دەپسەندىچىلىك، ما قىرغىنچىلىقنىڭ بۇ بىز بىلگەن بۇ سەۋىيەگە كەلگەنلىكىنى ئەگەر بىلمىگەن بولسىڭىز، بۇنى ئۇ دەرىجىدە ئىكەنلىكىنى بىلگەنلىكىڭىزگە مەن ئىشەنمەيمەن. بۇ دۆلەت رەھبەرلىرى ۋە باشقا خەلقلەر، يوق، ئۇ رەئىس بىلىدۇ، ئۇ يەردە ئىستىخباراتلىرى بار، ئۇ سىلى بىزدىن ئوبدان بىلىدۇ دەۋاتىدۇ. ئەمما مەن ئۇنىڭغا ئىشەنمەيمەن. ئەگەر راست ئاشۇنچىۋالا يۈز بېرىۋاتقانلىقىنى بىلسىڭىز، سىزنىڭ بۇنداق سۈكۈت قىلىشىڭىزغا مەن ئىشەنمەيمەن. شۇڭا سىزنىڭ، ئەگەر ئۇنى بىلسىڭىز، سىز ھەرىكەتكە ئۆتۈپ كېتىسىز. ئاشۇنى زادى بىلمىگەن بولسىڭىز، ئىشەنمەيۋاتقان بولسىڭىز، مېنىڭ كەينىمگە بىر ئادەم سېلىڭ. مەن ماڭاي. مەن تۈركىستانغا قايتاي. ماڭا نېمە ئىشلارنىڭ بولىدىغانلىقىنى كەينىمدە ماڭغان ئادەم كۆرسۇن. خوش. مېنى ئۆلتۈرىدۇ. مېنى ئۆلتۈرىدۇ، ئاشۇنى كۆرسۇن. ئەگەر مەن ھاياتىمنى قۇربان قىلىش بەدىلىگە سىزنى قانائەتلەندۈرىدىغان بولسام، ئەگەر قانائەت تاپسىڭىز، ئاشۇ يەردە بولۇۋاتقان زۇلۇمنىڭ راست ئىكەنلىكىگە، شۇ دەرىجىدە ئىكەنلىكىگە قانائەت تاپسىڭىز، بىر ھەرىكەتكە كېلە بولسىڭىز، مەن تەييار. مەن ماڭاي، كەينىمدىن بىر ئادەم قويۇڭ دېمەكچى ئىدىم. دېمەك، بىزنى ساقلامدۇ ئاشۇ يەردە؟ يا مۇشۇ كەينىمىزدىن بىللە ماڭغانلار نېمە قىلامدۇ؟ مەيلى، بىز ئۇنىڭغا قارىتا ھەر ئىشقا بىز ھازىر دېسىلە. ھە، بىز ئاللا رازى بولسۇن. ئاللانىڭكى، يەنى نەق تەييار، شۇ لەببەيك ئاللاھۇممە لەببەيك دەپلا چىقتۇق دېسىلە. ھەر ھالدا ئاللا سىلىگە قانداق تەقدىرنى ئاتا قىلغان بولسا، ئەلۋەتتە ياخشى بىر تەقدىر بار. چۈنكى بىز ئاللانىڭ يولىدا كېتىۋاتقان ئىنسانلار دەپ چۈشىنىمىز سىلەرنى. يەنى ھېچبىر شۈبھەمىز يوق. ھاۋا ناھايىتى ھېلىقى تۇمانلىق، يامغۇر. ئاشۇنداق تۇرىدۇ. بۇ ساقچىلار يەنە بىر، ئاشۇ بىز بىلەن بىللە ماڭاتقانلار ھەممىسى كېتىپتۇ پەسكە. بۇلار دېدى، بىز كەلدۇق، مانا ماڭىمىز دېسەڭلار، بىز سىلىنى بولسا ماشىنىدا بارساڭلار، ماشىنىدا ئاپارساق. شەھەرنىڭ ئىچىدە پائالىيەتنى شەھەر ئىچىدە قىلساڭلار. بىر يول تۇمانلىق يەردە ماڭمىساڭلار. ئەگەر ماڭاتتۇق دېسەڭلار، بىر ئاز توختىساڭلار، ھاۋا سەل سۈزۈلسە دېدى. يوق، مۇشۇنداق ۋاقىتنى ئارزۇ قىلىمىز بىز. قانچىلىك خاپىلىق ئىچىدە ماڭالىساق، ئازراق بولسا ۋىجدان ئازابىمىز يەڭگىللەيدۇ. يا، ئاباي ماشىنىدا ياتتۇق دەپتىلا، ئاي، بىزنىڭ ۋەتەندىكى ئاشۇ كامېر، ئاشۇ لاگېرنىڭ ئىچىدە يېتىۋاتقان كىشىلەر كۆز ئالدىمغا كېلىپ، ئاشۇلارنىڭ كۈنىنى كۆرەپسىلەر دەپ ئويلىدىم. ئاي، ماشىنىنىڭ ئىچىگە سەككىز-توققۇزۇڭلار تىقىلىپسىلەر شۇ يەرگە. ھە، راھەتلەندۇق. بىراز بولسىمۇ كۆڭلىمىز تەسەللى تاپتى-دە يەنى. شۇڭا دەيدۇ، ئەتىدىن دەيدۇ بىرسى، ئالدىڭىزدا تېخى پالان يەردىن ئۆتكەندە قار بار، 1 مېتىر ئەتراپىدا، ئالدى كەينى يېرىم مېتىر كەلگۈدەك ناھايىتى ئېغىر قارلار بار. بۇ يەردە ماڭمايسىلەر. بۇ يەردە چوقۇم ماشىنىدا مېڭىش كېرەك دېدى. ماشائاللا، قار بولسۇن دا ياخشى. ئاشۇ يەردە ماڭىمىز دېسەم، ئۇ يەردىن ماڭغىلى بولمايدۇ دېدى. ماڭغىلى بولمىسا ئاشۇ يەردە قار تۈپىسىدە ساقلايمىز ئەمىسە. ماڭغىلى بولغۇدەك چاغقىچە قار تۈپىسىدە تۇرىمىز ئاشۇ يەردە. خوش. خەلقىمىز كۈنىگە بولۇۋاتقان، كۆرۈۋاتقان كۈنىنى بىز سىلىگە دەپ بېرىپ بولالمايمىز. ئاشۇنداق بىر كۈن كۆرۈۋاتسا، بىز ھالا ھازىرغا قەدەر ئۆيدە ئولتۇردۇق، ئىسسىق تاماق يېدۇق، ئۆيدە ياتتۇق. خوش. بىز بىر جاپا تارتىپ باقىلى. بىز ئاشۇنداق جاپالىق بىر يول بىلەن مېڭىپ باقماقچى. باشقا چوڭ ھېچقانداق نەتىجە ئالالمىغان تەقدىرىمىزدىمۇ، بىزمۇ بىر ئاز قىينىلىپ تۇرۇپ، ئازابلىنىپ تۇرۇپ، خەلقىمىزنىڭ دەردىنى ئاڭلىتىش جەريانىدا، ئاڭلىتىش بىلەن بىرگە، ئازراق بولسىمۇ بىر ۋىجدانىي ئازابىمىزنى يەڭگىللىتىلى. بىزنىڭ مەقسىتىمىز بۇ. بولسا ماڭا توختىماي يامغۇر ياغسا، توختىماي قار ياغسا، مەن قاتتىق خۇرسەن بولىمەن. ئاللا رازى بولسۇن. بېگى بېشى قارىشىپ، تامام غوجام دېدى-دە. دېمەك، بىز تەييار ئۇنىڭغا. ئۇلارنىمۇ قورقۇتۇپلا. قانچىلىك قار ياغسا بىز شۇنىڭغا خوش دە. ھە، ئەيدە بولدى. ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىز يېزىۋاتىدۇ، رەھمەتلىرىنى ئېيتىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن دەپ، مىننەتدارلىقىنى بىلدۈرۈۋاتىدۇ. بۇ، رەھمەت. نېمىچۇ سىلەرگە قېتىلغان قېرىنداشلارچۇ؟ يەنى بۇ يولدا قېتىلىۋاتقان، ھازىر سانىڭلار خېلى يۇقىرىلاپ قالغاندەك قىلىدۇ، ئانىڭدىن كېيىن قىرغىزىستاندىن كەلگەنلەر باركەن. ھە، باي بىر گەپ دېمەكچى ئىدىم، ما باشقا تېزراق ئاياققا يۈرۈشسەك دېگەن مۇناسىۋەت بىلەن ئۆتۈپ كېتىپ قالدۇق. خوش. مەن ئەمدى بىرەر ئىككى مېتىر بېشقا ياناي، بىر گەپنى دېيىشىم ئۈچۈن. خوش، خوش. ھە. مەن باشتا مۇشۇ بىز بىر ئىش قىلىشىمىز لازىمتى. نېمە ئىش قىلساق بىر ئىش قىلىشىمىز، ھەرىكەت قىلىشىمىز لازىمتى دېگەن ھەقتە جىق ئىزدەندىم. شۇ قاتاردا پۈتۈن تەشكىلات رەھبەرلىرى، ھەرىكەت پائالىيەتچان شەخسلەر بىلەن بىر يەرگە جەم بولاپ، ھەممىمىز بىرلىكتە بىر بايانات چىقىرىپ، پۈتۈن خەلقنى سەپەرۋەر قىلىپ، پۈتۈن دۆلەتلەردىكى، دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ ھەممىنىڭ بىر ۋاقىتتا تەڭ شۇ شەھەرنىڭ يوللىرىغا چىقىپ تۇرۇۋېلىشتەك بىر ھەرىكەتنى قىلغان بولساق، ناھايىتى ياخشى بولاتتى. شۇنى ئويلاشقان، ئەمما بۇ تەشكىلات رەھبەرلىرىمىزنىڭكى بۇ ئىشتا ماسلىشىشىغا كۆزۈم ئىلمىدى. شۇڭا ئۇنى قىلغىلى بولمىغاندىن كېيىن، بۇنى ئويلىشىپ، مانى قىلدىم دېگەن، دېمەكچى بولاپ، مۇشۇنىڭكى بەزىسىنى دېدىم مۇشۇ گەپنىڭ باشىدا. خوش، ئەمدى تۈنۈگۈن قىرغىزىستاندىن كەلگەن بىر تۈرلۈك قېرىنداشلىرىمىز بۇنى بىزنىڭ مۇشۇنداق مېڭىۋاتقىنىمىزنى ئاڭلاپ، ئىستانبۇلغا چۈشكەندىن كېيىن، كېچىرەك چۈشكەن ئوخشايدۇ. بىز ھازىر چىقساق بولاتتى، بارساق بولاتتى دەپ، ناھايىتى تۇتۇپ تۇرغانلىقىنى دېدى باشقا ئەپ چىققان بالىلار. خوش. يا ھازىر نېمە قىلمايلى، سەدە ئەت دېگەن چىقايلى دەپ توختىتىپ، راست ئەت دېگەن مېڭىپتۇ. بىز بۇ يەردە بىر توختاپ، پېشىم ئوقۇپ چىقايلى دەپ، بۇ يەردە پېشىم ئوقۇغىلى كىرىپ چىقساق، بىز پېشىم ئوقۇغان يەردىن چىقىشىمىز بىلەن، شۇ بىزنىڭ ماشىنا توختاپ تۇرغان يەرگە ئۇلارمۇ كەلدى. تەڭ كەلدۇق. خوش. 10 نەچچە ئادەم، مەسىلەن، شۇنداق قىزغىنلىق بىلەن، ئاجايىپ بىر كەيپىيات. شۇنداق سۆيۈنۈش بار، شۇنداق خۇرسەنلىك بار. يەنى، ۋەتەندىكى ئاشۇ زۇلۇمغا ئارا بولغۇدەك، ئاشۇنى توختىتىشقا بىر ئازراق بولسىمۇ سەۋەب بولغۇدەك ياكى سەۋەب بولۇشىنى بىر ئۈمىد، تەمە قىلغىلى بولغۇدەك ئىش بولسا، خەلقىمىز ئەسلى خۇرسەن بولىدىكەن. خۇرسەن بولىدىكەن. ئاشۇنداق، دېمەك، ئاشۇنداق باشتا ئويلاشقاندەك ئايدا بىر پىلاننى ئىجرا قىلغان بولساق، تەشكىلاتلار بىلەن بىرلىشەلىگەن بولساق، بىرلىشىپ تۇرۇپ مۇشۇنداق بىر ھەرىكەت قوزغىتالىغان بولساق، دېمەك، خەلقىمىز بۇنىڭغا ماسلىشاركەن دېگەننى تۈنۈگۈن شۇنى كۆرگەندە ناھايىتى ئويلىدىم، ناھايىتى خۇرسەن بولدۇم ئۇندىن. بۇلار بۇ يەرگە ۋاقتى ئاز، قىلىدىغان ئىشى جىق، مۇنداق بىر پىلانلار بىلەن كەلگەن بولغانلىقى ئۈچۈن، خوش. ئىشنىڭ بېشىنى بىز بىلەن كۆرۈشۈش، بىزدىن بىر ھاردۇق سوراش بىلەن باشلىدى. خېلى ھېلىغىچە بىللە ماڭدى بىز بىلەن يەردە. ناھايىتى ھاياجانلىق ئىچىدە، كۆزلەردىن ياش تۆكۈلەكلىك شۇنداق بىر كەيپىياتتا. شۇ ئارىدا ھازىرمۇ چاقىراملار پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ قىرغىزىستاندىنلا ئەمەس، مەسىلەن، قازاقىستان دەيلى، باشقا ياۋروپا دەيلى، بۇ يەردىن، چۈنكى سىلەرنىڭ سەپىرىڭلار ھازىر 20 كۈندىن بىر ئايلىققىچە قەدەر ئىكەن. ھازىرقى پروگرامما شۇنداق تۈزۈلۈپتۇ. يەنى 20 كۈندىن ئارتۇق ئالدىڭلاردا يەنە 20 كۈنلۈك بىر ۋاقىت بار. ئاشۇ سەپەرگە قېتىلىپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كېلىشنى چاقىراملا ياكى ياق، بىز كەلمەڭلار دەمدۇ؟ ياق، ياق. بىز باشتىمۇ دەگلىك، مەن تۇنجى چىقىپ، ئاشۇ پىيادە مېڭىشنى باشلايدىغان يەردە ناماز ئوقۇدۇق. ئاشۇ يەردە تۇنجى بىر بايانات بەردىم، 11 مىنۇتلۇق ئەتراپىدا. ئاشۇنىڭدا تەپسىلىي دەگلىك بۇ گەپنى. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئىستانبۇلدىكىلەر مۇمكىن بولسا، مۇمكىن بولسا، بۇ بىر ئەقلىي، دىنىي بىر قائىدە بار. بۇ ھەرقانداق پارچە نەرسە بىلەن ئۆلگۈچى نەرسىنىڭ پەرقى بار. خوش. ماندا بولسا بارماق دەيمىز، بارماق. بۇ بارماق قەرىلىپ كېتىدۇ، سۇنۇپ كېتىدۇ، نېمە بولسا بولىدۇ. ماندا بولسا مۇشۇلىدۇ بۇ. بۇ تەبىئىيكى، پارچە-پارچە بولاپ، جىق-جىق بولغاندىن ئۆلگۈچە بولاپ، بىر بولغىنى، كۈچلۈك بولغىنى، بۇ مەزمۇت بولىدۇ، پۇختا بولىدۇ، نەتىجىلىك بولىدۇ. بۇ بىر ئەقىلدىنمۇ، نەقىلدىنمۇ ئۆتىدىغان نەرسە. شۇنىڭ ئۈچۈن مۇمكىن بولسا، تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى، بۇ كۈندە دەۋاتىمەن، بايىمۇ بىر دەپ بولۇپ، ئەتە گەپ قىلاي دەپ دېمىدىم. تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭ مۇشۇنى بىر پۇرسەت بىلىپ، مۇشۇ سەپكە بىر قوشۇلسا، ئەھلى ئىلمى بولسا ئوتتى ئالدىمىزدا دېسە، ئەھلى ئىلمى بار. ياشتا چوڭ ئادەم بولسا ئوتتى دېسە، 70-80 ياشلىق ئادەملىرىمىز بار، بىللە. خوش. ئاپئاق ساقاللىق. يا ئايال كىشى بولغان بولسا، بىللە ماڭا دېسە، ئايال كىشى بار. خوش. مانا ياشياق، مۇنداق گاڭگۇڭ بالىلار بولسا ئوتتى دېسە، سىتنوچىلى بالىلار بار. سىتنوچىلى بار دوستلىرىمىزدا. چىقسۇن. ئەھلى ئىلمىگە ئەگىشىش نىيىتى بىلەن چىقسا، بىزگە ئەگەشسۇن. مۇنداق ياش مۇشۇ فېيسبۇكتا، ۋاتساپتا سىتنوچىلىق قىلىۋاتقانلارنىڭ ھەممىسى كەلسۇن دېسىلە، ئاشۇ نەق مەيدانغا. كەلسۇن. ھەقىقىي نوچى مەيدان. قارشى ئالىمىز. ئۈمىد قىلىمىز، ئارزۇ قىلىمىز. يەنە تۈركىيە خەلق، تۈركىيەدە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى، ماۋۇلار بېرىپ بولغاندىن كېيىن قالاپ، كەينىدىن بىز يەنە بىر گۇرۇپپا بولاپ چىقارمىز. ئۇنداق ئەمەس. مۇشۇ سەپنى بىر كۈچەيتسەك دەيدىغان ئارزۇيۇم بار. كۈچلەنسەك، مۇستەھكەم ھالەتتە بىر قوزغىلاڭ قوزغىۋاتساق. بىز مېڭىپ بولدۇق. رېلىسقا كىيىۋالدۇق، ما يولنى ئەپ بولدۇقچۇ ھازىر. رېلىسقا كىيىپ بولدى. مىشەدىن باشلاپ ئەنقەرەگىچە بېرىپ بىزنىڭ پىلانلار، بىزنىڭكى مېڭىۋاتقىنىمىز، بىزنىڭ نىشان غايىلىرىمىز، بىزنىڭ شوئارىمىزنىڭ نېمە بولغانلىقى ئەنقەرەگىچە پۈتۈن دۆلەت ئورگانلىرىغا بېرىپ يېتىپ بولدى. شۇنىڭ ئۈچۈن بىر قىسىم ئورۇنلاشتۇرۇشلار بولۇۋاتىدۇ. ئىستانبۇلدىن كەينىلىرىدىن يېتىشىۋالسا بولىدۇ يەنە. قاتتىق بولىدۇ. قاتتىق بولىدۇ. كۈنىگە بىر ئىككىيلەن كېلىپ يېتىشىۋاتىدۇ. خوش. قوشۇلۇۋاتىدۇ. ئاندا بىر ئىككىدىن ئەمەس، كۆلەملىك كېلىپ قوشۇلۇشنى ئارزۇ قىلىمىز. بىز نورمال بىر ئادەم، بىزما. نەچچە يۈز بولۇپ كەتسە مەيلىمۇ؟ ھە؟ نەچچە يۈز بولۇپ كەتسە. ھە. بىز يا مەن بۇ بۇ خاپىلىق بار، لېكىن ئاشۇ كەينىمىزدىن كېلىدىغان قېرىنداشلىرىمىزغا ئوخشايدىغان ئادەم بىزمۇ. خوش. دېمەك، بىز مېڭىۋاتىمىز، بۇ قېرىنداشلىرىمىزمۇ تەبىئىي ماڭالايدۇ. شۇڭا قېرىنداشلىرىمىزنىڭ ماۋۇلا بىر ماڭسا، كەينىدىن بىر گۇرۇپپا، ئاندىن كەينىدىن بىر گۇرۇپپا ماڭامىز دېگەن بۇ نەرسە بىلەن ئەمەس، بۈگۈن، ئەتە، ئۆگۈن قايسى كۈنى بولسۇن، مۇشۇ سەپنى بىر كۈچەيتسەك، مۇشۇ يەرگە كەلسەك، قوشۇلسا، بىر نەتىجە ئالساق، بىر نەتىجە ئالغۇدەك بىر قوزغىلاڭ، بىر ئىنقىلاب قوزغىيالىساق دەيدىغان ئۈمىدىم بار، تەلىپىم بار ۋە ئۇندىن باشقا، كېلەلمەيدىغانلار بولۇپ قالسا، ئىستانبۇلدىكىلەر ئىستانبۇلدا، ھەر يەردىكىلەر 1 سائەت، 2 سائەت ئەمەس، كۈنىگە چىقىپ ياتقاندا ئۆيدە ياتسىمۇ گەرچە، ئاشۇ ئەتىگەندىن كەچقىچە كوچىمۇ كوچا چىقىشنى تەلەپ قىلىمەن ۋە باشقا ئوتتۇرا ئاسىيادىكى ۋە باشقا دۆلەتلەردىكى پۈتۈن خەلقىمىزنى، ئۇيغۇر خەلقىمىزنى بىر ئىش قىلساق بوپتۇ دەيدىغان بولسا، ئىش قىلساق بوپتۇ دەيدىغان بولسا، ئۆيدە ساپادا ئولتۇرۇپقىنا چاي قەھۋەنى دەملەپ ئىچكەچ ئولتۇرۇپ، تاراس، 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 ۋاتساپ، فېيسبۇك بىلەن، ۋاتساپ، ۋاتساپتا مەددالىق قىلماي. ھە، ئاشۇ تۇرۇۋاتقان شەھەردە بىر شەھەردىن بىر شەھەرگە مېڭىش ئارقىلىق خاراكتېرلىك بولامدۇ؟ ياكى شۇ شەھەردە بىر يەرگە تۇرۇۋېلىش خاراكتېرىدە بولامدۇ؟ ياكى ئايلىنىش خاراكتېرىدە بولامدۇ؟ كوچىغا چىقىشنى تەلەپ قىلىمەن، چاقىرىق قىلىمەن. پۈتۈن ئۇيغۇرنىڭكى مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىزنىڭ مانا 30 كۈنگە سوزۇشىمىز مۇشۇ. خوش. بىرىنچى، ئىككىنچى كۈنلىرى سەل مەسلىھەت پىشماي قالسا، تۆتىنچى كۈنلىرى پىشا، 5، 10-كۈنلىرى پىشا، مۇشۇ بىز يىغىشتۇرۇپ بولغۇچە، توختاپ بولغۇچە، بىر ئالدى كەينى بولاپ قوزغىلىپ، 15-20 كۈن بولغاندا پۈتۈن دۇنيادا بىر قوزغالغان بىر كۆرۈنۈش ئوتتۇرىغا چىقسىكەن. ھەممىمىز بىر ۋاقىتتا بىر قوزغىلىپ كەتسەككەن دېگەن ما ئۈمىد بار بىزدە. مەن مۇشۇنى چاقىرىمەن پۈتۈن خەلقىمىزنى. ئاللا رازى بولسۇن. ما پىكىرلىرى يېپيېڭى بىر پىكىركەن. يەنى ما ۋاقىت كەلگۈچە پۈتۈن دۇنيا مىقياسىدا ئوخشاش شەكىلدە بىر ئەمەلىي نامايىش ئانچە-مۇنچە بولدى، ئەمما ما شەكىلدىكى شەكلىنى بىراز ئۆزگەرتىپ تۇرۇپ، بىر يېڭىلىق بىر شەكىلدە ھەرىكىتىمىز بولماپتۇ پۈتۈن دۇنيادا ئوخشاش شەكىلدە. ئەمما سىلىنىڭ پىكىرلىرىنى ئىنشائاللا قوللىساق ۋە دەستەكلەپ مۇشۇنى بىر ئىشقا ئاشۇرساق، بۇ بەك چوڭ بىر مەسىلە بولغۇدەك بىز ئۈچۈن. ھەل بولغۇدەك. نەتىجە ئالىمىز. ئىنشائاللا. نەتىجە ئالىمىز. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. ئاللانىڭ ۋەدىسى. ئاللا رىزاسى ئۈچۈن، ئاللاغا ئىمان ئېيتتۇق دېگەنلىكى ئۈچۈن قىينىلىۋاتقان، ئۆلتۈرۈلۈۋاتقان، ئىپپەت نومۇسى دەپسەندە قىلىنىۋاتقان ئاشۇ خەلقىمىزنى، ئىسلام مەملىكەتلىرىنىڭ زېمىنلىرىنىڭ چېگرىسى بولغان، رىباتى بولغان ئاشۇ مەملىكەتنى پاسكىنا خىتايلاردىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن، قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئۆتكەن ھەرىكەت، قىلغان ئىشنىڭ ھەممىسى ئاللا رىزاسى ئۈچۈن بولىدۇ. خوش. ئاللا رىزالىقى ئۈچۈن بولىدۇ. ئاشۇ مۇسۇلماننى قۇتقۇزۇش، ئىسلامىي زېمىننى قۇتقۇزۇش ئۈچۈن قىلىنغان پۈتۈن ھەرىكەت، چوڭى چوڭىچە، كىچىكى كىچىكىچە، ئاللانىڭ كۆرسەتمىسى ياكى ئاللانىڭ ئايەتلىرىنىڭ، كۆرسەتمىلىرىنىڭ تەقەززاسى ئۈچۈن بولغان بولىدۇ. ئۇنداق بولغان ئىكەن، سەمىمىيلا بولساق، بۇ يول لنهدينهم سبلنا دېگىنى مەقسىتىگە بىز يەتكۈزىمىز دېگەن گەپ. خوش. بىز ئۇلارغا توغرا يولنى ئەلۋەتتە كۆرسىتىپ قويىمىز، ھىدايەت قىلىمىز. توغرا يولغا سەپ قويىمىز دەيدۇ. ھە، توغرا. ئاللا رازى بولسۇن. ئۇ بىر ئاكىمىز بارتى، 75 ياشتىكى. ئۇنى ئېكرانغا ئەكەلگىلى بولامدۇ يا ئارام ئەپ قالدىمۇ ھازىر؟ ھازىر ئارام ئېلىڭلار، مەندىن باشقا ھەممىسى. سىلىنى سۆزلىتىپ قويۇپ، ھەممىسى ئۇخلىۋاپتۇ-دە. چىققاندىن كېيىن ئەتىدىن. قالماق قېرىسىنى ئىشلىتىدۇ دەپ. ئەگەر ماۋۇلۇقى كۆرگۈچىلىكى مالاللىق يەتمىسە. يا، سىلى بىلەن يەنە بىر ئازراق پارىڭىمىز بار، ئۇ ئارىلىققىچە ئەگەر كېلەلىسە، خەلقىمىزگە بىر جاسارەت بېرىدۇچۇ، مۇشۇ چوڭ ياشتىكى ئاشۇ ئاكىمىزنى كۆرۈپ، نۇرغۇن خەلقىمىز، ھازىر ما قېرىنداشلار يامان كۆپ كۆرۈۋاتىدۇ نەق مەيداندىن. مەن ئېكراندىن بىر 2، 3، 4 مىنۇت، بىر 2 مىنۇت يوقالسام، مەن سىرتقا چىقىپ، ئاشۇنىڭ ياتقان يېرىگە چىقىپ، قىچىپ ئەكىسەم بولىدۇ. بولدى، ئۇ ۋاقىت بىرەرسى كىرىپ قالا، ئەگەر كىرىپ قالمىسا، ئايىغىدا بىر ئاكىمىزدىن بىر چىرايىنى بىر ئېكراندا، مۇشۇ بىزنىڭ ستۇدىيونىڭ ئېكرانىمىزدا بىر تېخىمۇ كۆپ قېرىنداشلار كۆرىدۇ دەپ ئويلايمەن بىزنىڭ ستۇدىيونىڭ نېمىلىرىنى. شۇنىڭ ئۈچۈن دەۋاتىمەن-دە. شۇ يۈرۈش پائالىيىتى بولغانلىقى ئۈچۈن بۇ. بەك چارچايدۇ. ماڭغاندا تېلېفون قىلىش، ئۇ بۇ قىلىش، ئاساسەن ماڭا نىسبەتەن مەن قىلىپ بۇنى. خوش. گەپ قىلىپ ماڭىمىز، ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ دېگەندەك پۇرسەت بولمايدۇ، سىرتتا پۇرسەت بولمايدىكەن. قايتىپ كەلگەندىن كېيىن، بىر كۈندە بولاپ ئۆتكەن ئىشلارغا قارىتا، پالان مانداق ئىش بولۇپ قالدى، ما ئىش بولمىسۇن، ما ئىشنى مۇنداق قىلىمىز جۇمۇ، ما گەپنى دېمەيمىز، ما گەپنى مۇنداق دەيمىز دەيدىغان بىر خۇلاسە، بىر يىغىنىمىز بولىدۇ. خوش. ئاينداق بولاپ جىق بىر ۋاقىت ئالىدىكەن. ھەدە سىز ئوبدان قىلدى يا. ئاشۇ ئىككى قاينام تولا بىر كېچىلەر. ھە؟ ئېكراندا كۆرۈپ، ما قېرىنداشلىرىمىزدىنمۇ بىر دۇئا ئالسۇن، ئىنشائاللا، دۇئا قىلايلى. بىزمۇ دۇئا، بىزگىمۇ بىر دۇئا قىلىپ قويسۇن. يا، ئۇخلىمىغانلىرىمۇ باركەن، مانا، ما ياتاقلىرىدا ئولتۇرۇپ تۇرۇۋاتقانلار باركەن. مەخپىي تىڭشاۋاتقانلار باركەن-دە. ھە، بىزنىڭ ما گەپنى ئاڭلاپ كېتىپتۇ ما بىر قېرىندىشىمىز. ھە، كۆرۈۋاتقانلار بار. دەپ دېدى، ھەدىدىن كەتتى. ئاللا رازى بولسۇن. خوش. ئۇنداقتا بۇ ناھايىتى ياخشى بىر چاقىرىق قىللا، پۈتۈن دۇنيادىكى ھەتتا ياۋروپادىن، ئامېرىكىدىن كېلىپ قېتىلىدىغانلار بولسا مەرزامان قارشى ئالىدىكەنسىلەر. قاتتىق خۇرسەن بولىمىز، يامان قاتتىق خۇرسەن بولىمىز. ئاشۇ ئاش تاماق، ئاشۇ كۈندىلىك خىزمىتىنى مەن قىلىمەن. ئاللا رازى بولسۇن. ئەسلى كېلىپ سىلىنىڭ خىزمەتلىرىنى بىز قىلىشىمىز كېرەك. يوق، يوق. ئەگەر قوشۇلىدىغانلار بولسا، ئاشۇ تۇرغان دۆلىتىدە چىقىدىغانلار بولسا، ئاشۇ مېنىڭ قولۇم، خۇسۇسەن مىيەدە بولاپ قالسا، مىشە كەلسە، خىزمىتىنى مەن قىلىمەن. ئاياق پايپىقىنى مەن يۇيىمەن. ۋاللاھى لازىم شۇنداق قىلىمەن. ئاللا رازى بولسۇن. نەدە بولسا، قاچان بولمىسۇن، ئاشۇ، مۇشۇ قېتىم بىر، مۇشۇ ئاۋازغا ئاۋاز قوشاپ، خەلقىمىزنىڭكى ئاشۇ دەردىگە بىر ئارمان، دەرمان بولۇش ئۈچۈن، كەڭ كۆلەملىك بىر قوزغىلاڭ ئوتتۇرىغا چىقىرىش، بىر ھەرىكەتنى ئوتتۇرىغا چىقىرىش، پۈتۈن دۆلەتنى نېمە ئىش بولۇۋاتىدۇ دەيدىغان يەرگە ئەكېلىپ، ھەممە دۆلەتنى بىر ھەرىكەتكە ئەكېلىشتىن ئىبارەت. بۇ ھەرىكەتنى قىلىشقا ھەسسە قوشسا قانداق بىر قېرىندىشىمىز، قانداق بىر دۆلەتتە، مەن ئۇنىڭ شەخسىي خىزمىتىنى قىلىشقا رازى. ئاللا رازى بولسۇن. يەنى بۈگۈنكى مۇشۇ سۆھبەتتىن، سۆھبىتىمىز تېخى يەنە بىر قانچە سوئالىم بار. سۆھبەتتىن ئىككى نەرسىنى ئويلىدىم. بۇنىڭكى ئىككىلىسىنى سىلىنىڭ ئاغزىلىرىدىن چاقىرىقلىرىنى ئاڭلاشنى خالايمەن. مەسىلەن، ھازىر گوللاندىيەنىڭ يېنىدا بېلجىكا بار. ھازىرقى بېلگىيە. بۇ يەردە ياۋروپا پارلامېنتى بار. ئەگەر گوللاندىيەدىن مېڭىپ بارساق، ياۋروپا پارلامېنتىغا بارالايمىز. مەسىلەن، 28 دۆلەتنىڭ مەركىزىي نېمىسى شۇ يەردە. ئىككىنچىسى، گېرمانىيەدىنمۇ بېلگىيەگە كەلگىلى بولىدۇ، فرانسىيەدىنمۇ بېلگىيەگە كەلگىلى بولىدۇ، گوللاندىيەدىنمۇ كەلگىلى بولىدۇ. مۇشۇ ياۋروپادىكى قېرىنداشلارغىمۇ بىر چاقىرىق قىلاملا؟ يەنى مۇشۇ ياۋروپانىڭ مەركىزىگە مېڭىپ نېمە قىلىش؟ ئەلۋەتتە. ئېباي دېگىنىم مانا شۇ. خوش. ھەر دۆلەت مەيەرگە كېلەلەيدىغانلار كېلەلىسە ئاجايىپ ياخشى. ھەم بۇنىڭ ئۈچۈن باشقا دۆلەتتىكىلەرنى بۇ يەرگە كېلىشكە چاقىرساق، ئۇلارغا نىسبەتەن بىر تەسلىك تۇغدۇرۇپ قويىمىز. خوش. ما بىزنىڭ بۇ يۈرۈشىمىزگە مۇشۇ تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنى چاقىرىمەن. خوش. باشقا دۆلەتتىكىلەرنى ئاشۇ دۆلەتتە، ئۆزىنىڭ دۆلىتىدە تۇرۇۋاتقان شەھىرىدىن يەنە بىر شەھەرگە، باشقا شەھەردە بولۇپ قالسا، شۇ دۆلەتنىڭ پايتەختىنى مەركەز قىلغان ئاساستا، خالىغان بىر يەردىن خالىغان بىر يەرگە يۈرۈش. مانا، يۈرۈش بىلەن نامايىشنىڭ بىراز پەرقى بولىدۇ. خوش. نامايىش دېسە، بۇنىڭكى شەرتلىرى، بۇنىڭ بىر ئىشلىرى جىقراق چىقىدىكەن. ئەمما يۈرۈش بولسا، بۇ يۈرۈش، بۇنىڭ تەسىرى چوڭ بولۇشقا قارىماي، بۇنىڭ شەرتى، بۇنىڭ خاپىلىقى ئازراق بولىدۇ، ھېلىقى پەسلىق، پەسلىق دېگەندەك گەپلەردە، مېنىڭچە. شۇڭا ياۋروپادىكى قېرىنداشلىرىمىز بولسا، ئاشۇ ھەممىسى تۇرۇۋاتقان يەردىن، ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتتىن سىلىساي دېگەن، ئاشۇ بىر نەچچە دۆلەتنىڭ مەركىزى بولغان شۇ يەرنى نىشان قىلىپ تۇرۇپ، ھەممىسى ھېلىقى ئېچىغلىدەك ئېرىق، كىچىك ئېرىقلىققا ئوخشاش. ياۋروپا پارلامېنتى بار ئەمدى يېنىمىزدىكى دۆلەت. تامام. ئاشۇ يەرنى مەركەز قىلىپ تۇرۇپ، بىر ئېقىن بولاپ ئاشۇ يەرگە كەلسە، ئاجايىپ ئوخشاش بولىدۇ. ئاللا رازى بولسۇن. بۈگۈن پۈتۈن ۋۇجۇدۇم بىلەن تەلەپ قىلىمەن ۋە شۇنىڭغا چاقىرىق قىلىمەن شۇ قېرىنداشلىرىمىزنى. مۇشۇنداق بىر قىلساق، باي مەن نەچچە قېتىم تەكرار دېگەن بولسام كېرەك، بىز چوقۇم نەتىجە ئالىمىز. ئىنشائاللا. ئېباي دېگەندەك، بۇ 700-800 مىڭ دوللار، 700-800 مىليون دوللارغا چىقىشى مۇمكىن ئاز دېگەندە. يەنە ئادەملەر ئىش قىلالايدىكەن دېگەن يەرگە كېلىشى مۇمكىن، ھېچ بولمىغاندا. ئەلۋەتتە، دەسمىنى چوڭراق سالىدۇ، بىزگە تېخىمۇ ئىشىنىدۇ. ھازىر تىبەتلەرنى ئاجايىپ تەربىيەلەۋاتىدۇ بۇلارچۇ. 12 مىڭ دانە خىزمەتچى بار تىبەتنىڭكى ھازىر دۇنيا مىقياسىدا. ئەگەر تىبەت مۇستەقىل بولۇپ قالسا، دەرھال ئاپىرىپلا كىيدۈرىدۇ تىبەت خەلقىگە. بىر دۆلەت كېتىۋېرىدۇ. ئەمما بىزگە نەچچە قېتىملاپ دېدى، سىلەر تېخى ھازىر ئەمەس دەپ. يەنى بىز ھازىر ئەمەس. بىزدە نە ئەسكەر ھازىر ئەمەس. ئەنە شۇ ئازراق بولسىمۇ بىر مۇجاھىدلىرىمىز بار. ھەر ھالدا بىر پاگى بولىدۇ. بۇنى تەن ئېلىش كېرەك. ئەمما بىر دۆلەتتە بولۇشقا تېگىشلىك ھېچنېمە يوق. بىر دۆلەتنىڭكى، بىر دۆلەتنىڭ بىر زۇۋانى بولغان بىر مۇنداق ئېكران بار، تېلېۋىزىيەچىلىك بار، رادىيوچىلىق بار. بۇ، مۇشۇ داۋانى قىلىۋاتقان مۇشۇ خەلقىمىز، ئاشۇ رۇس كېلىشكەن خىرام توننى كىيگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. خوش. ئاشۇلىمۇ مانا ھازىرغا قەدەر مۇشۇ ئېكرانچىلىقتا، ھازىرقى دۇنيا ئۇچۇر دەۋرى، تېلېۋىزىيەچىلىك دەۋرى، ئېكرانچىلىق دەۋرى، بىز مۇشۇنىڭ بىلەن قىلىمىز دەۋاتىمىز يا ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن سەن شۇ ساھەدە بولسىمۇ ئادەم تەربىيەلىمەمسەن ئەمىسە؟ ئەسكەر تەربىيەلىمىسەڭ ماقۇل، ئىستىخباراتچى تەربىيەلىمە ماقۇل، مەسىلەن. ھەربىي تەربىيەلىمە، ساقچى تەربىيەلىمە، ئۇچقۇچى تەربىيەلىمە ماقۇل، ئۇنى چوڭ دە ياكى يىراق ئىشلىگىن ماقۇل. ئەمما ئۆزۈڭ دەۋاتقان، كۈندە جارىنى سېلىۋاتقان مۇشۇ ھېلىقى ئاخباراتچىلىققا بولسىمۇ دەسمىي سالمامسەن؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ ئەمدىلەتىن باشلاپ مېڭىۋاتىدۇ ئالدىغا. توغرا. ئاللا رازى بولسۇن. بىزگە ئاشۇنى بەرسەك نېمە مەسىلە؟ تېلېۋىزىيەچىلىكنى ماڭدۇرىدىغانغا بىر بەش تال ئادىمىمىز يوق. ھازىرقى چەت ئەلدىكىلەرنىڭ ھەممىسى بىرلىشىپ، بەش تال دىكتور رىياسەتنى تەربىيەلەپ چىقالماقلىق. شۇنداق. ھە، ھالىمىز بۇ. دېمەك، مۇشۇ بىر مېنىڭچە بۇ پۇرسەتنى بىلەك بىر ئىش قىلىپ بەرمەيدۇ. نۆۋىتى كەلسە، ۋاقتى كەلگەندە دەپ، ئاندا كىم قىلىپ بېرىدۇ؟ قاچان كېلىدۇ؟ قانداق بولۇپ كېلىدۇ ۋاقىت؟ شۇنداق. بىز چىقىرىمىز ئۇنى. توغرا. ھەر قانداق بىر يوغان ئىشنىڭكى بىر كىچىك ئاچقۇچى، بىر قەدىمى بولىدۇ. ئاددىي بىر سەۋەبى بولىدۇ. مانا بىز شۇنىڭكى بىرىنچى قەدىمىنى ئالغان بولساق، مۇشۇنى بىر سەۋەب دەپ تۇرۇپ، مۇشۇنى بىر باشلانغۇچ دەپ تۇرۇپ، مۇشۇنى بىر بانا قىلىپ تۇرۇپ، لېكىندە خەلقىمىز ھەممىسى ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتتە بىر قوزغىلىپ كېتەلىسەك، ئاللا گۇۋاھ بولسۇن، 100% پايدىسى بار. ئىنشائاللا. شۇنداق. مۇشۇ 30 يىلدا ئالالمىغان نەتىجىنى ئېلىشقا ئىشەنچىمىز بار. ئاللا رازى بولسۇن. پۈتۈن قېرىنداشلىرىمىزنى سەل قارىماي بولسا مۇشۇ بانادا بىر قوزغىلىپ كەتسە دېگەننى ئۈمىد قىلىمەن ۋە شۇنىڭغا چاقىرىق قىلىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. دادىمىز كىرگەن ئوخشايدۇ. يانلىرىغىلام ئالسىلا ئېكرانىمىزغا پاتىلا. ئەگەر يەنە بىر ئورۇندۇق ھازىر بولۇپ قالغان بولسا. بىر چىرايىنى بىزنىڭ ئېكراندىن بىر كۆرەيلى. نېمىشقا كەلدى، نېمە بولاپ كەلدى؟ قانداق ھېسسىيات كەلدى؟ ئاشۇ كۆڭۈللىرىدىكى دېگىلەر بار. ئاي، بىزگە قاراپ ئولتۇرۇپ بەرسىمۇ شۇ ھېساب، ئاشۇ ساقىلى بىلەن، ئاشۇ يېشى بىلەن مۇشۇ سەپكە قېتىلىپتۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ھاجىمكا. ۋەئەلەيكۇم ئەسسالام. سىلىنىڭ ئىسىملىرىدىن تونۇيلى، ئاۋۋال ئىسىملىرىدىن سورايلى. ئۆزلىرى. مېنىڭ ئىسمىم، خوش. ئىسمىم ھوشۇرمەت ئابدۇللا. ھازىر مېنىڭ تۇتۇۋاتقان ئىسمىم ئابدۇللا ھاجى. ئابدۇللا ھاجىم، ئاللا رازى بولسۇن سىلدىن. قانچە ياشقا كىردىلە؟ مەن 77 ياشقا كىردىم. ئاللا ئۆمۈرلىرىنى تېخىمۇ ئۇزۇن قىلسۇن، بەرىكەتلىك قىلىپ بەرسۇن. ئامىن. مەن بىراز ھاياجانلىنىۋاتىمەن، ئەمما ئۆزۈمنى چىڭ تۇتۇپ گەپ قىلىمەن، سوئال سورايمەن. خوش، سىلدەك بىر دادىمىزنىڭكى ئەمدى بۇ سەپكە قېتىلىشى بىزنى تەسىرلەندۈرۈشى كېرەك، بىز ياشلارنى تېخىمۇ تەسىرلەندۈرۈشى كېرەك. ئەمدى سىلىنىڭ ئاشۇ يەرگە قېتىلغانلىقلىرىنى كۆرۈپ، ئىستانبۇلدىكى ياشلارنىڭ ھەممىسى قوزغىلىپ كېتەمدىكى دېسەك، ھەر ھالدا مۇنداق ئەھۋالمۇ تەس ئوخشايدۇ. سىلىنى بۇ قاچان قېتىلدىلا، نېمە مەقسەت بىلەن بۇ يولغا چىقىلا، ئاشۇنى ئۆزىنىڭ قەلبىلىرىدىكىنى دەپ بەرسىلە. مەن بۇ سەپكە قاتنىشىشىمدىكى مەقسەت، خوش. بۇ ئېلېكتر ھاجىم بۇ سەپنى باشلاپ ماڭغاندىن كېيىن، مەن بۇنى ئاڭلاپ، كېچە ئۇيقۇم كەلمىدى. ئاللا رازى بولسۇن. زادى بىزنىڭ مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى كەلگەن ۋاقتىدا، بىزنىڭ ۋەتەندىكى قېرىنداشلىرىم، ھەتتا مېنىڭ ئائىلىدىكى نەۋرە چاقىلىرىم مۇشۇ زۇلۇمدا ياشاۋاتقاندىكىن، مېنىڭ نەۋرە ئۇرۇق تۇغقان، بولۇۋاتقان ئەمەس، شۇ ۋەتەندىكى 35 مىليون نوپۇسنىڭ قىيامەت قېيىم بولغاندەك كاپىرنىڭ زۇلۇم ئاستىدا ياشاۋاتقانلىقى ئۈچۈن، مەن شۇ ۋەتەنگە بېرىپ، شۇ ۋەتەننى شۇ ئۆز قولۇم بىلەن ئازاد قىلىمەن دېگەن نىيەت بولسىمۇ، شۇ ۋەتەنگە بارالمىغانلىق سەۋەبتىن، مۇشۇ سەۋەب، مۇشۇ ئېلى ئەكبەر ھاجىم باشلاپ ماڭغان يولغا مەن زادى قاتنىمىسام بولمايدىكەن. مەن نېمە ئۈچۈن ئۇخلاۋاتىمەن دېگەن سەۋەب بىلەن كېچە ئۇيقۇم كەلمەي، زادى ھەيدەك چىقىپ، يەكشەنبە كۈنىسى بۇ يەرگە سائەت 9 ئەتراپتا بۇ قېرىنداشلارنىڭ قېشىغا يېتىپ كەلدىم. ئاللا رازى بولسۇن. كېلىشىمدىكى سەۋەب مۇشۇ. بۇ بىزنىڭ ۋەتەن شۇ ئاندا چۈشۈۋاتسا، بىز بۇ تۈركىيەدە ئاچ قالمىدۇق، يا يالىڭاچ قالمىدۇق، ياكى بىر ھېچبىر قىيىنچىلىق تارتىپ كەتمىگەن بولساقمۇ، لېكىن ئاشۇ ۋەتەندىكى ئۇرۇق-تۇغقان، قولۇم-قوشنا، بۇرادەرنىڭ ئايدا ئازاب چېكىۋاتقانلىقىنى ھەر كۈنى ئاخشاملىقى مەن ئاشۇ تېلېۋىزىيەدە كۆرگەنلىكىم ئۈچۈن، مەن مۇشۇ ئىچىمنىڭ تۇتۇق بولاپ كېتىپ، زادى بۇ كاپىرلارنى چوقۇم گەپ يوقىتىش كېرەك. بۇنىڭغا زادى قاراپ تۇرساق، بۇنىڭغا سۈكۈت قىلساق بولمايدۇ. بىزنىڭ مۇشۇنداق مېڭىشىمىز ئارقىلىق مەيلى دۇنيادىكى ئۇيغۇرلار بولسۇن، مەيلى دۇنيادىكى ئىسلام دۆلەتلىرى بولسۇن، مەيلى قانداق ئىشلار بولسا، مۇشۇ بىر قوزغىلىپ، ھەممە دۇنيادىكى مىللەتلەر بىرگە كېلىپ، ئۇيغۇر مىللەتلەر، ئىسلام دۆلەتلەر بىرگە كېلىپ، مۇشۇ بىزنىڭ ۋەتەننى ئازاد قىلىشقا تىرىشىۋاتىدۇ دېگەن ئىدىيە كېلىپ، مەن مۇشۇ سەۋەبتىن كەلدىم. ئاللا رازى بولسۇن. مېنىڭ دەۋاتقان گەپلىرىمدە خاتا جايلىرى بولۇپ قالسا، ئۆزلىرىڭ تۈزىتىپ قويۇشنى ئۈمىد قىلىمەن. ياق، ئاللا رازى بولسۇن، شۇنداق ئېسىل گەپ قىلىپ بېرىۋاتىلا. سىلەر ۋەتەننىڭكى قايسى شەھەردىن؟ مەن ۋەتەننىڭ ئەسلى تۇغۇلغان جايىم خوتەن ۋىلايەتتىن. مېنىڭ ئۆزۈمنىڭ ھازىر مۇشۇ تۈركىيەگە كېلىشتىن بۇرۇن تۇرغان ئورنۇم ئۈرۈمچى. ئۈرۈمچىگە كەلگىلىمۇ ئىشقىلىپ 25-26 يىل بولدى. خوش. ئۈرۈمچىگە كېلىشتىكى سەۋەبمۇ شۇ ۋەتەندە مەن ئۇششاق بالىلىرىمنى شۇ قۇرئان ساۋاتلىق قىلىمەن دېگەن سەۋەب بىلەن ئولتۇرغاندا ئائىلىمگە باستۇرۇپ كىرىپ، مانا شۇ ئۆيلىرىمنى ئاختۇرۇپ، ئاشۇ يەرلىك ساقچىلار مۇشۇنداق قىلغانلىقى ئۈچۈن، زادى كۆچۈپ كەتمىسەك بولمايدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت قىلىڭلار دېگەن ھەدىسكە ئاساسەن، مەن ئۈرۈمچىگە چىقىپ كەتكەن. خوش. ئۈرۈمچىگە چىققىنىمنىڭ ھېچقانداق جىنايىتىم يوق. بۇ 1949-يىلنىڭ مابەينىدە مۇشۇ شىنجاڭنى مۇشۇ كوممۇنىستلار باسىۋالغاندىن تارتىپ، ئاشۇ 49-يىلى، 50-يىلى شۇ يەر ئىسلاھات، ئىجارە كېمىتىش، مۇشۇ سىياسەتنى ئۆز كۆزۈم بىلەن كۆرگەن. شۇ ۋاقتىدىمۇ 56-يىلدىن 58-يىلغىچە بىزنىڭ كاتتا ئالىملىرىمىزنى 15 يىللىق، 20 يىللىق تۈرمىگە ئالغان. مۇشۇلارنى كۆزۈم بىلەن كۆرۈپ، زادى بۇ يۇرتتىن كۆچۈپ كېتىلى دېگەن سەۋەب بىلەن مەن ئۈرۈمچىگە چىقىپ كەتكەن. ئۈرۈمچىگە چىقىش جەريانىدا مەن ھېچقانداق جىنايەت قىلمىدىم. ھېچقانداق بىر سەۋەب قىلمىغان. مەن مۇشۇ ئائىلەمدىن يەنە ئۆزۈم مۇشۇ ھەج قىلىمەن دېگەن سەۋەب بىلەن ئۆيدىن چىقىپ، ھەج قىلالماي، باشقا ئورۇنلارغا بېرىپ، تۈركىيەگە كېلىپ، 5 يىل بولدى تۈركىيەدە ئولتۇرۇۋاتقىلى. مۇشۇ سەۋەبتىن مۇشۇ ھەج قىلالىمۇ، قىلالمىلىمۇ؟ ھە؟ ھەج قىلىش ئىمكانىيەتلىرى بولدىمۇ، بولمىدىمۇ ھەج قىلىش؟ ھەج قىلدىم. ھەج قىلىپ، 2016-يىلى تۈركىيەگە كەلگەندىن كېيىن ھەجگە بېرىپ، ھەجدە بىر ئاي پائالىيەت قىلىپ قايتىپ كەلدىم. ھە، بۇ قاراجان. خوش. تېلېفوننىڭ توكى تۈگىۋالدى. ئاشۇنى چېتىپ قويسا. ھازىر ئېكراننى بىراز يۈرۈشتۈرسەم، ئايەرگە دەخلى يېتەمدۇ قانداق؟ ناسىمە، ئېكراننىڭكى يۈزىنى تاقاپ قويۇپ تۇرىمەن، ئۇنىڭدىن كېيىن ئوڭشىۋالسىلا بولىدۇ. مانا بىراز مېڭىغا يېقىن ئەكېلىپ، بىر توكقا چاتاي دەيمەن. بولىدۇ، بولىدۇ. بىراز قىسقارتايلى، بىزنىڭ يەنە بولىدۇ. بىر ھاجىم تاغىمىز بار. بولىدۇ، بولىدۇ. بولىدۇ، بولىدۇ. ئۇنداق بولسا مەن ئاخىرقى سوئالنى سوراي ھاجىمكامدىن، ئابدۇللا ھاجىمكامدىن ئاخىرقى سوئالنى. بۇ يولدا ھازىر مەن 40 ياشقا كىرەي دەپ قالدىم. بىرەر سائەت مېڭىپ بولغۇچە پۇتلىرىم ئاغرىپ، ھەممە يېرىم ئۇرۇپ چېقىۋەتكەندەك بولۇپ كېتىدۇ ھازىرقى مۇشۇ يېشىمدا-دە. سىلە 77 ياشقا كىرىپ قانداق مېڭىۋاتىلا ئۇ يولنى؟ قانداق ماڭالاتىلا؟ ئۇماق ئېيتتى. خوش. ئۇماق ئېيتتى. مۇشۇ غەمدە چىققان، ئۇماق ئېيتىپ كەتسە قايداق قىلارمەن دەپ چىققان بولساممۇ، بۇ سەپكە قوشۇلغاندىكىن بۇنىڭ ئاغرىقى يەتتى. خوش. غەيرىتىم يوقالغانلىقى ئۈچۈن مەن بۇ ئاغرىققا ياكى دېگەن ئاغرىققا كىرمىدىم. ئاللا رازى بولسۇن. ئۇنداق بىز سىلىگە دۇئا قىلىمىز، ئىنشائاللا. يوللىرى ئەمىن بولسۇن. تەنلىرى تېخىمۇ قۇۋۋەتلىك بولسۇن. يوللىرى ئوچۇق بولسۇن. ئۆزلىرىمۇ مۇشۇ نەق مەيداندا قېرىنداشلىرىمىزغا بىر ئۈچ كەلىمە دۇئا قىلىپ بېرەملا، سىلىنىڭ دۇئالىرىنى ئالايلى. ئاۋازىم ئاڭلىنىۋاتامدۇ؟ ئاڭلىنىۋاتىدۇ. سىلەر سەپەردىكى مۇساپىرنىڭ دۇئاسى ئىجابەت، سىلىنىڭ ئۈچ كەلىمە بىر دۇئا قىلىپ بەرسىلە پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارغا، مۇھاجىرلارغا. آمين. الحمد لله رب ئامىن. العالمين. والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله محمد وعلى أصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الله. ئامىن. ئاللا رازى بولسۇن. رەھمەت، ئىنشائاللا ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە بىر زىيارەت قىلساق دەپ ئۈمىد قىلىمەن. ھازىرلىقچە سىلىنى ئۇزىتىپ قويۇپ تۇرساق، يەنە بىر ھاجىم ئاكامنىڭ بىر جامالىنى كۆرەيلى. سىلەردەك پىداكارلارنى، چوڭ ياشتىكى ئاكىلىرىمىزنى كۆرسەك بەك ئۆزىمىز جاسارەتلىنىدىكەنمىز. شۇڭا يەنە بىر ھاجىم ئاكامنى ئېكرانغا ئەكەپ باقىلى ئەمسە بىر. ماقۇل ئەمىسە، مېنىڭ ئاخىرقى سۆزۈم. خوش. رەھمەت ھەرقايسىغا. بولدى، سىلىگىمۇ كۆپ رەھمەت. قىلىۋاتقان گەپلىرىمدە ئەگەر ئېگىز-پەس يا خاتالىقلار بولسا، تۈزىتىپ قويۇشنى ئۈمىد قىلىمەن. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. خوش. ئەسسالامۇئەلەيكۇم، ھاجىم ئاكا. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. ۋە بەرىكاتۇھۇ. قانداق ئەھۋاللىرى، سالامەت تۇردىمۇ؟ ئەلھەمدۇلىللا، ئۆزلىرىنىڭ ئەھۋالىنى سورايلى. بىز ئىسسىق ئۆيدە يوتقاندىن ئايرىلماي، ئىشقاللاردا ئولتۇرۇۋاتىمىز. ھەرقايسىڭلار سىرتتا جاپا چېكىپ، ئۇزۇن يولنى بېسىپ، تەرلەپ، جاپا چېكىپ مېڭىۋاتىسىلەر. ئاللا سىلەردىن رازى بولسۇن. مۇشۇنچىلىك دېيەلەيمىز. ئەلھەمدۇلىللا، بىزمۇ سالامەتچىلىك. ئامىن. دۇئالىرى ھەممىمىزگە تەڭ ئىجابەت بولسۇن. خوش. بىزمۇ سالامەت كۈندىن كېتىۋاتىمىز. ئاللانىڭ رەھمىتىدە تەۋەككۈل قىلىپ، ئاللاھقا تەۋەككۈل دەپ چىقىۋىدۇق. ھەممە تەرەپتىن ئاللانىڭ رەھمىتى يېغىۋاتىدۇ. خوش. ئاللا كۈچ-قۇۋۋەت بېرىۋاتىدۇ. ئاللانىڭ رەھمىتى چەكسىزكەن. شۇنداق، ئاللا رازى بولسۇن. سىلەر قايسى يۇرتتىن ئۆزلىرى؟ مەن ئۆزۈم تۇرپاندىن، تۇرپاننىڭ لۈكچۈن دەيدىغان بىر يېزىسى بار. خوش. شۇ لۈكچۈندىن. ئىسمىم ئابلىكىم. ئابلىكىم ئابلىز دەيدۇ. ئاتامنىڭ ئىسمى ئابلىز. مىيە كەلگەندىن ياقى ئالمىشىپ كېتىپ، ئابلىز ئابلىكىم بولۇپ قالدىم. ئەمما ئىسىم، ئەسلى ئىسمى ئابلىكىم ئابلىز. ئاللا رازى بولسۇن، ئابدۇلھەكىم ھاجىم ئاكا. سىلەر قانچە ياشقا كىردىلا ھازىر؟ مەن بۇ يىل ھازىر 59 ياش بولدۇم. ئاللا تېخىمۇ ئۆمۈرلىرىنى بەرىكەتلىك قىلىپ بەرسۇن. خوش. ئامىن. ئامىن. سىلەر تۈركىيەدە ئائىلە بىلەنمۇ ياكى؟ ھە، تۈركىيەدە ئائىلە بىلەن. ئاللانىڭ رەھمىتىدە ئائىلە بىلەن شۇ 2013-يىلى چىقىشقا ئاللا نېسىپ قىپتىكەن. خوش. ھەم شۇ 2013تىن چىقىپ، مەككىدە بىر مەزگىل تۇردۇق. ئۇنىڭدىن كېيىن ھازىر مۇشۇ يەردە 2016دىن باشلاپ، 2017دىن باشلاپ بىز مۇشۇ يەردە مۇقىم تۇرۇۋاتىمىز. 2017 يىل، مانا يىل بولۇپ قالدى. ھازىر مانا نۇرغۇن قېرىنداشلىرىمىز نەق مەيداندىن سىلەرنى كۆرۈۋاتىدۇ، ئاۋازلىرىنى ئاڭلاۋاتىدۇ نەق مەيداننىڭ ئۆزىدە. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن قېرىندىشىمىز بۇنى ھەمبەھىرلەپ، دۇنياغا تارقىتىپ، سىلەرنىڭكى سۆزۈڭلارنى دۇنياغا تارقىتىمىز، دۇئايىڭلارنى ئالىمىز. سىلەر بىر خەلقىمىزگە، قېرىنداشلىرىمىزغا قەلب سۆزلىرىنى دەپ بەرسىلە، سىلەرنىڭ قەلبلىرىدىكىنى بىر ئاڭلايلى بىر قانچە مىنۇت. ئاللا رەھمەت قىلسۇن. ئەمدى بىز، مەن بۇ يەرگە چىقىشتىن بۇرۇن 2009دا خىتاينىڭ زۇلۇمىنى بىر مەزگىل كۆرگەن تۈرمىدە، خىتاي تۈرمىسىدە. خوش. ئاللا شۇ تۈرمىدىن چىققاندىن ياقىمۇ ئاللا بىزنى يەنە شۇ قۇتقۇزۇپ، كاپىرنىڭ زۇلۇمىدىن قۇتقۇزۇپ، مۇشۇ يەرگە چىقىشقا ئاللا بىر نېسىپ قىپتۇ. بۇنىڭ شۈكرانىسىغا بىز ئاللاھقا بىر لايىقىدا ئىبادەتمۇ قىلىپ بولالمايۋاتىمىز. ئاللانىڭ قوبۇل قىلسا قىلىۋاتىمىز ئانچە-مۇنچە، ئەمما تولۇق بىر ئىبادەت قىلدۇق دېيەلمەيمىز ئەمدى. ئاللا قوبۇل قىلسۇن. ئامىن يا رەببى. شۇ قېرىنداشلىرىمىزنىڭ تېخىمۇ بىر غەيرەت قىلىشىنى مەن قېرىنداشلىرىمىزغا تەۋسىيە قىلىمەن. چۈنكى مەن 2009دا بىر مەزگىل خىتاينىڭ تۈرمىسىدە قېلىپ قالدىم دەپ بەردىم. خوش. شۇ مەزگىلدىكى، ھازىر مانا خىتاي يىلدىن يىلغا، كۈندىن كۈنگە بۇ زۇلۇمنى ئاشۇرۇۋاتقان بىر مەزگىل. 2009دىن 2018گە ھازىر 9 يىل بولدى دېگەن گەپ. 9 يىل بۇرۇنقى تۈرمىدە مەن كۆرگەنلىرىمنى بىر ئەسلىسەم، مەن كېچە-كېچىلەپ ئۇيقۇم، زادى ئۇيقۇم قاچىدۇ. چۈنكى مىليونلىغان قېرىنداشلىرىمىز ھەممىسى شۇ خىتاينىڭ شۇ زۇلۇمىدا ئىڭراۋاتىدۇ. بىر ئەركىن نەپەس ئېلىش بىر پۇرسىتى بولمايۋاتىدۇ قېرىنداشلىرىمىزغا. بىز بۇ يەردە بىر پۇتىمىزنى ئۇزۇن سۇنۇپ بىر ئۇخلاشقا ھېچبىر ئىمكانىمىز، بىز ئىمكانىمىز بولسىمۇ، قەلبىمىز بۇنىڭغا قەتئىي راھەت بولمايۋاتىدۇ. چۈنكى قېرىنداشلىرىمىز ئۇ ھالدا تۇرسا، بىز بۇ يەردە ئۇخلاشقا ھېلىقى قەلبىمىز راھەتسىز. شۇنداق. ئەمدى ھازىر سىلەر مۇشۇنىڭغا قانداق بىر نېمە قىلالاتىلەر ئەمدى مۇشۇنىڭغا چىداپ، يولدا شۇ جاپالىق بىر يولنى باشتىن كەچۈرۈۋاتىسىلەر. جاپالىق بىر يولنى باشتىن كەچۈرۈۋاتىسىلەر. مۇشۇنىڭغا سىلەر بەرداشلىق بېرەلەيلا مۇشۇ ياشلىرى بىلەن كېتىۋاتىلا؟ 60قا كىرىپ قاپلا. رەسمىي ماڭىۋاتىدۇ. بىردەم يېرىمدىن بىر خېلىمىزدا ماڭغان ساقچىلارنىڭكى ئۇ چىقىۋالغىن، ئولتۇرۇۋالغىن دەيدۇ ئۇلار. بىردەم ئولتۇرۇۋالسىلا دېسەم ئۇنىماي ماڭىۋاتىدۇ. ئاللا كۈچ قۇۋۋەت بەرسۇن. ئاللا رازى. ماڭىۋالساق، رەسمىي ئەسلىمگە كېلىپ تېخىمۇ ماڭىمەن دەپ. ئەمەلىيەتتە ئۇنداق بولىدىكەن. خوش. 3-4 كۈندىن ماڭىۋالساق تېخىمۇ ياخشىلىنىدىكەن. خوش. ناھايىتى ياخشى ئىپادىسى بەك ياخشى بولۇۋاتىدۇ بۇ ئاتىلىرىمىزنىڭ، تاغىلىرىمىزنىڭ. ئاللاغا ئاللا رازى بولسۇن. ئەپسۇس، قىز ئاياللا مېڭىۋاتىدۇ. ئەمما مانا ئىستانبۇلنىڭ ئۆزىدە، ساپاكۆي، زەيتۇنبۇرنۇنىڭ ئۆزىدە نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز بار. ئۇلارغا تەسىر قىلمايۋاتىدۇ، ئەپسۇسلىنارلىق يېرى. مەن مۇشۇ يەردە بىر گەپنى دەيمەن، مۇشۇ ھەبىبە دەپ بىر سىڭلىمىز شۇ ۋاقىتتا يولغا چىققان ۋاقتىدا، ئاشۇ تەرەپ-تەرەپتىن تېلېفون كەلدى ماڭا. مەن نەق مەيداندىن داۋاملىق زىيارەت قىلىپ تۇردۇم. يولدا نەدە تۇرغان، نەدە ماڭغان، ھەممىنى تەقىب قىلىپ تۇردۇق. بىر ئەڭ ئازدا ماڭا 70-80 ئادەم تېلېفون قىلىپ، ئاشۇ يېتىشىۋالساق، بىللە ماڭساق دەپ ئاشۇنداق قىلىپ كەتكەنتى. ئۇ ۋاقتىدا نېمىشقا بۇنداق جىق ئادەم چىقتى؟ ئەمدى ھازىر نېمە ئۈچۈن بۇ شەكىلدە بولدى، ئۇنى بىلمەيمەن. بەلكىم بۇ سۆھبەتتىن كېيىنلەردە تېخىمۇ جىق قېرىنداشلار قېتىلىپ قالار. يەنى زاتەن بىزمۇ بىراز گەپ قىلدۇق، ئەتە يەنە گەپ قىلىمىز قېرىنداشلىرىمىزنى. كۈنىگە چاقىرىمىز، ئاللا خالىسا. قايسى كۈنى كەلسە كەلسۇن، بىز باشتا كەلمىدى دەپ خاپىلاپ قالمايمىز. ئەتە كەلسۇن مەيلى، ئۆگۈن كەلسۇن مەيلى، قاچان كەلسە كەلسۇن، ئەمما قوشۇلسۇن تەلىپىمىز. چاقىرىق. ئاللا رازى بولسۇن. ھاجىمكامنىڭكى ئاخىر، ئابدۇلھەكىم ھاجىمكامنىڭ ئاخىرقى سۆزلىرىنى، قەلبىدىكى سۆزىدىن بىر قانچە ئېغىز ئاڭلايلى، ئۇندىن كېيىن ۋاقتىمىزمۇ بىر يەرگە بېرىۋاتىدۇ. سىلەرنى ئارامسىز قىلمايلى يەنە. مەن قېرىنداشلىرىمغا دەيمەنكى، قېرىنداشلىرىمىز دەرھال بىر ئۇيقۇسىنى ئېچىپ، ھەممىمىز تەڭمۇتەڭ بىر تەڭ نەپەستە، تەڭ مۈرىنى مۈرىگە تىرەپ، مۇشۇ داۋا سېپىگە قوشۇلۇپ، داۋا سېپىدە قايسى ئىش ئۈنۈملۈك بولىدىغانلىقىنى بىزنىڭ مۇشۇ ئۆلىمالىرىمىز، يول باشلامچىلىرىمىز باشلاپ بېرىۋاتىدۇ. مۇشۇلارنى، مۇشۇ يول باشلامچىلىرىمىزنىڭ ئارقىدىن، ئۆلىمالىرىمىزنىڭ ئارقىدىن مۈرىنى مۈرىگە تىرەپ، مۇشۇ سەپتە بىر مېڭىشىنى ھەممىسىدىن ئۈمىد قىلىمەن، ھەممىسىگە شۇنى تەۋسىيە قىلغۇم كېلىدۇ. چۈنكى بىزنىڭ قېرىنداشلىرىمىز ئەركىن نەپەس ئېلىش پۇرسىتىگە ئىگە ئەمەس. خوش. بىز ھازىر مېڭىۋاتىمىز، بۇ ماڭساق، ئەتراپىمىزدىكى مۇھىتنىڭ، ھاۋانىڭ ساپلىقىدا بىز ھەر ھالدا ئاللاھقا بىر شۈكۈر قىلىپ كېتىۋاتىمىز، ھۇزۇرلۇق كېتىۋاتىمىز. ئەمما قېرىنداشلىرىمىز شۇ ھاۋانى مۇنداق بىر قاراپ، مۇنداق بىر پۇراپ ئەمەس، بىر تىنىپ ئەمەس، بىر قارىۋېلىش پۇرسىتى يوق قېرىنداشلىرىمىزغا. بۇنداق بىر شارائىت بولۇۋاتقان مەزگىلدە بىز ئورنىمىزدا ئۇخلاش دېگەن، مەن ئەسلادا ئۆزۈمگە ھېچ ھالال سانالمىدىم مەن ئۇخلاشنى. شۇنداق. شۇنىڭ بىلەن بىز بۇ ئابدۇللا ھاجىم بىلەن بۇنىڭدىن بىر 10-20 كۈن بۇرۇن، مەن چۈنكى ئابدۇللا ھاجىملا، ھاجىمكاملار ئاچقان بىر كۇرسىدا تىل ئۆگىنىۋاتقان 2-3 ئاي بولۇپ قالغان. بۇ يەردە، چۈنكى تۈركىيەدە ياشىغانكىن بىر تىل ئۆگىنىۋالمىساق بولمايدىكەن دەپ، شۇ ھەر كۈنى شۇ كۇرسىغا بېرىۋاتقان ئەتىگەندە. بۇنى ئالدىراق بىر ھاجىم بىلەن دېيىشكەن، ئىككىمىز بىر مېڭىپ باقايلىمۇ بىر يەرگە. ئەۋۋەل بىر 50-60 كىلومېتىرلىق يەرگە بىر كۈن مېڭىپ بىر ئۆزىمىزنى سىناپ باقايلى. ئانىڭدىن كېيىن ئۇزۇن سەپەرگە بىر ماڭايلى دېدىم. ھاجىمكەم، ۋاي، بولدى، شۇنداق قىل دېيىشىپ تۇرساق، بۇ داموللام بۇ سەپەرنى باشلاپ قالدى دېگەن گەپنى، باشلايدىغانكەن دېگەن گەپ خەۋەرنى ئاڭلىدۇق. قاچان باشلايدىغاننى دەپ تۇرغۇچىلىك، مەن ئۇ كۇرسىغا بارسام، ئۇ تۈنۈگۈن مېڭىپ كېتىپتۇ. ھاجىم مېڭىپ كېتىپتۇ دېگەن خەۋەر بولدى. شۇنىڭ بىلەن كېيىن بۇ ھاجىمكەم بىلەن بىر خەۋەرلىشەي دەپ تۇرسام، ھاجىمكەم مېڭىپ كەتتى دېگەن خەۋەرنى ماڭا ئاڭلىغاندىكىن مەن ئۇ كۈنى پەقەت تۇرالمىدىم-دە. سىلىنى تاشلاپلا قېچىپتۇ. ھە، ئۇ شۇنىڭ ھاجىمكەم بىلەن ئالاقىلىشىپ، سىلى قانداق قىلغانلىرى مېنى ئالماي قېچىپ كېتىپتىغۇ دېدى بۇ ئادەم. ھە، بۇنى قوشلاپلا بېرىش دېگەن گېپى ماڭا دېگىنى مۇشۇ بولدى. بىر ئېغىز دەپ قالمايلا قېچىپلا مېنى تاشلاپ قالدى. ھە. يەنە ئاللا يېتىشتۈرۈپتۇ. ئاللا يېتىشتۈرۈپتۇ. شۇ ئابدۇللا ھاجىمكامغا، ھاجىمكامنى مېڭىپ كېتىپتۇ دېگەن گەپنى ئاڭلاپ، مەن ئۆيدە تۇرالمايلا شۇ كۈنىلا ماڭدىم. شۇنىڭ بىلەن ھاجىمنى تېلېفون ئۇرۇپ، ئەلى ئەكبەر داموللامغا تېلېفون ئۇرسام، بۇ ئادەم تېلېفون ئالالمىدى ئۇ كۈنىسى. ئالالمىغاندىن كېيىن، ۋاتساپتىن ئۇچۇر قويۇپلا تەييارلىقىمنى قىلدىم. ئاڭغىچە ۋاتساپنى قايتۇرۇپتۇ. ھازىر نەگىلا بىز ھازىر مېڭىۋاتىمىز، مانا ئاز قالدى، كېلىۋاتىمىز. كەينىمىزدىن كەلسىلە بىزنى سىلىنى قارشى ئالىمىز دېدى. مەن بەك خوش بولدۇم. دەرھاللا شەگە قېرىنداشلىرىمىزنىڭ ئارقىدىن ھال سوراپ ماڭىدىغان ماشىنىلار بارلىقىنى ئۇقتۇم. دەرھال ئۇ ماشىنىلارغا ئۈلگۈرۈپ باردىم. بەرداشلىق بېرەلەرلىمۇ ئۇ بىر ئايلىق مېڭىپ يوللاردا؟ ئاللا كۈچ-قۇۋۋەت بەرسۇن دەيلى. ئامىن يا رەببىم. بۇ ھازىر ئەلى ئەكبەر داموللام بىلەن ماڭدۇق. مانا مىيە كەلگەندىن ياقىمۇ، ئىككى كۈندىن ياقى بۇ يەردىكى بىر ھاياجاندا مەن ئويلاپ تۇرۇۋاتىمەنكى، بۇ تۈركىيەنىڭكى بۇ ئەنقەرەلا ئەمەس، تۈركىيەنىڭ باشقا شەھەرلىرىگىمۇ ھەممىسىگە بىرەر قۇر مۇشۇ بىر چىقىشىمىزدا بىرەر ئىككى ئاي كەتسە مەيلىتى، مۇشۇنى بىر ئايلىنىۋالساق دەيدىغان ئۈمىد ئىچىمدە، بۇ يېنىپ تۇرىدۇ ھازىر. ئاللا يەتكۈزسۇن. تېخىمۇ جىق ياخشىلىقلار كۈتۈپ تۇرىدۇ ئىنشائاللا سىلەرنى. ھەممەيلەننى ئىنشائاللا. بولدى، سىلىنىڭ بىر ئۈچ كەلىمە بىر دۇئالىرىنى ئېلىۋالايلى. سىلى بىر ئاشۇ سەپەردىكى كىشى سىلىمۇ، سىلىنىڭ دۇئالىرى ئىجابەت. مۇشۇ شەرقىي تۈركىستان خەلقىگە، شەرقىي تۈركىستان مۇھاجىرلىرىغا، كېيىن چوڭ دۇئانى ئەلى ئەكبەر ھاجىمكام قىلىپ بەرسۇن ئايىغىدا، سۆھبەتنىڭ ئايىغىدا. سىلدىن بىر ئۈچ كەلىمە بىر دۇئا قىلىپ بەرسىلە، سىلىنىڭ بىر دۇئالىرىنى ئېلىۋالايلى مۇشۇ ئېكران ئالدىدىكىلەر. آمين، لا آمين. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ئامىن. يا الله، يا الله، بىزنىڭ مۇشۇ سەپەرلىرىمىز، مۇشۇ قېرىنداشلىرىمىزنى، مىليونلاپ تۈرمىلەردە يېتىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ئازاد بولۇشىغا بىر ۋەسىلە بولۇپ قېلىشىنى ئاللاھتىن تىلەيمەن، يا ئاللا. ئامىن. قېرىنداشلىرىمىزنىڭ مۇشۇ دۇئالىرىمىزغا ئامىن دەپ، ھەممىمىزنىڭ دۇئالىرى ئىجابەت بولۇپ، قېرىنداشلىرىمىزنىڭ بىر كۈن بولسىمۇ، بىر سائەت بولسىمۇ، بىر مىنۇت بولسىمۇ بالدۇر شۇ تۈرمىلەردىن قۇتۇلۇپ چىقىشىنى ئاللاھتىن تىلەيمەن، يا ئاللا. ئامىن. ھەممىمىز مۇرۇن مىرىگە تىرەپ، ئىنشائاللا، بۇ سەپەرگە ئاتلىنىپ، مۇشۇ داۋا سەپىرىدە مەھكەم بولساق، ئىنشائاللا، ئاللا بىزنىڭ مۇشۇ ئەمىلىمىزنىڭ خالىسلىقىنى، خالىسلا بولسا، نىيىتىمىزلا خالىس بولسا، ئىنشائاللا، ئاللا بىزنى ئازاد قىلىپ، بىر كۈنى بىزنى ئازادلىققا چىقىرىپ، ئىنشائاللا، بىر خوش قىلىشنى، خوش بولىدىغانلىقىغا، ھەممىمىزنىڭ خوش بولىدىغانلىقىغا ئىشىنىمەن، يا ئاللا. ئامىن. بىزنى شۇنداق بىر خوش قىلسىلا، يا ئاللا. ئامىن، ئامىن. قېرىنداشلىرىمىزنى ھەممىسىنى، قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىنى، دۇئالىرىمىزغا ئامىن دېگەن قېرىنداشلىرىمىزنى، گېپىمنى تاپالمايتتىم. ئامىن. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على محمد. ئاللا رازى بولسۇن، رەھمەت سىلدىن. ئاللا تېخىمۇ كۈچ-قۇۋۋەت بەرسۇن، ئىنشائاللا. رەھمەت، رەھمەت. ئاللا رازى بولسۇن. سىلىگىمۇ رەھمەت، ۋاقىتلىرىنى ئەپ قويدۇم. ياق، ھېچقىسى يوق. ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. يەنە بىر تاغىمىز بار. خوش، خوش. قېرىنداشلىرىمىز، ئېكراندىكى قېرىنداشلىرىمىز بۇ تاغىمىز بىلەن بىر يۈز كۆرۈشسۇن. بولىدۇ، بولىدۇ. بىر سالاملاشسىلا. بولىدۇ، بولىدۇ. ئاللاغا ئامانەت دەي. ئاللاغا ئامانەت. ئىنشائاللا يەنە تەكرار ئاللا كۆرۈشتۈرۈشكە نېسىپ قىلسۇن ئىنشائاللا بىزلەرنى. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ئەسسالام. كەلسىلە، سىلىنى ئېكراندا يېقىندىن بىر كۆرۈۋالايلى. ئۆزلىرىنى نەدىن سورايمىز، ئىسىملىرىنى؟ مېنىڭ ئىسمىم تۇرسۇن ئاتۇش. تۇرسۇن ئاتۇش، ئاتۇشتىن. ھە، ئاتۇشتىن. تۈركچە ئىسمىم ئوسمان ئۆزتۈرك. ئىككى ئىسىملىرى بار، ئاللا رازى بولسۇن. 20 نەچچە يىل بولدى تۈركىيەدە، ئىستانبۇلدا ياشاۋاتىمەن. بۇ سىلىنىڭ بۇ تۇماقلىرى شۇنداق يارىشىپتۇ. ھادىق بولسۇن ئۈچۈن مەن بىر سۆز قىلاي. بۇ ئاتۇشنىڭ ئەمەسقۇ بۇ تۇماق. ئاتۇشنىڭ ئەمەس، قەشقەردە بولىدۇ تۇماقچىلىق. تۇماقچىلىق قەشقەردىن چىقىدۇ، ئاتۇشتىن قەشقەردىن چىقىدۇ. تۈركىستاننىڭ تۇمىقى. ھە، تۈركىستاننىڭ، شەرقىي تۈركىستاننىڭ تۇمىقى. ئاتىمىزدىن تارتىپ كەلگەن. سېنى دىلدىكىنى لاپ ئېتىۋاتاملا يا شۇلار. مەنمۇ قەشقەردىن، مەن مانداق بىراز ھادىقىڭلار چىقسۇن دەپ چاقچاق قىلىپ قويۇۋاتىمەن. قەشقەر بىلەن ئاتۇش بىر. ئاللا رازى بولسۇن. خوش، سىلى قاچان قېتىللا؟ قانداق تەسىراتتا بولاتىلا؟ مەن بۇنى ماڭغان كۈنىلا بىزنىڭ يۇتۇبقا كەپتىكەن خەۋەر. خوش. بىزنىڭكى ئەكبەر دېگەندىن. خوش. ئەكبەر، شۇڭا ئەكبەر تېلېفون قىلىپ دېسەم، بىز مۇنداق ماڭدۇق دېگەن دېدى. دېگەندىن كېيىن ئاندىن ئۇ يەردىن مەن قارىسام، بۇ يەردە يېنىمدىكى بالىلار، بۇنداق ماڭمىساڭ بولمايدۇ، بۇنداق ماڭمىساڭ، ئايىغى ئالمىساڭ بولمايدۇ، چاپان ئالمىساڭ بولمايدۇ دەپ، بېشىغا بېشىنى تېلېفون قىلدى، ئاندىن ئەڭ قىشلىق يېگە بېشى كۆيۈپ كەتتى، ئەتىسى ئاندىن ئەكبەر كېلىۋەر، ھەممە نېمە بار بۇ يەردە. قارىسام ھەممە نەرسە باركەن، ئاياغلارمۇ باركەن، ھەممە نەرسە باركەن. شۇنىڭ ئەتىگەندە ئاخشاملىق ماڭاي دەپ تۇرسام، ئەتىگەندە ئەكبەرنىڭ بالىسى بىلەن ھەبەيدۇللانىڭكى ئىنىسى ئۆمەرۇللا ئىككىسى كېپتۇ. شۇنىڭ بىلەن شۇ ئويۇنغا چىقىپ مېڭىپ كەتتۇق. ئىككىنچى كۈنى. ئىككىنچى كۈنى. ھە، ئىككىنچى كۈنىسى. ئۆزلىرى نەچچە ياشقا كىردىلە؟ ئۈچىنچى كۈنى. مەن 65 ياش ئىدىم. ھە، 65 ياشقا كىرىپ، مۇشۇ پىيادە يولغا چىقلا، ئاللا رازى بولسۇن سىلىدىنمۇ. 65 ياش ئىدىم، شۇنىڭ بىلەن كېلىپ، بۇلار يېتىشتۇق-دە، ئىزمىتكە يېتىشتۇق. خوش. ئىزمىتكە شۇنىڭ بىلەن ئاللاغا شۈكۈر كېتىپ بارىمىز. ئەمدى يول ماڭماق دېگەن ئاسان ئەمەس، بەك تەس نەرسە ئەمدى. شۇنداق. ئەمدى تەس دېگەندە بۇ يەردە يېتىۋالساق، ئىش ئاقمايدۇ. خوش. بۇنىڭ ئەمدى غەيرەت قىلمىساق بولمايدۇ، ئامال يوق. ئەمدى ئۇزاق كوپىراتسىيەنى كۆرگەن ئادەمدە بىز. خوش. ئۇلان بەرمەي قوغلاپ يۈرۈپ، ھەدىگەن چاغدا ماڭغان باكادىمىزغا 5 نومۇرغا. خوش. ئەمدى ئۆزىمىز چىقىپ ماڭمىساق، يەنە بىرسى ماڭمىسا، يەنە بىرسى ماڭمىسا، يەنە بىرسى ماڭمىسا، كىم ماڭىدۇ ئەمدى بۇنىڭغا؟ بىز ئەمدى ئاللادىن تىلەپ كېتىپ بارىمىز، ئەۋدە ئاللا. ئاياقلىرىمىزغا ئاللا بىر شۇنى كېتىمىز دەيدىغان ۋەدىمىز بار. خوش، ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا سىلىمۇ بىر ئىككى ئېغىز مۇشۇ خەلقىمىزگە نېمە چاقىرىقلىرى بار، قېرىنداشلىرىمىزغا نېمە دەيلا، شۇ سۆزلىرىنى ئاڭلاپ باقىلى. ئەمدى بولسا مەن بۇرۇنلا ئەردوغان خېتىدىمەن، ئەردوغاننىڭ بېرىمەن دېگەن بىر نىشانلىرىم بار ئىدى، ئۇنى ھېچ ئەمەلگە ئاشۇرالمىدۇق. خوش. ئەمدى بىزنىڭ ئۇيغۇر بىر مىللەت ئىكەنمىز، ئۆزىمىزنىڭ مىللىتىنى ئەيىبلىسەك توغرا بولمايدۇ. قاچان ئەيىبلىسەك شۇ بېرىمىز شۇ ئەمدى بۇنى. بۇ يەردە تېگىشىۋالغىلى بولمايدۇ، يا بۇ يەردە سېتىۋەتكىلى بولمايدۇ. ئەمدى قايدا بىزدىن باشقا مىللەت بولسا، بولۇۋاتقان ئىشقا باشقا مىللەت بولىدىغان بولسا، بېرىپ شۇ خىتاينىڭ كوڭرىسىنىڭ ئالدىدا ياتىدۇ، 40 يىلدا بىر 200-300 ئادەم. بىز نان قېتىغا قەققىنىمىز. بىرسى ئۇيغۇر دەۋاتقان، بىرسى خائىن دەۋاتقان، بىرسى قاراقچى دەۋاتقان، بىرسى جاسۇس دەۋاتقان، بىرسى مۇناپىق دەۋاتقان. شۇ گەپتىن باشقا گەپنى ئاڭلاپ ئاڭلىمايدىغان بولدۇق ئەمدى. يەنى شۇنىڭ بىلەن، سىلىنىڭ نان قېپى دېگەن گەپلىرىگە قېتىلىمەن مەن. نان قېپى قەققىنىمىز دېگەنلەر. ھەممە ئادەم بىر بارسا، بىر مېنى ھەممىمىز بېرىۋەرگەندىن كېيىن، يىغلاۋەرگەندىن كېيىن، بىر كىچىك بالا دېگەننىڭ بىر ئانىسى، كىچىك بالا يىغلىمىسا، ئانىسى ئەمچەك سالمايدۇ. خوش. ئۆيدە تۇرۇپ تۇرۇپ، ۋەتەن قاچان ئازاد بولىدۇ دېسە، قىيامەت قايىم بولۇپ كەتسە ئازاد بولمايدۇ ۋەتەن. مۇنداق ئاسان ئەمەس ئۇ. ئەرتۇرۇلنىڭ فىلمىنى كۆرۈۋاتىمىز. پايتەختىنى كۆرۈۋاتىمىز. ۋەتەن ئازاد، ۋەتەن باشقۇرماق، ۋەتەن ئازاد قىلماق دېگەن شۇنداق تەس ئىكەن كۆرۈۋاتىمىز. شۇنداق. ئۇ دا ئاسان ئەمەس. ئەمما شۇنىڭدىمۇ شۇ چىققىنىماي بىزنىڭ مىللەت. بارغىنىماي، بارغان ئادەمنى ئۇنداق ئىكەن، بۇنداق ئىكەن دەۋاتقان، بىز مۇشۇنداق دەۋاتقان، بىز مۇشۇنداق، مۇشۇنداق دەپ ئېلىشتۇرۇۋېتىپ بارىدۇ، ئەمدى ئېلىشتۇرۇۋەتسۇن، ئاللا بىر ئىسلاھ قىلسۇن. پايدا قىلىدىغان ئامال يوق ئەمدى. ئاللا رازى بولسۇن. كېلىڭ دەيمەن مەن ھەممە ئادەمگە. كېلىڭلار، بارمەن ئاشۇ يەرگە. پۈتۈن ئىستانبۇلنىڭ شەھەرلىرىنى كۆرگىلەينە، خەلققە ئاڭلىتىنە، مىللەتكە ئاڭلىتىنە. خوش. يالغۇز ھۆكۈمەتكە ئەمەس، مەن خەلقنى ئاڭلاپ، مانداق دۇنيادا مانداق ئىشلار باركەن دېسە، ئاندىن كېيىن بىر گەپ بولدى. ئۇنداق قىلماي، يوقالغان چىڭ يېتىپ، ۋەتەن قاچان ئازاد بولار دەپ خىتاينى تۇتۇپ قويۇپ، ئېنىڭدىكى يول كىچىككىنە ئېچىلىپ قالسا، خىتايدىن مالىكىنى كۆپ كۆپ سېتىپ، قىلساق، ئۇ بىز ئازاد بولمايدۇ. ئۆلگىنىمىز ئۆلگەن، ئېزىلگىنىمىز ئېزىلگەن. شۇنداق. ئاللا رازى بولسۇن. ئەمدى نېمە دەيمىز ئەمدى؟ رەھمەت، رەھمەت، سىلىنىڭ ناھايىتى ئادەمنى خوش قىلىدىغان گەپلەرنى قىلىپ بەردى. شۇنداق سەمىمىي. بىزدەك بىر سەمىمىي، شۇنداق بىر ئاق كۆڭۈل خەلقنىڭ سىماسىنى كۆرەتىمىسىلدە؟ بىزدەك بىر ئاق كۆڭۈل خەلقنى ما خىتاينىڭكى قىرىۋېتىپ بارغىنى قىزىقتە. بىزنىڭ دۇنياغا، خىتايغىمۇ يامانلىقىمىز، ھېچنېمە يامانلىقىمىز يوق بىر مىللەتتۇق. ما خىتاي بۇلار ئادەم ئەمەسكەن بۇلار. بۇلار ئادەم بولغان بولسا، بىزدەك ئاق كۆڭۈل مىللەتنى مۇنداق قىلمايتتى. رەھمەت. خىتايغا بىر ئادەم ئەمەس. بۇ خىتاي دېگەن ئادەم ئەمەس، شۇ ئادەم ئەمەسنى بىلىپ تۇرۇپ، خىتاينىڭ چانىقىدىن چىقالمايۋاتقان ئادەملەر جىق. ھازىرغىچە سىلىنىڭ ئاشۇ سىز ياشاۋاتقان يەردىن بار. خوش. بىز ياشاۋاتقان يەردىن بار. خىتايدىن بار، ھەممە يەردە بار. خوش. بۇ ئادەم ئەمەس دەيمىز، شۇ خىتاينىڭ چانىقىدىن چىقالمايۋاتقان نۇرغۇن ئىنسانلار بار. بىلىپ تۇرۇپ، بىزمۇ قىلىن دېسەك، قولىمىزدىن بىر ئىش كەلمەيۋاتقان، تۆتىمىز بىر يەرگە بىر بىرلىك كېلەلمەيۋاتقان، مۇشۇنداق بولۇۋاتقان گەپ. ئەمدى بۇنى ئاللا پېشانىمىزگە بىر يېزىپتۇ بۇنى. بۇ ئەمدى بۇ ئاينىڭ بۇ 15 قاراڭغۇ، 15 يورۇق. بىزگە ئاللا بىر 15ى بۇلاپ بىر بىزگە يورۇقچىلىق چىقار ئىنشائاللا. ئاللا. بىرى ئاللادىن تىلەيمىز، ئېنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭ كۈچىمىز يەتكەنچە قولىمىزدا قىلغىنى قولىمىزدا، ئاغزىمىزدا قىلغىنىمىز ئاغزىمىزدا، پۇتىمىزدا قىلغىنىمىز پۇتىمىزدا ھەرىكەت قىلساق، ئىنشائاللا بولىدۇ بۇ. ئىنشائاللا. بەزەن كۆرۈنىدۇ، خىتاي ئۇنداق كۈچلىنىپ كەتتى، بۇنداق كۈچلىنىپ كەتتى، كەتتى، كەتتى دەپ ئادەمنىڭ ئىچىنى چىشلىغان كۆزى بار. نەچچىسىنى تىللىدىم، نەچچىلەر قالدۇق. سېنى كۈچلىنىپ كەتكىنىنى بىلىمىز بىز، سەن دەپ بەرمىسەڭمۇ دېيىشتى. ئانداق دەپ ئەمدى خىتاي كۈچلىنىپ كەتتى، بىزنىڭ كۈچلىنىپ كېتىپ يېتىۋالساق بولمايدۇ، بولمايدۇ بۇ. بىزمۇ كۈچلەنمىسەك بولمايدۇ دېسىلە. كۈچلىنىپ كەتسە ئاللاغا ئاسان ئەمەسمۇ؟ ئاسان، ئاللا خىتايدىن كۈچلۈك ئاللا. ئاللا ھەممىدىن كۈچلۈك. مەينەتچىلىك ئېرىگەن كۈنى يېرىم سائەت قالماي بۇ ئىش پۈتتى بۇ ئاللا. بىز ئانچە ھەرىكەت قىلمىقىمىز لازىم. ئاللا بىز ئازاد قىلىپ بەرسە قىيامەت ئازاد بولمايدۇ. بۇنداق ئاسان ئەمەس ئۇ. شۇنداق. ئۇنداق ھەممە ئادەمگە قۇرۇق گەپنى قىلىپ پايدىسى يوق. بىز ھەرىكەت قىلىمىز، ئاللادىن تىلەيمىز، ئۇنىڭدىن كېيىن بولىدۇ. بولمىسا بولمايدۇ. بۇنداق ئاسان ئىش ئەمەس بۇ. بىزلەر كوپىراتسىيەنى كۆرگەن ئىدىم، 62 يىل ئاچارچىلىقنى كۆرگەن ئىدىم بىز. ھەم مەدەنىيەت ئىنقىلابى دېگەننى كۆرگەنمەن. شەجۇ دېگەننى كۆرگەن، دوپپۇكەي دېگەننى كۆرگەن، يەنە بىزنى كۆرگەن. تا ھەر دولقۇن دولقۇننى كۆرۈپ كەلگەن ئىدىم. ھەممىنى كۆردۇق، ئۆزىمىزنى ئۆزىمىز مۇشۇنداق سېلىپ، بىزنى پۇلچىق دەپ ئۇرۇپ، بىزنى بايلىغان دەپ ئۇرۇپ، توقاچقا سېلىپ، بىزنى كەمبەغەل دەپ توقاچقا سېلىپ، ھازىر كەلدى خىتاي. ئەمدى ئاياغ ئاستا ئەمدى بىزنىڭ ئاجىزلىقىمىزنى تېپىپ، ئەمدى بىزنى يوقىتىۋېتىمەن دەيدۇ. ئەمدى يوقاپ تۈگەپ كەتمەيمىز. 20 مىليون تۈگەپ كەتسە، 20 مىليون قالىدۇ. ئەسكەرلىرىمىز تۈگەپ كېتىمىز، يا ياخشىلىرىمىز تۈگەپ كېتىمىز، قالغىنى. قالغىنى ئاللا بىلىدۇ، قالغىنى قايدا. ھازىر شۇ ياخشىلىرىمىز تۈگەپ كېتىۋاتىمىز-دە، چاتاق يېرى. شۇنداق بولدى شۇ. خىتاي. ياخشىمىز تۈگەپ كېتىپ، بىز يا ياخشىمىز تۈگەپ كەتسەك، ئەسكىلەر بىزنى كۆرگەندىكىن ياخشى بولىدۇ. شۇنداق. ياخشى بولدى. ئاللا، ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. سىلىنىڭكى بۇ شۇنداق يۇمۇرىستىك، شۇنداق ياخشى گەپلىرىدىن مەن شۇنداق خۇرسەن بولدۇم. جامائەتنىمۇ زېرىكتۈرمەي مېڭىۋاتقان ئوخشايلا ئەھۋالدىن قارىغاندا. ھە؟ جامائەتنىمۇ زېرىكتۈرمەي مېڭىۋاتقان ئوخشايلا. جامائەت زېرىكتۈرمەي ئەمەس. قىلماي، ئەمدى گەپ قىلماي، يا قاراپ ماڭساقمۇ، ئەمدى گەپ چىقىپ قالدىكىن. بىردەم پاراڭلىشىمىز، بىردەم يىغلايمىز، بىردەم كۈلدۈرۈپ ماڭىمىز ئەمدى. ئۇنداق ماڭمىساق يا بىر 2 سائەتلىك يول بولمىسا، يا 3 سائەتلىك، يا بىر نەزىرگە كېتىپ بارغان يول بولمىسا بۇ. بۇ تۈگىمەيدىغان بىر يول بۇ. ئاي، پۇتلىرىمىزنى قارىسا شۇ 30 كىلودىن 60 كىلو توپىنى ئېسىپ قويغاندەك كۆتۈرىدىكەنمىز، كۆتۈرۈپ ماڭمىساق ئۇنداق ياش چوڭايغان چاغدا ئاسان ئەمەسكەن بۇ. كېيىن بارىمىز ئەمدى ئەيۋۇس ئاللا. دائىم بۇرسا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىز پۈتۈن مەن مۇشۇ ئاۋروپادىكى شەرقىي تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلغان ئارداشلىرىمىزغا دۇئا قىلىمەن ھەر كۈنى ئەتىگەن سەھەردە ئاخشام نامازدىن كېيىن. مەن دۇئا قىلىمەن. سىلىمۇ خىشىمۇ ياخشى خىزمەت قىلىڭلار، كۈچۈڭلارنىڭ يېتىشىچە. بىزمۇ قىلىپ باقىلى. رەھمەت. يۇتۇب دەيدىغان بىر گۇي چىقتى. خوش. ئارقىلىق ئۆينىڭ ئارقىسى تىللايدىغان. ئۇنداق تىللىماي. چىرايلىق گەپ بولسا، يا ئاكا، يا ئۇكا، يا ئارقىداش كېلەر يەرگە. دەپ توغرا شۇنداق دېيىشىڭىز. يۇتۇبتا بىرسىنى بىرسىڭ تىللاپ بەرسەڭ، بىرسىڭ بىرسىڭ تىللاپ بەرسەڭ، ھەممەڭلار يىغىپ تىللاپ، بىز تىللايمىز ئەنە يىغىپ. ياخشى ئاڭلىنىمۇ تىللايمىز، يامان ئاڭلىنىمۇ تىللايمىز، مۇشۇ بىلمەيمىز، بىز پۇل سورىشىۋاتىمىز، بىز تىللايمىز. شۇنداق بولدى ئەمدى ئۇ. ئۇنىڭ ئۈچۈن سىز ئۇنداق قىلماڭ، چىرايلىق. بىر قەدەر ئالدىدا بولسۇن. ئىشقىلىپ ئەكېلىپ مەكىنە، سەندىمۇ خاتالىق بار، مەندىمۇ خاتالىق بار دېمىز لازىم. بىز ئۇيغۇرلار بىر مىللەت. سېنىڭ مۇنداق خاتالىقىڭ بار دېسە، چاققۇچە، پىچاق كۆتۈرۈپ چىقىدىغان. بىز شۇنىڭ يۈزىدىن مۇشۇ بالا قېلىۋاتىمىز. بىز ئۆزىمىزنىڭ گۇناھىنى ئۆزىمىز قوبۇل قىلغان بىر مىللەت بولغان بولساق، بۇنداق بولمايدۇ. شۇنىڭدا ئۆزىدىن مۇشۇ ھەققە مۇشۇ قالدۇق. ئەۋلىسى ئاللا، ئاللا. ئىنشائاللا، ئاللا رازى بولسۇن. ما يۇتۇبچى دېگەن گەپلىرىمۇ يامان قىزىق بىر گەپ بولدى. يا، يۇتۇبنى نېمە ئىش قىلغىنىم شۇ بولسۇن. شۇنداق توغرا. ئەمما بۇ ھازىر شۇ ئابايمۇ دېيىشتۇق، داموللا ھاجىم بىلەن، مۇشۇ ئۆيدە ئولتۇرۇۋېلىپ يۇتۇبتا، نېمىدە، فېيسبۇك، مۇشۇ ۋاتساپتا توختىماي مەدداھلىق قىلىپ ئىش قىلماي، قارىسا شۇ سۆزلەۋاتقانلارنىڭ شۇنداق ھاياتىغا قارىسا، ھېچ ۋەتەن مىللەت ئۈچۈن بىر ئەمەلىي ئىشى يوق. ئۇ باشلىق، بۇ باشلىق، ئۇ زۇڭتۇڭ، بۇ ماتۇڭ دەپ ئاتىۋالغان ئۆزىنى. ئەمما قارىسا ئەمەلىي ئىشى يوق ئىنسانلار شۇ ئىش قىلغانلىرىنىڭ كەينىدىن ئاشۇنداق گەپ قىلىۋاتىدۇ. ئىنشائاللا تۈزۈلۈپ كېتە. نېمىدە، بۇلار بىر ئادەم بىر ئىشنى قىلغاندا بىر ئېتىشتۇرۇپ كېتىپ قالسا، بىز قوشۇق بار، بۇ مۇناپىق، خىتاينىڭ شەرقىدىن چىققان، ئۇ قىلغان، بۇنداق قىلغان دېگەندىكىنلا، ئادەملەرگە دەستەك بېرىدىغان ئادەم، لا، سىزلا بىر يىلىپ كەتكەن يەر تاراقتەك بولۇپ بوشاپ، ساختا قارا ئاغرىق دەپ قالىدىكەن. شۇنداق. ئۇ يەنە بىزنى دەپ تۇرسا، يەنە بىزنى دەيدىكەن، يەنە بىزنى دەيدىكەن، ئاندىن ساق ئادەم تاپقىنى ئوتتۇرىلىق، ھەممىسى كېسەل چىقىپتىكەن بۇنى. دوختۇر تېخى يوق. مۇشۇنداق بىر كېسەلنى كۆرۈۋاتىمىز يەنە. بىز مۇشۇ نەچچە يىل بولۇۋاتقان ئىشنى شۇنداق ھەققىمىز ھەيران قېلىۋاتىمىز. بىز بىزنى دەۋاتقان، بىزنى دەۋاتقان ھەممىسىگە بىز تۇتمايۋاتقان. مۇشۇنداق قىلىپ كېتىپ بارىمىز. ئاللا رازى بولسۇن سىلدىن. ئاللا رازى بولسۇن. سىلى بىلەن ھازىر پاراڭلاشساق تاڭ ئاتىدىغاندەك قىلىدۇ. ئەڭ ياخشىسى، مەنمۇ ئۆزۈمنى مۇشۇ ياخشى گەپ قىلسام تۈگىمەيدىغان گەپلەر بار مېنىڭ قېشىمدا. شۇنداق. بىزمۇ ھازىر سەل ئومۇشۇلاپ قالدى. خوش. ئومۇشۇلاپ قالدى. سىلىنى ئاللا خالىسا كېيىن يەنە ئايرىم بىر ئېكرانغا چىقىپ، قەلبلىرىدىكىنىڭ ھەممىنى ئاڭلىساق بولغۇدەك سىلىنىڭ گەپلىرىنى. ئىنشائاللا بولىدۇ. يەنە باشقا ئاكىلىرىمىز بارمۇ؟ داموللا ھاجىمكا تۈگىدىمۇ؟ ھە، بار، لېكىن ما ئالەم بىچە بولاپ قالدى ئەمدى. خوش، خوش، بولىدۇ. ۋاقتىمىزمۇ بىر يەرگە بېرىپ قالدى، بولىدۇ. ھە، بىر نەچچەيلەن كېلىپ، ھازىر ھەممىمىز مۇشۇ يەردە ئولتۇرۇشىمىز بىر نەچچەيلەن بار. ئەمدى يەنە بىر پۇرسەتلا. بولىدۇ، بولىدۇ. ئۇنداق بولسا ئاخىرقى سوئالنى سىلدىن جاۋابىنى ئېلىپ، ئۇنداق بولسا سۆھبەتنى ئاخىرلاشتۇرامدۇق؟ خوش. بۇ ئاباي دېيىشتۇق، بۇ بىر 25 كۈن، بىر ئايلىق سەپەر دېلە. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ بەزى قېرىنداشلار يېزىپتۇ. مۇشۇ قايسى قايسى شەھەرلەردىن ئۆتىدۇ دېگەندەك. ئەگەر ئاشكارىلاشقا تېگىشلىك پىلان بولۇپ قالسا، مەسىلەن، چۈنكى كېلىدىغانلار شۇ شەھەرگە ئۈلگۈرۈپ كەلسىمۇ بولىدۇ دېگەندەك، ئۇنى بىر ئازراق توختالسىلا شۇ توغرىسىدا. ھە، بۇنى ئاشكارىلىغىلى بولىدۇ بۇنى. خوش. چۈنكى بىر قورال كۆتۈرۈپ ماڭمىدۇق. خوش. ئەمما مەن بۇ مۇنداق مېڭىپ بېرىپ باقمىغاندىن كېيىن نە-نەدىن ئۆتىمىز؟ بۇ يەرنىڭ يېزا كەنتلىرىنى تارتىپ بۇنى بىلمەيمەن. خوش. لېكىن چۈشكەن يېرىمىزنى، ماڭىۋاتقان يولىمىزنىڭكى قايسى يول ياكى قانداق، قايسى نومۇرلۇق يول ئىكەنلىكىنى بىلىپ ماڭىمىز. خوش. ھازىرچە E5 دېگەن يول بىلەن كېتىۋاتىمىز. قوشۇلۇۋاتقان قېرىنداشلىرىمىز بولسا كېلىدىغان، قاچان ماڭىدىغان بولۇپ قالسا، تەبىئىيكى بىزنىڭ ئوشۇ يەردە تۇرۇۋاتقاننىڭ يا ئۇنى يا بۇنى بىلىدۇ. ھېچ بولمىسا مېنى بىلىدۇ، ماڭا ئۇلىشالايدۇ. سورىسا، بىز بارماقچى ئىدۇق، شۇ نەدىرەك دېسە، بىز ئاشۇنىڭغا قارىتا ئورنىنى دەپ بېرىش بىلەن بىرگە ئورنىنىڭ خەرىتىسىنى يوللاپ بېرىمىز. ئاللا رازى بولسۇن. ماشىنىلىق قېرىنداشلار بولسا، بىر نەچچەيلەن بىرلىشىپ ماشىنىدا كېلىدۇ. خوش. ئەگەر ئۆزىنىڭ كەلگۈسى بار، لېكىن ماشىنا قاتنىشى يوق بولۇپ قالسا، بەزى قېرىنداشلىرىمىز كۈنىگە بىرەر قېتىم، بىرەر قېتىم كېلىۋاتىدۇ كەينىمىزدىن، ھېلىقى بىر، ھېچ بولمىسا ئۆزى تۇرۇپ بولالمىسىمۇ، بىر يوقلاپ، بىر ھاردۇق سوراپ قايتىش نىيىتىدە كېلىۋاتقانلار بار. بۇنى ئېلىپ. ئاشۇلارغا ئورۇنلاپ قويىمىز، ئاشۇلار ئاغاچ كېلىدۇ، مەسىلەن. ئاللا رازى بولسۇن، بولىدۇ. شۇ بويىچە ئۇلاشساق بولىدۇ. ئۇ ئاشۇ بىر قىزچاق ئەنقەرەگە يولغا چىققان ۋاقتىدا ساكارىيەگە كەلگەندە ناھايىتى قاتتىق بېسىمغا ئۇچراپ، كەينىڭىزگە يېنىڭ دەپ، ئىستانبۇلدىن بېسىم قىلىپ دېگەندەك ئاشۇنداق بېسىملار بولغان. بۇدا ما بالىلار ئەنقەرەگە بېرىپ بولغاندىن كېيىنمۇ كەينىگە ئادەم چۈشۈپ دېگەندەك بەزى ئىشلار بولاپتۇ، بېسىم، ھېلىقى كۆزەتكەن شەكىلدە. سىلەرگە ئۇنداق بىر بېسىم يوقتۇ؟ ياق، ياق. يەنى خىتايلاردىن بىر تەھدىت قىلغان. بولۇشى ئەمدى بىزگە، بىز ھېس قىلمىدۇق ھازىرچە. ئەمما بىزنىڭ ئەتراپىمىزدا مېڭىۋاتقان ھۆكۈمەتنىڭكى بۇ دەرىجىدە كۈچ چىقىرىشىغا قارىغاندا، خوش. ھەر ھالدا بىر بۇ ئىش ئۇنداق يەڭگىل ئەمەس ئىكەنلىكىنى ھېس قىلىمىز ئەمدى. شۇنداق. ئادەتتىكىچە ئىشلار بولسا، ھۆكۈمەت ئۇنداق دەرىجىدە قوزغىلىپ، ئۇنداق كۈچ چىقارمايدۇ. بىر قانچە ئورۇندىن ئادەم ئاجراتمايدۇ دېسىلە. ھە، بىر نەچچە ئورۇندىن، ئايرىم-ئايرىم ئىدارىلەردىن ئادەم ئاجرىتىلىپ، ئۇ بىزنىڭ خىزمىتىمىزنى قىلمايدۇ. بىزنىڭ خىزمىتىمىزنى قىلىدىغانلىق. بىز بۇ يەردە توختايمىز دېسەك، توختايمىز. باكا توختاپ قالاپ تۇرساقمۇ، توختايسىز، باكا تۇرسىكەن يا ئولتۇرمايسىز يا بىر ئىش قىلمايسىكەن، ماڭمامسىز، ئۇنداق گەپمۇ يوق، مەسىلەن. ماڭساق، ئاستا ماڭىدۇ، ماڭغىنىمىزنى كۆرسە. توختىساق توختايدۇ. بىزنىڭ ھېچقانداق ئىشىمىزغا دەخلىسى يوق. خوش. بىر ئىشىمىز بولسا يا بىر سورايدىغان گېپىمىز بولسا سورىساق ھەردەم. ئاللا سىلەرگە ۋەتكەن قوغدىغۇچى ئوخشايدۇ، ئىنشائاللا. ھە، ئەينى. چۈشەنسەك بولىدۇ، چۈشەنسەك بولىدۇ. ھەتتا چۈشەندۈرۈش بېرىدۇ خەقلەرگە. تەشۋىق قىلىپ بېرىشىۋاتىدۇ. خوش، ئاللا رازى بولسۇن. ئەينى مېڭىۋاتىمىز. بۇنىڭغا قارىغاندا ئەمدى بەزى بىر ھۆكۈمەتلەر ئۆزى بىلىدىغان بىر ئەھۋاللار بولۇشى مۇمكىن، يەنى. خوش. بۇ دەرىجىدە كۈچ چىقارغانغا قارىغاندا دەيمەن. ئاللا رازى بولسۇن. ئۇنداقتا مەن سىلىنى جىق تۇتماي، ئاخىرىدا مۇشۇ پۈتۈن دۇنيادىكى مۇھاجىر قېرىنداشلىرىمىزغا دەيدىغان بىر كۆڭۈل سۆزلىرىنى ئالسام، ئۇنىڭدىن كېيىن سىلى بىر دۇئانىڭ ئايىغىنى چۈشۈرۈپ بەرسىلە، شۇنىڭ بىلەن سۆھبەتنى ئاياغلاشتۇرايلى. سىلىمۇ بىلىلا، لىكۇللى مەقامىن مەقال دەيدىغان بىر قائىدە بار. خوش. بۇ قائىدە، بۇ پىرىنسىپ. ھەر قانداق بىر ۋاقىتنىڭ، ھەر قانداق بىر ئورۇننىڭ شۇ ئورۇنغا خاس بىر گېپى بار. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭ ھازىرقى نۆۋەتتىكى مەيدانىمىز، قىلىۋاتقان ئىشىمىز ئىستانبۇلدىن ئەنقەرەگىچە تەشۋىقات قىلىش خاراكتېرىدە خىتايغا قارشى بىر يۈرۈشتىن ئىبارەت بىر پائالىيەت ئۈستىدە بولغانلىقىمىز ئۈچۈن، مەن مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك ئىككى نەرسىنى دەيمەن. بىرى، خوش. بىزنىڭ ما مېڭىشىمىزنىڭ ئىسمى يۈرۈش. خىتايغا قارشى تەشۋىقات يۈرۈشى، يەنى يۈرۈش. نامايىش ئەمەس. خوش. بۇنى خەلقىمىز بىلىشى لازىم. بۇ يۈرۈش، خەلقىمىزنى مۇشۇ يۈرۈشكە، ئىككىنچىدىن، باي دېگەندەك، بىزگە قوشۇلالايدىغاننى بىزگە قوشۇلۇشنى، بىزگە قوشۇلالمايدىغان باشقا دۆلەتتە بولغانلىقى سەۋەبلىك، بۇنداق قېرىنداشلىرىمىزنى شۇ تۇرۇۋاتقان دۆلەتلىرىدە مۇشۇ شەكىلدە مۇشۇ ھەرىكەتنى جانلاندۇرۇپ، ھەممىسىنىڭ ھەرىكەتكە ئۆتۈشىنى چاقىرىمەن. ئاللا رازى بولسۇن. بىر قانچە قېرىندىشىمىز يازدى ئابايتىندىن. بۇ ھېلىقى ماڭا نەچچە كۈندىن بېرى مەسلىھەت بېرىۋاتقانلارمۇ بار. ئەمدى سىلەر بىلەن جىق ئۇچقۇچ بولالماي، ھەم ئالدىراش بولغاندىكىن نېمە قىلمىدىم. بۇ يەردە ھېلىقى ما تۈركلەرگە چۈشەندۈرىدىغان، تۈركچە سۆزلەيدىغان قېرىنداشلار ئاراڭلاردا خېلى جىق بارمۇ؟ يەنى ئېھتىياجدىن چىقامدۇ بۇ ئالاقە مەسىلىسى؟ ھە، چىقىدۇ، چىقىدۇ. ھېلى ئوبدان بىلىدىغاندىن، مۇنتىزىم بىلىدىغاندىن ئۈچ تۆتەيلەن بار. ئاللا رازى بولسۇن. يەنى ئۇندىن باشقا ما تەشۋىقات ماتېرىياللىرىچۇ، قەغەزلىرى؟ بار. ھە، ئۇنىمۇ تارقىتىپ مېڭىۋاتىسىلەر؟ ھە، تارقىتىپ، بىر قەيەرگە بېرىپ مېڭىۋاتىمىز. خوش. بۇ تودا يەنە كەينىمىزدىن كېتىپ قالغانلىقىغا بىر ئورۇنلاشتۇرۇش قىلىشنى مەسلىھەت قىلدۇق. بەزى بىر ئۆزىمىزنىڭ ماشىنا جاپتۇغان ماشىنىغا يازغان بىر شوئارلىرىمىز بار. خوش. شوئار خاراكتېرىدىكى بىر گەپلىرىمىز بار. شۇنى بىر ۋاراق چىغا چىقىرىپ، ئاغاچ كېلىشنى ئورۇنلاشتۇرماقچى، ئاللا خالىسا. بۇنى ھەم كەڭ كۆلەملىك تارقىتىپ ماڭىمىز. ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا ما قېرىندىشىمىز بىرسى يېزىپتۇ، مۇشۇ دەۋەتنى داموللا ھاجىم بىلەن بىر ئانچە-مۇنچە نېمە قىلىپ تۇرساڭلار دەپ. مۇشۇ سىلىنىڭ سەپەر ئاخىرلاشقۇچە ئارىلىقتا بىر ھەپتىدە بىر قېتىم بولسىمۇ ۋاقىت چىقارسىلا، مۇشۇ خەلقىمىزگە بىر دىنىي دەۋەتنىمۇ سىلى نەق مەيداندا شۇ جىھادنىڭ ئۈستىدە، يەنە ھىجرەتنىڭ، سەپەرنىڭ ئۈستىدە كېلىۋاتقان بىر شەخس ھەمدە ئۆزلىرى بىر جامائەتنىڭ بېشى ھېسابتا. بۇنىڭغا پۇرسەت بولامدۇ؟ بولىدۇ، بولىدۇ. ۋاقىت چىقارساق بولىدۇ، ئىنشائاللا. ئىنشائاللا بولىدۇ. ئۇنداقتا قېرىنداشلىرىمىزمۇ دۇئا قىلىۋاتىدۇ. ھەممەيلەن بىر ئامىن دەپ يېزىپ بەرسە ئېكرانغا، سىلەر ئۆزلىرى بىر دۇئا قىلسىلا، سىلىنىڭكى سەپەرنىڭ ئۈستىدە قىلىنغان دۇئا ئىجابەت، ئىنشائاللا. ھەم مەزلۇم بىز، مەزلۇمنىڭ دۇئاسى ئىجابەت، ئېزىلگەن بىر خەلق. قولىمىزدىن جىق ئىشلار كەلمىسىمۇ، شۇ ئاللاھنىڭ ئالدىدا ئاجىزانە سەۋەبنى قىلىۋاتىمىز. سىزنىڭ دۇئالىرىنى، بىر دۇئا قىلىپ بەرسىلە، ئۇنىڭدىن كېيىن سۆھبەتنى ئاياغلاشتۇرساق. ھەممەيلەن بۇنىڭغا بىر ئامىن دېسەك. سىزنىڭ بىر دۇئالىرىنى ئېلىۋالساق. ئامىن. ئەلھەمدۇلىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا. ئامىن. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم. آمين. ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. آمين. وأنت المستعان وعليك البلاغ. لا حول ولا قوة إلا بالله. ئامىن. جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالادىن بىزلەرگە، بىزلەرنىڭكى قولدىن بېرىپ قويغان ئىززەتلىرىمىزنى قايتۇرۇپ بېرىشنى تىلەيمىز. ئامىن. بىزلەرگە ھەق ھوقۇقلىرىمىزنى قايتۇرۇپ بېرىشنى تىلەيمىز. ئامىن. بىزلەرگە ئىنساندەك ياشاش ھەققىمىزنى، ياشاش شارائىتلىرىمىزنى يارىتىپ بېرىشنى ئاللادىن، جانابى ئاللادىن تىلەيمىز. ئامىن. دۈشمەنلىرىمىزگە قارشى كۈچلۈك قىلىشنى ئاللادىن تىلەيمىز. ئامىن. دۈشمەنلىرىمىزگە قارشى دىنىمىزنى قوغداش يولىدا بىزنى جەڭگىۋار قىلىشىنى، ئىمانىمىزدا ھەر جەھەتتىن مۇستەھكەم قىلىشىنى، كۈچلۈك قىلىشىنى جانابى ئاللادىن تىلەيمىز. ئامىن. قېرىنداشلىرىمىز، مىللەتداشلىرىمىز، بارلىق يۇرتداشلىرىمىزنىڭ ئوتتۇرىسىنى مېھىر-مۇھەببەت بىلەن جەملەپ بېرىشنى، ئىتتىپاقلاشتۇرۇپ بېرىشنى تىلەيمىز. ئامىن. بۇ داۋانى بىرلىكتە، دۇنيا ئاخىرەتلىك بۇ داۋايىمىزنى پۈتۈن قېرىنداشلىرىمىز بىلەن بىرلىكتە داۋاملاشتۇرالايدىغان بىر ياخشىلىققا بىزلەرنى مۇۋەپپەق قىلىشنى جانابى ئاللادىن تىلەيمىز. ئامىن. ھەر بىر قىلغان ئىشلىرىمىزنىڭ ئاقىۋىتىنى، نەتىجىسىنى ياخشى، قۇتلۇق، بەرىكەتلىك قىلىپ بېرىشنى جانابى ئاللادىن تىلەيمىز. ئامىن. وصلى الله عليه وسلم سيدنا محمد وعلى آله وسلم. ئامىن. ئاللا رازى بولسۇن، رەھمەت. ئەگەر قېتىپ قويىدىغان باشقا سۆزلىرى بولمىسا، سۆھبەتنى ئاياغلاشتۇرىمىز. ياخشى ئارام ئېلىڭلار، ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن، ھاجىم ئاكىلار. پۈتۈن بۇ يۈرۈشكە قاتناشقان پۈتۈن قېرىنداشلاردىن ئاللا رازى بولسۇن، قەدىمىڭلار مۇستەھكەم بولسۇن. ئېكراندىكى كۆپىنچە قېرىنداشلارنى تونۇيدىكەنمىز. ھەممىڭلارغا پۈتۈن دۇنيادىكى مۇھاجىرلاردىن، ئۇيغۇر، شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرلاردىن سالام، رەھمەت ئېيتىمىز، ئىنشائاللا. ئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. يەنە ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت، ئاللا رازى بولسۇن. ئەزىز قېرىنداشلار، يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇق. مەن بىر نەرسىنى ئۇنتۇپ قاپتىمەن. بۇ ئىقتىسادىي قىيىنچىلىقلار، ماددىي قىيىنچىلىقلار بولاتامدۇ، قانداق، بۇنىڭغا؟ ھەم تۈركىيەدە قېرىنداشلىرىمىزنىڭكى ئەھۋالىنى ھەممەيلەن بىلىمىز. ما ياۋروپادىكى، ئامېرىكىدىكى باشقا يەردىكى قېرىنداشلارنىڭ ھەم تۈركىيەدىكى قېرىنداشلارغا قارىغاندا بىراز ئەھۋالى ياخشىراقمىكىن دەپ ئويلايمەن. بىر ماددىي قىيىنچىلىق بولۇۋاتامدۇ، ھاجىم ئاكا؟ بۇنىڭغا بىر نېمىدىن چىققان ۋاقتىمىزدا بىز ئۆزىمىز بىر نەرسە يىغىشىپ، بىر يېنىمىزدا بارنى چىقىرىپ، شۇنىڭغا بىر تەييارلىق قىلىپ دېگەندەك چىققان. خوش. ھازىرچە بىر باشقا قىيىنچىلىق يوق. بەزى مۇشۇ تۈرك قېرىنداشلىرىمىز بىر ياردەم قىلسام بوپتۇ دەپ، يانچۇققا بىر نەرسە تىقىپ قويسام بوپتۇ دەپ تەڭلىگەن ئەھۋاللىرى كۆرۈلدى، ئەمما ئالمىدۇق. يەنى ئالمايمىز دېگەننى بىز تەكرارلىشىپ تۇرۇۋاتىمىز ئۆزىمىزگە. چۈنكى بىزنىڭ شوئارىمىز ماددىي مەسىلە ئەمەس. ماددىي، يەنى ئىقتىسادقا مۇناسىۋەتلىك، يەنى ئاچلىق داۋاسى ئەمەس، ئاچ-يالىڭاچلىق داۋاسى ئەمەس دېگەنلىكىمىز ئۈچۈن بىز بۇلاردىن ئالمىدۇق ھەم ئالمايمىز. بىر قېتىم بىرسى ناھايىتى قاتتىق تەڭلىككە سېلىپ، بىر قېرىندىشىمىزغا بىر 200 كوي پۇل تاشلاپ تۇرۇپ كېتىپ قاپتۇ. 200 TL. ھە. ئۇنى ئاينا تاشلاپ كېتىپ قالغاندىن كېيىن ئامالسىز قالدۇق. ئەمما ئالمايمىز بۇلاردىن، لېكىن ئۇيغۇر قېرىنداشلىرىمىزدىن، تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزمۇ، يا، بىز بۇ يەردە بىر چوڭ بىر چىقىم يوق. ھازىر ئاساسەن يېمەك-ئىچمەك مەسىلىسى، يېتىپ قوپىدىغان يەرنى، بايا دېگەندەك، مۇشۇ ياردەم، بىزگە ياردەم قىلىۋاتقانلار بولاۋاتىدۇ. خوش. يەنى ھۆكۈمەت ئورگانلىرىنىڭ ئادەملىرى، تەشكىلاتلار دېگەندەك. بىر ئاشۇ ئېلان تەشۋىقات ماشىنىمىز بار. ئەمدى بۇ سەپەر بىراز ئۇزۇنكەن. بىر ئايلىق سەپەركەن. بۇنىڭغا، يەنى شۇ ماشىنىنىڭكى مايغا چىقىم بولىدۇ. خوش. يەنى ئۆزىمىزنىڭ باشقا بىر ئانچە-مۇنچە بەزى بىر چىقىملار بولۇشى مۇمكىن. ئەلۋەتتە. ئۇنىڭغا قارىتا ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرى ئازدۇر كۆپتۇر ماۋۇ ئىشلىتىلسۇن دەپ قالسا، خوش. ئۇنى يەنى ئوچۇق گەپنى قىلسا قوبۇل قىلىمىز. ئەمدى بۇ دەرىجىدە يا قوبۇل قىلمايمىز دەپ كەتكۈدەك بىز دۇكان ئاچمىغاندىكىن، ئەگەر نېمە قىلىپ قالسا، خوش. قوبۇل قىلىمىز، ماشىنىگە ماي قويىمىز دېگەن. خوش، بولىدۇ. بۇنىمۇ دەپ قويغىنىمىز ياخشى بولدى. سىلەر ئەلۋەتتە شەخسىي مەنپەئەت ئۈچۈن مەيدانغا چىقمىدىڭلار. مىللەتنىڭ ئىشى. ئاللا رىزاسى ئۈچۈن بولاۋاتقان ئىش. تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزمۇ قىلالايدۇ، ئاللا خالىسا. بۇنىمۇ مۇشۇ ئېكرانىمىز ئارقىلىق پۈتۈن دۇنيادا قېرىنداشلارغا. خوش. ئاخىرىدا مەن دەي. بىزگە ئىقتىسادىي جەھەتتىن نېمە قىلمىسىمۇ مەيلى. خوش. مۇشۇ بارلىق چىقىمنى مەن ئۈستۈمگە ئېلىپ، يېتىشەلمىسەم قەرز ئەپ بولسىمۇ مەيلى، قىلىمەن. خوش. ئۇ چىقىم مەسىلە يوق. ئۆزى كەلسۇن. ئەگەر مۇمكىن بولسا. بىر تالمۇ بولسا قېرىنداشلىرىمىزنىڭ قوشلاپ، ما سەپنى غوللاشتۇرۇشنى، كۈچەيتىشنى ئىزدەيمىز. بۇنى تەلەپ قىلىمەن مەن. ئاللا رازى بولسۇن. مەيلى قانداقلىكى بولسۇن، ئىنشائاللا دۇنيادىكى قېرىنداشلار بۇنىڭغا قاراپ تۇرماسلىقى كېرەك دەپ ئويلايمەن. مەيلى ماددىي، مەيلى مەنىۋى. بىر ئاي جەريانىدا نۇرغۇن چىقىمنىڭ بولىدىغانلىقى. ئىنشائاللا سانىڭلار تېخىمۇ ئاۋۇپ كەتسۇن. سان ئاۋۇغاندىن كېيىن چىقىم تېخىمۇ كۆپ بولىدۇ. دۇنيادىكى مۇھاجىر قېرىنداشلىرىمىزمۇ بۇنىڭغا قاراپ تۇرمايدۇ. ئىنشائاللا بۇ ئېكران سەۋەبى بىلەن پۈتۈن دۇنيادا قېرىنداشلارغىمۇ، مۇشۇ قېرىنداشلىرىمىزغا بىر دەستەك بېرىپ، مۇشۇ جامائەتكە دەستەك بېرىپ، ئەلى ئەكبەر داموللام باشچىلىقىدىكى بۇ پىدائىيلار جامائىتىگە ماددىي، مەنىۋى دەستەك بەرسەڭلار، ۋاتساپلىرى ئوچۇق. ھەر زامان ئاشۇ قېرىنداشلارغا بىر دۇئا قىلىپ، بىر تېلېفون قىلىپ، نەگە كېتىۋاتىسىلەر، نەدە تۇردۇڭلار دەپ ئەھۋال سوراپ قويساڭلار، شۇمۇ چوڭ تەسەللى ئىنشائاللا. پۈتۈن دۇنيادىكى شەرقىي تۈركىستانلىق مۇھاجىر قېرىنداشلارغا مېنىڭ شەخسىي تەۋسىيەم بۇ. ئاللا سىلەردىن رازى بولسۇن. بولسا شۇ قېرىنداشلىرىمىز ئەگەر بىزگە ياردەمگە پۇل ئاتاپ قالسا، ئاشۇ پۇلنى ئاشۇ يەردە چىقىم قىلىپ، مۇشۇ ھەرىكەتكە ھەرىكەت قوشسا، ناھايىتى ياخشى بولىدۇ يەنى. يەنى ھەر شەھەردىكىلەر، مەسىلەن، بىر ئىككى ئادەمنى جابدۇپ مۇشۇ يەرگە ئەۋەتسە دېمەكچى بولۇپ. ئەۋەتسىمۇ مەيلى، ئاشۇ ئۆزىنىڭ تۇرۇۋاتقان دۆلىتىدە ھەرىكەت كۆرسە، مۇشۇ شەكىلدە شۇنداق، مۇشۇ ھەرىكەتنىڭكى بىر ئىپادىسىنى شۇ يەردە ھەم جانلاندۇرسا، ئوتتۇرىغا چىقسا، بىزگە ماددىي بىر نەرسە ئەۋەتكەندىن ئۇ زور ياخشى يەنى. ئاللا رازى بولسۇن سىزدىن. دېمەكچى بولغان نەرسىمىز بىر ۋەتەندىكى زۇلۇم چېكىۋاتقان خەلقىمىزگە قارىتا بىر ئۈنۈم بېرىدىغان بىر ئىشنى ئوتتۇرىغا چىقىرىش. رەھمەت، بولىدۇ. ئاللا رازى بولسۇن. رەھمەت سىلىگە، ياخشى ئارام ئېلىڭلار. سىلىگە قانچىلىك كۆپ مىننەتدارلىق بىلدۈرسەك يەتمەيدۇ. ئاللا ئەجرىڭلارنى بەرسۇن دەيمىز، باشقا بىر نەرسە دېيەلمەيمىز. ئاللا ئەجرىڭلارنى بەرسۇن. ئاللا كۇپايە. رەھمەت ئەمسە. سەپىرىڭلار ئوڭۇشلۇق بولسۇن. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم.